Będziemy machen schauen. Same dobro почалvat. I can't say. Neden akadın kan şeyler. Şey falan bu müdürün kan diyeyim. Neye akadın kan şeyler. Arkaya göz akamışsın. Arkaya göz akamıza pansa bağlı çorsun diye. Neye akadın kan şeyler. Akadın kan şey falan go. O arkaya göz salam aleyküm. Şuna arkaya dobro pajalvat. شکر خدا که جان سو سنی خیلی خدا که جان سلامت جو سو سنی منا مینا اکثر شما که جان داره رفتم میگه شب آگو کار ورد شو که گرگ نداره شب آگو رفتم میگه شب نه او میگه میشه او میگه میره مکجون ما هم اکثر شده میدونه رفتم میگه شب آگو اکثر که سلامتی چکار شده نه او میگه میشه نه هم اکثر شما که میدونه رفتم میگه شب نه یا که کم گیریم چی گوشی میگه کارین میدونه رفتم میگه شب نه شکر خدا که گرجان شکر خدا سوس نه ay خالقه bakın ya o kadın dinle saatleri bak bakın bir saati çorlu çünkü dakika çok bakın tamam gabiriz çoğu saat bakın 5 saat خالقه o خستیم آبوزی ادمیفی میدونی شیر falan گو هم اکثر شما که میدونی رقم میگه شیر نه هم اکثر شما میگه بریم دارش جانم میلا با پیش ما بود تو نفخیم
حرفه ona sağlık bakıyorum görmüyor. Na sağlık neresi mas neresi sağlık da var sana şey ne? Sıkı parçalan şu. Buradan gözüküyor. Ve makama maksak şu değil. Bu şey ne? Akay Calojon salam aleyküm kuşan Akay Calod sözlük bak Akajon salamatı sos tin yanas. Çok faydalı yakın. Aleyküm salam çok faydalı Akay nufadali. Ne dersin? Aleyküm salam Akay nufadali. Akay Calod sen getiren şey ne var? Benim aklıma baksak şu an müdür rakamı gibi uzat sağlık şey ne? Tamam da Akay işte şey ne? Yine Akay Calod'un anı aforum taşıyor falan. Ne dersin? Müdürüm rakamı gibi şey falan. Müdürüm rakamı gibi. Ah, Shasha Gabnes, not Shasha. Gabnes. Okay, Jalot fakat Suhan kakacağım, Suhan şeyler. Aklıma yakın ya hafta. Ya hafta kolay şeyler. Se akay gır şeyler. Yani akay gırgalı şey falan. Se akay gırgalı şeyler. Ne Muhammed kısa. Ne Muhammed kısa şeyler zindan sabrandı konu buluşun. Gün dayı tohunu uğraşınca müdahale. Ama da kendi fakat dışsal parti olmadı. Benim aklıma da rakam gibi şey falan bu. Hem kısa şöyle. Yalla böyle treza کسی امروز کنه خواهد چشم اینجاش بریزه خواب اونو کردی نشوارم یه من خواب دارم بده شده شما بگین شیفرنگو که جلود 500 هفتگی اومده گرد ببین دلش اکنون رقم خله شیفرنگو رقم که بوده ساکن شده نه این دلش او میگین شیفرنگو او میگین نه مکجو اصلا یک هفت دو خله شده نه یک هفت دو خله شده نه او میگه شیفرنگو Okay, maar dat kan je half met dans. Tamam ما احمدی اخراج رقم هفت شده رکتن کشه پنجم رفعی شده که ما من رقم یک دو شده رقم یک دو رقم توی بچه سپیکر پاتی میبینن که کم وقت نکن من رقم یک دو شده نگو
Arkadaşlar rakam yazdı kolum oluşuyor. میدونی مثلا جنوب ما میدونی شو نه او تاگلو دیگاری میدونی شو پالانگو رقم میگه رقم یک دو کلیه میدونی مکو رقمی مرحمت شو نه یا خود چی نه دوش میدونی مکو جنوب رقم یک رقم دو کلیه شو نه مکو رقم یک رقم دو میدونی شو پالانگو رقم میگه میدونی مکو جنوب رقم میگه شو پالانگو رقم یک رقم دو کلیه شو نه مکو رقمی مرحمت میدونی رقم میگه شو نه Akademik Josh Ludi kuchetoy gidi rakam yak rakam do kholi مشاوره akademi ما داریم رقم میگه شما بودا سر میکنیم اکو رقمی مرحمت شما میدونیم akademi ما او میگن شوی پالانگو میدونیم رقم میگه akademi ما شوی ما میدونیم رقم میگیریم که جشن مردم بزرگار اکوی بزرگار که جشن شرنا میدونیم اکوی ما رقم میگه شما رقم میگیریم این زنده و سربلند خانوادشون توی در این خونه مبارک شامل در چند اکثرشون شوی پالانگو نارتون او مگه میری نمی‌دونم از کارم Akay zayçi odan bahar olsun to hafta bayak بود ما با یک کورس میو یا دیگه یه باک یا دیگه باک بعد ما داریم ماسکای مخه جون این خیلی ما داریم ماسکای مخه نه نمی‌تونی تو علامت کده که نمی‌تونی تو علامت کده بریم اکبر اصلا که دو خلاش پلنگو
هدف چه؟ هذا كنت تيجي أنا زمان كنت يا أنا اختاريته شو أكون رقم يعقد خلا من دارش دافش أنا قد خلا مستشى ما أكون رقم يعقد خلا شرنا إيه معلوم جوش زاكي سلوكان نعرفه نوش ما أكون رقم يعقد خلا شرنا أقول هذول خارج شرنا موضوع دروغ ما تجو قاب تو وتجون تمام قاب تو تجون چیزی که تو بگوی چی گفتی دختر عکای جلو ایشانا به تو ساعت 4 ساعت بازی رفت یه بخدو 10 تکان چون خیلی فیلکشن بچه گفتن تو چرا این گفتم اصلا بیتی برای خوب کن گفتم گاندا بمون داشتن گفتم خون می خدا دروغ نکرد ده چند دقیقه است ده 12 دقیقه است که آبوز کنم نشی داشتیم میرم اکو دون رقم گشته پلنگو گاندا اوجا دو خونده سال میشیم شور میشیم اونم نیست خون جختی سه وقت یا کارتو پوش کارت کشم اینی بزرگ کردیم خون پاری پاونستی نه قابل نیست جو قابل نیست همین شب آخر اول دکتریم با وقتی تو محکم شدی دور مادام بوجا خبیدم یا خب بوالو تو ساعت 4 رفتیم 10 تکان 14 محکم شد 10 تکان 14 اشتراک خیلی کشیدم میگیم دا بچه‌ها گفتن من گفتم 3 4 ساعت پس سر شدیم گفتم به خوب نگوش خون شنو نخون شورا نه کجا نمیشه شد گو چیا Olsun da ne? چی Bu tarafa bu alır şuna bir at. Şunu bulamıyorum. میرم کجا میدونم رقم شروع اکو ادین دوام خولیای کجا میدونم رقم یا که درگیا بوزی کردیم فاک تو دو ساعت نمیداش Şuna değişiyor. Tamam yok şunu. مثلا شو عشان جابوا لهم هذول O şunu sakın. Şunu bulamıyorum. میرم اکو میدونم رقم شروع ادین دوام خولیای ای اخیار رقم خطر پرو دو رقم دیگه پرو چه میشه اکای جالو اکای ادم خوشم اکای ادم بلاگی تو بلاگری تو در لاگ موندن نکنه سوی خواه کردم سلامتی گفتی که با کک نده که من دالشم اکساق شما که جنیم از زنده و سربران باشیم من که کلی رقمی دی بوده ساکیم من اکادون روز رقم وقتی بادی اگر رقم 4 5 که یک کنگوته یا 4 5 هم کنوش میدونی شنو نه یا دمای جام که بوده ساکیم میشه پنگو شتو دیگه بزمون محکم نشود میدونی شی پنگو رقم میگیریم один два пустой густерцу 1 2 пустой بریم جنوب بریم دالش جنوب همش عیب این پاک جنوب اون جنوب خورا باز که مردم سردن
پرتوته تا خب من پرتو میبینم شکر کردم یه پر میشه کردم اخیرا میخوره تو قدامو سیلکای جنو خیلی من صبر میکنم شاشه اینا دوستان oyuna geldik ha. Arkadaşlar yok hastanın çıkarıyor o zaman var devam ediyorum. Bu uçuşlar. Bu var uçacağım. Bu mu ganda? Bu mu ganda? Ben anlatayım bir tanesini oku. Evet arkadaşlar dönüme vereyim. Arkadaşlar pagran ise arkadaşlar pagran doblo pajalo var. Arkadaşlar pagran ti xaroch человек. Devam بگید. دارم arkadaşlar pagran tamam arkadaşlar pagran parta burada sana keşine. Ve ama tu savar kazanırım. Arkadaşlar bir rakam şey bu kansa par çorsa. Arkadaşlar calo. Arkadaşlar calo rakam şaş pansa par çorsa rakam. Benim darış. Arkadaşlar pagran rakam rakam da arkadaşlar rakam keşine. Benim darış. Nu pagade zayıf. Nu pagade rakam çor rakam panç. Dışsat hafif oluşun. Benim aklım hakikaten. Arkadaşlar bak kaşıdan ne kadar arkadaşlar şeyden bekliyorum. Ne parton şeyden bu iş mekan arkadaşlar. Hem aksak şu an zindan tamam. Yak rakam yak tutamam ki kadın burada şey falan yok. Ne kadın da tuz ver rakam şişiyor. Hem aksak şu an zindan tamam. Ama bu şey tuz da ne ona bu aşağı bir ders la bu kadar. Benim aklım var. Onu da sabah zamanı da takım hem aksak şu an Akor akşam neyse akor akşam çor falan ne kadar çok oluyor. Tamam akşam pagancı acı çabuk sıkları yapın zaten mi yapalım. Orayı kadar başı kilar mı daha şöyle. Orayı kadar işte tamam. Kartı zoom böyle bu kalbine takılıyor. Merhaba arkadaşlar ha vakta şu falan zindan sabalan tamam. O malakay pagan pul falan. Akşam pagan pul sonra ne daha zindan sabalan tamam düşün. Bu da iyi falan olarak Arkadaşlar pagano yaksın bu hikaye adişambesi şeyler. Arkadaşlar müdürün şey falan müdürün akşamı konuşan ve arkadaşlar tu salam yakın tu zaten diyor. Ayhan'ın rakam bey. Arkadaşlar pagano bir gidememe şeyler. Arkadaşlar tamamen şey falan o ama akşam şeyler. Zindan falan da konu olacak. Megen şey falan megen arkadaşlar müdürün şey falan var akşam bey. Şöyle müdürün akşam bey. Kuş güzel bir şey. Ne zindan sabalan da konumu düşün şeyden. Doğrusu oyuna yani diğer hemen dersin. Do dus okulman akşam arada bu ne var? Ne dersin? Akşam bir düğün şey falan bu. Ya değil mi akşam? Akşam paranın çok geçti falan salmatı o sonra tince akşam. Ama خوب tinç. Bakalım bunlar. Ay pamir akşam paranın şey falan bu ama davul vuri hala pekari. رفتیم در شریعت کدوم اوشا من کدوم اوشا خدا باشه کدوم اکر گرفتم سه چهارصد کدوم رفتم شش چهارصد اکر پاگه رفتم کده 800 اکر نو پاگه 45 او من درش اکر هم اکثر شون زنده و سلامشون سر بکیم اکر 5 11 اکر 6 21 اکر 7 20 اکر 1 20 اکر 2 22 اکر 3 31 اکر 4 10 او اکر اگر او شاشه نمی داشت اکر 5 هم در بود بوده هم در پسری اکر ما هم اکر شون شیفانگو زنده سابلان خانه بودشین این نه کنیم اون بگیم نپاگه در که پاپتوی شیر نه اکر اکرانگه ما میدونیم اکران دوستان بگیم شیر نه
Arkadaşlar pagadi paftora ka. Milyon bizler 40 kaç kasena. Nere bakıyor canım zinda o sarblando sona boşun tur derin sona. Varsa arkadaşlar pagadi paftora şey yapmayı cevap tutar. Ben bu arada sonra kartımı çekeyim. Evet. Arkadaşlar pagadi mal kolasana kar bir tane şeyler. Kar mümkün takılıyor, kar mümkün şey yapalım. Arkadaşlar pagadi şey yapalım. Ya خود bunu bakar. Ana bizde arkadaşlar çok arkadaşlar pagadi paftora şeyler. Ben daha عاوز دار سربلند شکل هم مقصد کنید ولی واکن اقام گشیر پلنگو در واکن اقام دریم اکای گیر زچین کندگی نحسا دیگر اکای جاوش شپان سسا دیگر اکای اگران شپان شکستا دیگر تو پام خلو مخشیدنا اکام میدون شیدنا میدونیم اکادمی ما اکادمی خونده اکای نپاگدی پافتور اکادمی اکای نپاگدی شینا اکای جاوش شتا اکادمی میریم اکادمی ما هم اکساق شون شپانگو هفته و شک اینو پاگای رکن کشیدن من دارچی تمام می پارتماکا می که خوشیدن بریم اکه اینو پاگای رکت هم که شده پاگای می که خوشیدن من دارچی اکادیون هم اکساق شون شده زنده و سربالا مشین همون میگه میریم میریم اکه پاگرانجام اکه اینو پاگای پارتماکا که خوشیدن نباشه که پاس کنیم خواهم اکه اج داریم جواب شده که یادمون که جوشتن دیر دونستیم اکه میدونی شده نه سویبو اکه میدونی اکه پاگران اکه اینو پاگای پافتور که جواب بچه جواب تکجام پافتور شکل شده رقم 4 و 5 خونه شما نخوناشی اخون رقم 4 20 اکو میدون رقم میگه شده نه میدون رقم میگه رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 رقم 2 10 رقم 3 باز یا او شاکم رقم 3 7 بود رقم محمد بریم دارشیم رقم محمد رقم 7 بریم هم مقصد شده پلنگو که محمد فقط رو دیگر شما بریم یک پاس اکو میدونیم رقم شده پلنگو پیروش مردم 4 5 یک خوله اکو شده پلنگو میدونیم شده نه او میگه میگه شده نه زنده و سربلند خانواش 4 5 یک خوله شده پلنگو 4 5 یک نمر چیزی نمر پیاد نمر ردیم پستوی ها اکه پلنگ کدید پاس 600 اکه میبور اکادمی تکیم پافتورشون جواب نیست بریم اکادمی ما 3 دوباره رقم 4 بریم اکه یک سلام علیکم خوشان اکادمی بریم دارشیم زنده باش اکادمی ما زنده و سربلند موشین بریم دارشیم هم اکساق شده اکه گیر شیپان 1400 شیدن بله اکه جلال گل کشان اکه جلال دوسته بچه کشید میدونیم شیپانگو اکه پگان شیپان 400 میم اکه عجب و شیپان اکادمی سیم خودم او اکه ایلاج رقم شیپانگو میدونیم اکادمی اکه بدون رقم گشیرنا میریم اکادمی ما میریم شیپانگو اکه میدونیم رقم گیریم اکه بوزینگه میدونیم همه رقم گیر شیپانگو میدونیم رقم گیریم این بچه
چه مردم که چشمی بدون شیرینه اگر تو چهار ساعت بدون این قطع داریم با چهارش نکن دیشکن تینی قطع داریم مریم اکون بدون شیر پلنگو رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 7 21 1 21 2 10 3 12 اکو بارش تصاویر رقم 7 رقم 1 اکو مدون رقم 4 5 دوازی پراسو خلا شیر پلنگو اکو با بوزیگار مدون 4 5 دوازی پراسو خلا شیر پلنگو بارش رقم 7 رقم 1 کو اکو که اکو جلو چشم دور شیرینار می دالشی شاچ اکو جلو میرم اکو گرسی درون شیرینار اکادیون مدون شیر پلنگو اکو مدون رقم خلا شیر اکادیون صد رقم 4 و 5 خلا شیر دوازی پراسو یا خیلی جوایت درب دارم اکای پگران درب دارم اکای پگران اکای گل جوام تنسر دارم اکای پگران درب دارم شینا گاو نیست اکای پگران اکای دو اکای پگران اکای دو اکای گل سه همه دو شینا اکای گل میرم اکای اکامو خوله شی پگران گاو نیست اکای نیست اکای گل اکای سه نه کتی نپرد گاو نیست میره شی پگران 4 و 5 خوله مثل شی پگران همه چطور پیاد اکو برای نمایدن رقم 4 5 دوباره خوله شدن میدونیم رقم بگیریم در بودی پراسان 4 5 خوله کجانو بریم دارش او میگه شیفالانه او میگه 7 میشونه رقم میگه 4 5 خولیمون زنده و سربالان مشاکدیم هم اکتر شده ای نار تو میدونم ای نار تو میدونم جانون این لغا با پیش ده نبینم اما اکر کلان چطوری نوم پیاد پسو اکدیم من رقم 4 5 دوباره خوله من در شکست نداره تا اوشتر شکلانگو جانون مختش میگه ما با جانون میفهمیم او میگه میشه شکلانگو اکادیم رقم 4 رقم 5 خوده همون خیلی که ما همون خیلی شکل شکلانگو هم اکتر شون شکلانگو زنده و سربالند خونگو بشیم دوستان اونه یک دیگه همین دلش با دوست حرمت نکنم او اکر شیدیل شون اکر شیدیل اکر شون شیدن سوزی خوب اکر سلامتی و سوز فینگ همونه همه اکر جلاجون توقع پاپک شدن بریم اکر رقم 1 بریم 1 2 3 بریم اکر شیدیل بدوزی پرسون رقم 4 5 خلا میشنه 1 2 3 4 5 6 اکر شیدیل جون شده بودی پرسون رقم 4 5 خلا اکر جلو چرپلان وقتی انا 400 پرسون شنه و 400 پرسون شنه اختیام اکر مکوشی 200 روی 300 روی دیگر اکر بریم دارش اکر پاگرام برای میمونده 100 روی دیگر اکر گر میمونده 1100 روی دیگر بریم دارش اکر شدید تمام پارچه اکر بعد یمی کن رقمی بوزی پرسون رقمی چون اکر دو میرم اکر 1200 اوش رقمی رقمی دیگر رقم 1 11 رقمی 2 رقمی 2 خوکی خونی 10 3 رقمی 3 اکر گرگ 12 6 31 7 20 اکر جلاجون او شاشینه از سانی ترتاب و ازدهید رقمی 7 میلیون اکر شیدیجون اکر میکنه رقمی پایان میلیون اکر عجب رقمی 7 هفتوی شینه اکریم میدونیم رقم میگه شیر پاونگو اکر میدونیم رقم میگه شینه رقمی 5 خوله اکر عجب رقمی 7 هفتوی شینه این زنده و سربالند خونگو بشین توی در این خانه امورا شد هفتاد تمام اکر محمود جون اکر محمدی جون اکر شینه رقمی چون اکر تمام اکر شیدیل پاکش میبیرم اکادون رقم پایمون خولی میکنه دالشی او میگه شده اکر پاگر هاد رقم پاکتر شده
زنده و سربلند باشه که ما او شاید خیلی جلو ده او زنده و شکم بده نخواهد دیگه شد پناهگاه و این نه کنیم او میگه میریم خیلی همون دنبون دوری اکای محمد جان اکای رجب دوزار پاسه میکنیم میریم با دالچی اکای گل شیپان 1100 شکریم نوتا 1000 او اکای جلو شیپان 300 شکریم 1000 1200 1500 1400 که جان اکای پاگرانیون 100 میپارتنشینا اکای جواب میپارتنشینا اکای شدید شینا رقمی 4 که جان که اکای توشا میمونه 400 و 500 اومد اکای جواب شیپان خیمونا بود 200 دیگه میریم اکای رقمی مرحمه آموزان میگه شیپانو اکای با خشون اکایون همون میگه میریم رقمی ها اکای جواب رقمی ها 20 یک رقمی یک 10 2 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 23 رقمی 5 3 کارو رقمی 6 11 اکو بو رقمی 5 او شاگرد رقمی 6 هم بود دوره هم رقمی شاگرد اکو رقمی خلیه شوی پاگو اکو رقمی مرحمه شیرین مرحمه خیلی رقمی خلیه کی بوشو پفتش اکو پاگرامو شو اکو بخیر رقمی 5 خلیه شیدن بگیش اکو بخیر جون شش بوزی دور اکو جون اکو پاگرام یا خدا کنه پاها اکای تو بخیر اگه اکو جواب داخل میتونی اینا بچه‌ها مثل اکو هم اکساکشن شی پلنگو اکو بخیر اکو 5 خلیه بگیش شینا تمام اکو بخیر 5 اخر می اکو تا که شینا می دارچ او میگه شی پلنگو اکو بخیر اکو هم اکساکشن رقم خلی مونیتا میدون او چا میگه بازی میکشه پلنگو زنده و سربلند باشه یک لاکی داره و دیم لگو فراموش نمیکنیم نریم دارش این نار کنیم پلنگو زنده و سربلند خانواباد باشین توی دارین خونه نگاه شمیم دارش همین هم رقم خلی شد اکو بخیر جون اکو که ادامه بودیگاه اکو داوش شمیده رقم خلی میشه باز میکنیم اکای پاگان یک دو بودگه شیران سخان فقط بریم دارش زنده و شکرمی من زنده و سربلند خانواباد باشین توی دارین خونه مبارک شد بریم دارش اما اکای گریجالی شیپان 900 گرم اکای جلو 1300 گرم اکای پاگان شیپان 800 گرم اکای رجب شیپان 100 گرم اکای شیرین شیپان 300 گرم بریم اکو هم اکساکشن شیپانگو اکای بخیر رقم 5 اکای بخیر رقم 5 رقم میکنیم اکای بخیر کجا شینا بریم هم اکساکشن شیپانگو زنده و سربلند باشین آباد باشین بریم دالش او میگه میشه او میگه رقمی 6 رقمی 6 شیپانگو 10 اکای بخیر 300 پاکت 200 دیگه شونو بریم دالش هاف رقمی هاف 32 یک رقمی 1 21 2 رقمی 2 20 3 رقمی 3 11 هم اکساکشن داریم رقمی 4 20 اکای بخیر آمد اکای بخیر رقمی ختمی 4 رقمی 5 اکای بخیر 22 اکو بو رقمی 7 او شاکر عجب بو میگن 7 نمیزنم نگاه چه شد تو قسم میزنم شده به تا قسم میزنم خودم حیران دادم میشه حیران دادم من دارچ او میگه شیطان هم احساس جنون اینا با پیش میگه من دارچ زنده و سربلند و شکلی من هم احساس کنه تو سوم آینه یک دیگر میگه من شیطان تو دوست رو حرمت نکنم اول بوی دوستی نمونه من دارچ من شیطان زنده و سربلند خانواباد بشین در رقم نگویم اکادمی میرسه رقم خودشان بازی میکنه شیرین هم به زنده و سربلند خانواباد باشین توی در این خونه مبارک شد بریم دعوتی شیرین رقم حافظه رقم یک میریم هم اکثر شادیم اکای گرگ شیپالانگ 800 اکای جلوت شیپالانگ 1200
اگر پگاه شیپاران 600 اگر امان شیپ اگر عجب شیپاران 600 اگر شیردیل شیپاران 200 اگر بخجون 100 من اکرار هم اکساب شد اکادیونو کشت موخ اکادیونو ناولی چونیسن شیرین کارتا کساگیون پیش های کشیدم بگین شیپارانو دی کارتو زگرسم بگین لیچ ایشودم کافویا کامتا رقم یک شیرین 20 2 2 بسیار 3 3 22 4 4 10 5 5 بسیار رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 20 اکادیونو بو رقم 3 او شاید رقم 4 اکوی کارتون گل بونه گلی کشون شیپارانگو یا که درک گلی کشون چرا گلی کشون شیپارانگو بونه ساختنو این وقتا بونه شیپارانگو شنو من دارچی زنده و شکر و هم وقتا شما دوستان و اینا یک دیگه مگه میشه شیپارانگو نه یک دو گل تمام یک دو گلی جواب نیست 5 گلی 6 گلی 6 لیگ جواب نیست من دارچی این همه گلی کشون و هم وقتا شما زنده و سربالان خونه آباد و شکر من دارچی اکو میتونه رقم رو بشه رقم خودش رقم میشه من چهار دو گل میزنم او دو گل میزنه ولی دو تا نیست نه اکادیو بوده به معنی کشیدن خیلی طرف 5 گلی 6 گلی 7 بوده یک دو مدال اکادیو میرسه رقم خودش هم باز میکنه هم اکساکشن شیپالانگو اکای گرجوز اچن گندگی 1300 اکای جلو شیپالان 1100 اکای پگداران شیپالان 400 اکای رمان شیپ اکای رجب 500 اکای شیردل شیپالان 100 اکای بخجون شیپالان او رداش چند 22 برون اگر نه برای میگه کار بریم ممکن نه 12 5 3 دما 6 20 5 3 دما اخیر ها بسیار یا 20 میشه کجا 22 اخیر 2 11 گاز اخیر 3 10 اکو بو اخیر 2 5 او شانگه داشت اخیر 3 اخیر بختیان 350 بود تمام کجا یا بورس حساب پارتی اوش نکجون چون من پیش پارتی نکجون اینا کارتا زاشه فرای نکه بخواد یا بورس حساب پارتی نکه فرای نه یک پارت گاورید اکو یا خانگی میدونم نکجون ما اکو یا خانگی میدونم رقم یا خولشه او میگه شی پرا ها اکتبر سیمان شومی تو سهار شو میگه سه جو اکو بودیم دو لکی نکو بودیم دویدیم بعد دو قصد من دارش هم اکثر شده کدنو او میگه میشه پالا دوستان اونایی یک دیگه میگه میدار این نه پوشه نه این زنده و سربالند اونو بودشون توی در این خونه و بواشن میدارشی لبگده جا خوله از هم میدارشی یا خوله دلشون خانگی جا همه سوخان کشیدن فقط سوخان کن میدارشی پیش که میدار میبایمش اکور خانگی مرحبا شیرنا اکای گرگ شیپان 1200 اکای جلوت شیپان اکای شیردیل پاسونه کنیم اکای جلوت 1000 او اکای پگران شیپان 300 روی دیگر اکای رمجاب شیپان انا 400 روی دیگر اکای شیردیل او اکای جون اکای بخا اکای شیردیل 100 او شما کنیم اکای بخا 500 دیگر دونم دارم اکای شیردیل همیشه شیردیل من رقم 6 6 20 به مخزن رقم 7 10 رقم 1 رقم 1 10 رقم 2 بسیار رقم 3 10 4 22 رقم 5 بسیار برای اجازه که رقم 4 او شامیم اکور رقمی مرحمت شما افتو می برویم بدون رقم یکی بوخی دون تا گردون اون میگه اکر شیرجه اوش پرتا داشت شیرنا میریم
Aklıma ham aksar şaka şeyler akspor mutafakı ve peşöre peşöre kanta peşöre cümle darsı tu bu hangi dufaran şahane kullanılır. Çorda aslında fahmi şeyler zinde o çekiyor. Zinde o sarbalanmış aklıma dün aklıma bir şey var. Aklıma var hamadır. Akar pagran da kisira şeyler da kisira. De oyadu bazı akar kanka rakam söz oya. Ve bakalım ne çorda pambe aklıma rakam şeyler. Rakam ya kolum onda şey falan oyna. 11 و شما 11 دیگه شما نه دالشی. اکر گجون 1100. اکر جلوت شپان 900 شرینا. اکر پاگان زچن گندگی 200. اکر اما رجب شپان 300. اکر شیدو شپان 500. اکر بخا 400. اکر مگدون سلام علیکم شما اکجون. سوال به اکجون سلامتی و سوال سینجا مناد اکر رقمون خول داریم رقم 5. بسیار رقم نه خوله شپان رقم 6. بسیار رقم 7 20 رقم 1 13 رقم 2 11 رقم 3 22 بدار رقم 4 11 بدار رقم 1 دل اومد 3 ده اومد اوشا رقم مگر دیگه اومد 3 شیپانگو سلامتو صرفی اکادون اومد رقم خلای شیپانگو رقم 2 خولی رقم 1 خولی 1 میرم اکادون نومر ادین پستو شیپانگو نومر ادین پستوی میرم اکور رقم میگه شیرین از زنده و سربالان باشه تنابا باشه پول میگوان شاید رقم یکونی خولیه میرم دو پافتو اکر پاگان کنه که دو پافتو شیرین اکر کن میرم هم اکسر شو شیپانگو رقم دو مو یکونی خولیه شیرین هم اکسر شو اکر مگزان شوی باجه دو یک مو بیسا میرم یک نه اخوخ اکر رو ایچون اکر اکر بخار که تگرد اکر بخار خیلی اکر رو میسودش من که جون یک زد دمیری اکر رو میشون که جون اکر گل شه پالا اکر من که جون 1000 روبل دیگه اکر جواد اون تا 800 دیگه اکر پاگان اون تا 100 روبل دیگه اکر رجب شه پالا 200 روبل دیگه اکر شیدین اون تا 400 دیگه اکر بخار اکر من پالا 200 روبل دیگه من دارشی اکر پاگرامین کارتا کشتگی شینا من دارشی اکر میده شه پالا دو خوکی کنه دا سه 21 4 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 مینما گازود 20 اکادونو شیپالانگو 21 اینا میگیم 3 و 4 بالا کم مرحمت 300 شده 3 و 4 بالا جون که 300 شیپالانگو میدونی بالا که رقم 3 و رقم 4 اکنون هم اکسخ شما دین میریم وارم میدونین 300 شیرین کیم دور اکادون ادامه برین ایمایدون مرحمت رقم 10 اکای پاگران جون 200 دیگه پارت شیرین برین دارشی اکای محمد رجا رقم 7 اکای محمدی 7 میریم اکای جلود هجا که جلود اکادون رقم 1 6 5 خلو بسن یاب نیست میریم اکای جلود رقم 6 میریم دارشی یک 5 دواره خوله شوی پلنگو یک 5 دواره خولیمون اکو با بوزی رقم 6 خوله ای با دیوارا اکو رقمگی باشم مرحمت شدن هم اکثر شدن اکثر پاگانجا ادمی رقم شدن زنده و سربلند و خانواده شدن اکر پاگرام پایین بریم اکر پاگانجا 500 پاکه می دارش هم اکثر شدن رقم یک خولیه ای نر کمی شدن زنده و اکو رقم یک دواره خولیه و بوزی پرسی باید 6 خوله شدن اکای جلاجون گوی بچه مردک سیلتور در شیرین کم تا بوده کود میگوشه پانجون
همه همه کسی کمش زندگیت پیش براشته نه میرم اکای پگان اکادون هم اکساف شده این زنده و سربلند خونه بودشین توی در این خونه باید شامل دارش نبودن جا بگردی نبودن نو اولای اعظم آزم اگه نونو بسر دوان زرده سر همه بار هم نماشن شوی کنه من دارش حالا که شوی پلاگو سیم نشوی رکم یک اون خوری مونده شوی نه یک دسته شد پشیدن اوکی تاون گاب نیست رقمی دو اکای پاگان 2-5 دو رکته که دو شینا 100 درجه دو رکا اما 700-800 میشه 200 رو دیگه میشه 200 رو دیگه رقمی هفت اکای رجب و شیپان 100 میپرد شینا میرک دارشی رقمی 6 اکای جلود اکای جلوجون 500 رو دیگه دونه اکای پاگان 2-5 اکای رجب و پر رقمی هفت اکای دو رقمی 6 میرم اکا هم اکساف شد زنده و سربلند خونه و چون توی در این خونه و بوده شد میرم میکفونم خدا اکیجون پول پارتم دو معنی نرید اکای پاگانجون پول دوما اکای محمد رجب همینجا که اکای رجب زودا میرم 1500 او شما کدام بزنم میرم رقمی 4 4 اکا مثل رقم خوله بودی برای شپانگ رقمی 4 20 اکای محمد رجب اکای رجب همینجا که رجب بود میریم اکای او کفونا گیرم رقمی 5 11 6 30 7 20 2 22 بوده 3 11 رقم 6 او شاکای جلود اصلا کارتون دار شاکای جلود پاس میکشه اکو رقم خوله مرحمه رقم یک خوله اکای رجب پاختون شینا می هم اکثر خوش پالانو زنده و سربلند و شکر ما او میگیم این شیپالانو او میگیم اکای رجب شیپالان پاختون کرد میشونه دو سوز اومده و برو یا اکای جلوجون 500 داشتی 2000 دادم خود رکا جون بریم دارشی یا بریم اکای جلوج 2000 دو رکا جون دست من بریم اکا رقم 6 خوله شده 7 خوله باخته اکا جون بدون رقم 6 رقم 7 خوله مون شده نه یا بریم اکا جلوج خوب اکا جون بریم رقم 7 اکا محمود عجب شیپالان پاکتو رکا جواب میتونم اکا بدون رقم شیپالانگو رقم 1 رقم 6 رقم 7 مون خوله شده نه اکا جلو شیپالان خود 2000 دست مونده اکا بدون رقم شیپالانگو اکا جلو 2000 اکا جون داری اکا رمضان خشان شینا اکا رقم 6 خوله اکا رمضان سلام علیکم اکا گور شیپان سر دیگر اکا جلو جون خشان اکا جون اکا پگان شیپان 100 رو دیگر اکا رمان رجب شیپان 300 پارتی 100 رو دیگر دونم اکا شیده شیپان 300 رو دیگر دونم اکا بخواه آمونم از اکا رمضان رقم 6 خوله شینا اوز رقم بو خوله بشه شینا میریم اکا رجب فهمد اکا رجب بود رقمی هفت اکا رجب 100 نیست بیداری برای 300 پاور 100 دیگر کارتا داوده رقمی هفت 10 یک رقم 1 21 2 رقم 2 اکا سلام علیکم 21 3 جیم چی شد رقم 3 11 اکا انگلیزون رقم 3 11 رقم 4 11 5
رقم 5 20 6 رقم 6 22 اوش رقم شوی می رقم همون بول بول همون پسری رقم جواب ها ساکادون رقم 6 خوله رقم 1 پایین باقی خوله شده نه اگر بخا پاپتو رقم 1 5 فلان تو رقم 1 رقم 5 اگر بخا رقم 1 5 پاپتو شده نه میل داشت پاس اکو سه رقم خوله رقم 1 5 6 1 5 6 خوله شده فلان میدونم اکو رقم شده نه Akademinin номер 1 5-6 стоит. Да, когда я узнал, что на дно часть академии, то академия программа онлайн и даже я бону это что я. Академия 5-6 школа академия, академия 5-6. میدونم اکو رقم میگه شد پلنگو اکادمی میدونم رقم میگه شده نه اکاد دارم میگه دو بوزی داشته نه دو بوزی دار اکادمی 1-5-6 رقم 5 تی یک اکاد داره 5 رقم انگلیسی دوم اکاد هم odam انگلیسی هست که وقتی که انگلیسی دوم میگه 5 رقم گاو نیست حرکت هم میکنیم رقم 6 خالی موزه شد پلنگو میریم اکادمی نمبر 6 پسول اکاد داره جون رقم کشیدن میره دارشی اکای گرگ شد پلنگ 800 روید گاو اکای دلیل اکای دلیل رقم 1 حرکت هم کشیدن اکای پاگرام او شینا اکای رجب شد پلنگ او اکای شیلی شد پلنگ 100 دیگر میریم اکای بخش شد پلنگ شون اکادمی میریم دارش اکای انگلیسی دونم اکای انگلیسی دونم رقم 5 میریم دارش اکای انگلیسی رقم اکای دلیل جون شد پلنگ 500 تا 400 گردونا رقم 5 سوی بیش اکادمی رکت هم میکنیم اکو رقم 6 خولی مونسا شیرین هم میریم اکو رقمگی باشه مرحمه رقم 6 خولی رکت جنو فقط یک گاب داده هم که جنون لب با پیش ما بوتو میفخیم تموم ما با جنون لب میفخیم بعدی بازینا که خیلی نکن اکای دلیل جای اکای جیگی جیگی اکای رکتن اکای انگلیسی دون رقم 5 شد بالا میپرد تو جون میریم اکای رقمگی مرحمه هم اکساق شما که جون میدونیم اکای رقم خولی رقم 6 مون بو میریم دارش اکای انگلیسی دون میپرد رقم 5 شد بالا رکتن میکنه اکای او میگه میریم رقم 5 که جوشی اکای جون رقم 5 5 مون خوله چی شد پلنگو رقم 6 5 خوله اکو رقمگی مرحمه میدونیم رقم میگه شیرین اکو مرحمه میدونیم رقم میگه شد پلنگو اکای بختوار بود رقم 6 5 اکای اکای بختوار جون رقم میکنه شیرین شون اکای جون 6 5 اکای واکسوی 5 پلانا پارتو و اکای همینجا خب پلوش شد پارتو اکای جون همینجا اکای بختوار رقم 6 5 میگیره اکای جون اکای بختوار رقم 6 5 میگیره اکای جون و اکو بگیره شد پلنگو بازی کن شیرین اکو رقمگی بازی صدرالله شد پلنگو بازی صدرالله است کارتا صدرالله اکا مطمئن نیم ساعت در رقم 5 فقط در 6 با اخیر ما همینجا وقتی اینجا با چیکار میکنه جو پلا پارتو من رقم 7 7 شیرین 22 1 1 22 2 2 11 3 3 10 4 4 21 5 رقم 5 شیرین 20 رقم 6 رقم 6
10. اکادون ما وارم بوده شه پرانگو 300 روبلی. اکاد داره همیشه تا بودید تو ساعت شما بازی کنید. شما خوب جز خود اون وقت که دارید بره شه پرانگو وارم بوده 300 روبلی باراش رقم 7 رقم 1 میری. اکاد گیر گنا پرزیدنت داره رقم 3 شاگه ادامه بودم. میریم دارشی. رقم 2 4 6 5. اکو وارم اکاد پاگرام وارم ده شنا. اکاد شدی میره با اکادون ما هم اکثر شو اکویش کنده رقم 3 نداره میریم اکادون وارم بوده شه پرانگو هیچ کنی سر اکوی نه هشت ولی میشه ببین تو بسیار رقم دیم باید هارد شما میکنه 7 چون رقم یک میریم اکای گل هیچ کنده اکای گل 3 داره گاو اکای گل 3 وش هیچ کنده تمام اکای گل گاو نیست اکو رقم 2 6 5 4 خوله دواره 300 الله چرا 2 6 5 4 دواره خوله اکوی بازار شما همه میریم هم اکثر شد اکای پاگرام همینجا که پاگرام میرم اکادون ما زنده و سربارم شما بشه اون میگه میشه اون بیش 80 شد میدونم خاص نشون رقم یک میریم همه دوری این دارش لابد جا بگه لابد خولای از آمازان اونو بسر بمودا اصلا همه بالا هم موتشونه کجا میریم دارشی 1 3 7 1 3 7 1 3 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میریم اکای گرگ شیپان سن 500 میلیارد کس 800 شیپان رقم 1 رقم 1 شرینا 22 رقم 3 رقم 3 3 بالای رقم 4 رقم 4 10 رقم 3 او شاکای گرگ اداره من دارش اصلا کارتون بود 800 بود من رقم 4 هم را بود بولی هم را پشتیم اکای بختوار همینجا اکای بختوار میرم اکوی ما هم را بود بولی هم را پشتیم اکای پاگرام پافتور اکای پاگرام میرم اکو بودینگارو که جوش رقم بگیم شوی پرانگو میریم رقم 6 5 سوی بود اکای بختوار همینجا میریم اکوی ما هم اکثر شوی زنده و سربالان خانوابو بشیم سر او شانگه شیپان اکای گرگا میریم دارشیم Tam like kaplıdan ovadım. Buna güzel şey. Gahmet. Hakan kendi sözü bakın kendi benzeme salamatı sözü tinca kan. Aleyküm selam خوش آمدید میریم. اکو اکل بختوار همینجا که بختوار اکل میشه شپان. دو پافتور گابرز دو پافتور اکل میشه اکل پاگان نکجور میدونم دودی. آچو میریم. اکو اکل میشه شپان خولی اکل بختوار میشه سویبور اکل میشه شپان. کی پول پاتو داواد بگین şey پالانگو التموس. Ki çansın pardon bu yeni şeyler. Evet. اکای گل شیپان 800 500 1300 1200 دیگر اومد کاردا بودی اکای در ایجون 300 دیگر اومد من دارشی اکای پاگان اکای راجع به شیپان راکت میکنیم اکای شیر رقمی هست 100 دیگر اومد میریم اکای راجع به پافتوی بوزینگاری کانال که جوش شدم میریم اکادیون میریم هم اکثر شمالی اکای پاگران اکو رقمی 6 5 رقمی 6 5 7 پلوش نیست دورم پلوش نیست میریم اکو راکت میکنیم شیپانگو پافتو تا اکادون پافتو باشه راکت میکنیم نه میریم دارشی رقمی 6 5 خوله شیرینار اکا پاگران راکت میکنیم رقمی 6 5 خوله اکادون میدو رقم میکنیم شیپانگو نمر 6 نمر 5 پیستوی زاکوس رقمی 6 5 خوله این نرتون شیپانگو این نرتون همون میگیم میریم اکو 6 5 خوله شیرینار
نمیدار شکلون رقم 6 5 خوره کلمه اکر جو پلا پارت رقم 6 5 مخوره کدون خیلی گیرتی خونات که بس میکنن آدمو جان شاکی جانم تیگیده به بازی کن اکر پاگانجاخ تای پارت شینا یا تام گام نیست 6 5 اکو به رقم پکن بودی بود سول شوار آدم بودم 6 5 کدون رقم 6 5 کی جوش نمی‌دیم بازی کارو 7 تا پاس کرد که مهاراجا اکر مهاراجا 7 تا پاس که شینا 7 6 گام نیست 3 سال پارتا که مهاراجا خواهم میرین داشتی اکر رقم 5 مخول باشه نمی‌دیم داشتی اکر پاگران 3 سال پارت شینا پول دو مکجون میریم مکجون هم اکر خالی نخوره اکر این پاگران شی پلان دسال دیگه دونا اکر اجابو 7 6 5 سال روی دیگه دونا میریم هم دا بود دوره هم دا پیشتر رقم 4 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم اکر دلیل مو 20 اکر پاگران 11 3 23 hoş رقم ساعتی گرگ من داشت اکو میدونم رقم گشه پلاگا رقم 5 قولیای اکر عجب خواهد رقم پاختار شده مردم کجوش مردم میدونم شه پلاگو اکجون میدونم میجانگ جانگ سالم کشیدن جانگیدن سالم کشیدن پلاگو میره هم اکثر شدن دوست آن باشه گیر دست دوست در پاریشونی های در دربونگی ها میرین دارشی بولشی میشه پلاگو هم اکثر شده نکنیم او میگن شه پلاگو او میگن زنده و سربلند خانواده بشه از کجا میدونم رقم میگه شوی پلاگو میدونم رقم میگه 3 در رقم 4 هست میشه اکر داره شانس دوشدن تا سال داریم تمام اکر گرگ شوی پلاگو خطای من خجای من که میشه از دور 700 رول دیگر اکر داره دیسه دیگر اکر پلاگو او اکر عجب 100 پارتو اکر شهدی او نه داشتی اکر داره اون شان اشتراک شدن من رقم 4 4 10 5 اکر پاگران رقم 5 10 6 رقم 6 22 7 رقم 7 22 1 رقم 1 11 رقم برای چک شد جان رقم 2 21 رقم 3 او میلیون 22 رقم اکر گل او شاغل 3 بغوز دار 3 بغوز دار اکو 4 خورش شد اکر 4 خورش اکر شد جان پافتور رقم 4 شدن اکر پاگران 2 5 پافتور اکر عجب 7 6 پافتور شدن میریم اکادمی من هم اکثر شد پلاگو زنده و سربلند و خانواده بشه اکر شدی چی شد چکار شدن 7 6 پاس کرد شد پلاگو اکو میده رقم میگیریم اکر محمد عبدالله شد شدن زنده و شد اکر شدی جان رقم شدن 7 6 میریم اکر پاگران پافتور شدن اینا bu kartını alacağım. Seyahat sana canım söylüyor. Dina gerçekten Dina. Daha kale davana zararda böyle şeyler şu arabayı çok seviyorum. Akya deve tamam ki dış kale baraman dekne şeyler. Ako haf şarj kora akya pagan raktam şeyler o şeyi. Akya deve akya na şeydi raktam şeyler.
7 6 خونه شیرنا اکجون میدونه شیرنا رقمی 7 رقمی 6 خونه شیرنا این کچوشی هم معلوم سوال باشه 12 چیز ندارم نیست اکای گیر شیپان خود 2200 رو دیگه دونا اکای داره اختصاص سال دیگه دونا اکای پاگان اکای 7 6 خونه اکای شیرنا اکتا نه داشتی tamam اکای پاگان اکای 5 جواب اختیار میریم کوی شکنجیگاه میشن 5 جواب اکای پاگان راکت هم بکنیم رقمی که 5 هفتگی 2 6 خونه اونا اکو 2 6 خونه میریم اکجون راکت میکنیم که رقمی 2 6 خونه میسی ها اکای داره 2 اکای داره 2 رقمی 1 6 خونه 1 6 خونه شیرنا 1 6 خونه 1 6 1 6 خونه اکجون میگن که چند سپارتو های دوشنبه سی شیرنا برای که 2 کلاس سپارتو دوشنبه سی ama اکای پاگان 400 پار 20 دیگه اونا میریم اکجون ما میریم اکجونو اکای گرگال 6 اکای گرگال 10 سال ما شیرنا میریم دارش میریم اکجون رقمی 7 اکای شیدلی رقصن که شیرنا اکای شیدلی یا کمی پولی اکای رقصن که بیگ دارم اکجون همین روز خون گوتافسی او شیرنا میدونیم اکجون میدونیم شیپرانگو اکای شیدلی جو رقصن شیرنا اکجون بوده ساکن شیرنا اکای شیدلی جو رقصن بوده ساکنیم میریم اکجون ما اکای شیدلی رقصن که رقم چو اکای شیدلی سال چو رقم میگه میره رقم چو 10 5 11 6 11 7 21 1 20 2 21 3 12 ای خدا اینم بگیم وارش نشه پرانگوس صدیق کی میدونه ده وارا میریم اکجون یا اکای گیرونده تمام çok çocuğuna bakıyor. Meri yakma varaş rakam hafta rakam yak. Meri varaş rakam hafta rakam yak şöyle. hafta tözlü. Dönüş hafta çok rakam demerim yakmım yak kolay demerim xay. Yakım ya olan mesela demerim. Akay gün kadın rakam tabdon şöyle.
Akay gül kadın rakam topluyorum. Pancam durum. Akay pagram pancam durum şeyler. Ha خوش دوای و خاک پرانه 5 بود. اگر گل مدور رقم تشینا نباشه با این همه شما که اگر گل جواب میتونه اون در رقم رو بخیر. تمام. اگر پاگرام رقم 5 اگر گل نماسه شما دورین خواهی من در 1200 او شاکده من دارشی. اکو رقم گل مرحمت میدونم اکو رقم میگه شیرین نه. من دوره مرحمت کام کم میگه شیرین رقم شا. او نارتون میشه فلانگو نارتون میشه. Akay gülgali sevuşaş. Gâmez hazır. Akay gülgali sevuşaş. Hazır du satır. Goti hazır değil. Hazır du satır. Ben de alışır. Teşekkür. Akay gül. Siyah gülü uşaş akacağım. Hardı şarkı. Yatı şarkı. Sevuşaş mevsim. Yatı şarkı. Yatı şarkı. Ben de alışır. Akay bir şey falan. Go. Tamam gâmez. Medurum akacağım. Akşam gençleri. Ne? Au. Gençleri falan. Go. Akşamlar boşun. De. سه پنج شش هفت سه پنج شش هفت سه پنج شش پنج شش 1200 شش خدمه داشته نمی‌دونم اگر پایان سال پارتو اگر گوشه پایان خدمه سه و شش گیروره 1500 رو دیگه من او شش خدمه داشته نه اخم ده کجاله اخم ده 11 اخم سه 10 اخم 5 بسیار اگر گیده اخم ده 1100 شده 1500 خدمه بریم اخم شش شش 20 7 7 10 این نکنه تا 5 زود او شواکه من دالشی هم اخصاق شد پالانده زنده و سلامه دوشه من دالشی هم دا بود بوری هم دا پیشنوی من دالشی او مگه شده نه زنده و ششه پالانده او شواکه من 5 من دالشی اکون اصلا یک شش خوله اکادون بودنگره رو برید اکا اگر چی خشه هیچ نفهم گفت اکادون بریم اکادون ما او شاکه پاگران نکنه اکو رقم یک شش خوله شیرین تا آدم پر نشد اگه اون نباید کنم باید کارتان مینوز اگر باید دستی باید میره درش او مگه اکا پاگرانجا اکا عیدو توزه کش گابنید میره اکادون ما هم اکسا شون شکنم اگه نه همین کارتان بودن او برا اکا پاگران باید کارتان پر کنیم و گلی کشیم اکا یا کارتان پر کنیم که اکا این خیلی نمیشه شروعی ها بریم اکای گرشه پان 1300 من دارشی اکای داره او من دارشی اکای پاگران 100 نیز بری نه 100 دیگر دونا بریم اکادون رقمو خلای شده میدون اکادون رقم گرشه پارنگو تمام گرم اکادون گرم اکای میرم اکادون ما رقمو خلای شده پارنگو اکو رقم یک رقم چور خلایش نه بچه یش لک رو بدن شده پارنگو اکا داره 500 پافتی
بریم اخجون ما شیپلنگو اکو میدون رقم کجاش نیست بود اینجا رو بخواه اکجون میدون شیپلنگو رقم اخجون ما او اکو رقمی ادین چتیری پستوی رقم یک چهار پستوی شدونار زنده باشه اخجون ما زنده باشین بریم اخجون میدون رقم میگم بخرون چوی خریشید اگمی دینا کرمی خرد کرمی دو خیلیشی ایستان اکای پاگرانجو اومد دونان توشه نروخی ادمی مته چیز اکجون بانوش چای من دیدم نشان چی گازم گفتی در کنش ماسا ادامه ما پیش در بودیگاه داشتیم کلوش میدونم آدمایی که مثلا نمیدونن نکنه میزدن آدمای کلوجا میزدن ای آدمای ختون با هم گیر تبلیم اکون رقم یک چهار خولای شیرین میدونم اخیرین رقم میگه شیپلنگو اکادون رقم یک چهار خولای شیرینار اکون رقم یک رقم ای بخرون yine ife sağladım. Aval da odamdaki ya odam şık bunun çıkıyor başka yere an grimil şirki. Tu abi takı bir peri satıyor. Minül kartal kayın abi. Merhaba kazanın rakamı kolay şöyle rakamı kolay nakazın ama. Bak çoğu like burada. Kazan rakam yak çoğu kolay şey parango. Medyo rakam rakam gel bu ringar da bir can göçe parango. Au. Yak çoğu kolay şöyle. Bu ringar çıktı usta fişine. Okey. Rakana gelen çalışan kakır geldi. Odam hastış kakır rakam nefesem. Odam müdürüm bir buraya. Arkadaşlar rakam yak çoğu kolay şey ne? Arkadaşlar müdürüm rakam geçe. Parango nomu adı nomu da çizse odan da bunu tamam. Ne arkadaşlar rakam yak çoğu kolay şey ne? Arkadaşlar rakam yak çoğu kolay şey ne? Ne güzel peş gün çumukun der. Peş gün peş iyi. Bunu insan şey ne? Hep çoğu tabi da fişaş kalsın neyse şey ne? Men akşam rakam geçiyor rakam geçiyor falan go.
یک چور خوریم دوست شده از اون رقم یک چور خورای شده بدون رقم یک وجود سر میکنیم جانم با پیش رو بتونه فخیر نباشیم چی کانتاکت دوشون با خود شکل پارت کنیم پراویلو میرم اکادون شده رقم گرکه و رقم ندین رقم کسیر پستوی یا اون میگه شده هم اکثر خوش پالانگو زنده و سربالند و خانواد و شده توی در این خانه و بارش همه داشت میرم اکادون میرم اکادون و هم اکثر خوش پالانگو زنده و سربالند و شده اکه بختار رقمش خیلی خزم رقمش پایین بک اکه بختار چند سو پارک نه اکه بختار چند سو پارک نه من تونم ولی من رقم تا پاس کنم اکه بختار رقم یک چهارمگی شده اکه بختار رقم یک چهارمگی رقم بود شنیم اکه بختار رقم یک چهارمگی شده هم چهارسا مونه تونم ولی من بوزتا بروی نبود مکجون نریم یک چهار اکه بختار دستر گل شده بریم یه باید آدم میگم مجبوری وادی رقم شش سیویار هفت 23 یک 20 دو 20 سه 21 چهار 21 5 10 اکه اگه او شاشه نه همه دارسی همون میگه اکه اومده رقم خلوش هست رقم میگه شیپالانگو جون با بولای تریزر کس همون نوت خود میجوز بدم میره دارش هم اکثر شوی مجبوری ادام بکته شدیم ها مجبوری میره دارش زنده و سربالا میکنه اونو هم اکثر شوی دوستان و اینا یک دیگر هم میگه دارشیم خودتا اونو این دوستان رو گونه کنه دوستان مهربان در جامعه به دوستانشون مشکلاتشون کنه کسان رو گونه کنه همون میگه میشه هم اکثر شوی شیپالانگو زنده و سربالا میشه میریم اکو میدون رقم میگه شیپالانگو شروع میدونیم رقم میگه اکه وقت harca aynen pul olarak çıkacağız baş şeyin aslında bile. Bir kafaya tabii kafam da دیگه دیگه اینجا دو شیش تا بودیم خیلی نه آماده شایرا می داوشی اکه اگر شیپان 1100 دیگه دونا اتوی 1700 دیگه دونا اکه اگر جان 1700 اکه دلیل شیپان 400 اکه پاگان شیپان 700 توره اکه بختیار شیپان آو اکه بختیار تویست میریم همه در بود گوری هم نپیسی خب بریم یک گلی ساله من داشت رقمی هفت 11 یک 11 500 پاس اگه در اینجا خود تنی بار مکجم 400 هم شدن
رقم 2 ساعت داشت آش در این خود را رقم 6 زد کجا با 500 با 400 گم رقم 2 10 پرای نکردی رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 رقم 6 21 رقم و شکر وقتها پافتوش اینا بریم رقم 5 پاگرام و شاشنا بریم بیاد لبوله رزا کس سایمون نوست کنه خوش میجوز بده بریم دارم اکر وقتها پافتوش falan پافتور هم اکر وقتها رقم کنیم بریم شدن هم اکساق شما زنده و شکنم دوستان oyuna jak widziałem na tym dalszy. To دوست کنیم dalszy. رقم 5 ocean jakایی پاگرام گابل دکم گابل 14 رقم پاکر بخواردون رقم 15 رقم 6 میریم اکر بخواردون شنا رقم کفجون بریم دارش همه دا بود بولی همه کشتری رفتیم اون میگه شنا 1 4 5 بولی ها 1 4 بجور کاکا بریم 4 بولی او اکر من گره شما کجون حوز اکجون 5 ادامه حوز من خوری بشه بزرگ اکر گره جو خشون شنا حوز بعد دارم که خوری بشه اکر گر شیپران 1500 اکر داره شیپران 300 اکر پاگر 1100 اکر بخیر 200 پارتی او بریم اکر من گره شون شنا اوناشون رفتان خوری مونده بریم اکر بختار ما دی رقم 6 20 هفت برای 7 5 رقم 7 20 رقم اکر بختار 1 20 2 21 3 21 4 12 21 این میشه بالا میگیره شفاهانو 2 3 برای مرحمه اکر برای درو مرحمه 2 3 برای کشیرنر هم اکساق شده اکر من گره نشون شینر برای که رقم 2 رقم 3 میرین درش مجبوری اکر بختوارجا اکر پگرانجا اکر برای بدن شینر اکر هم اکساق شده شفاهانو زنده و سلطنه باشین بیسه اما خودشان بزرگ میکن شیطانانگو اکر پاگر اکر 7 پای میریم اکر من گره همجا کجون من گره اکر پای اکر 6 چکایی گرگالی اکر گره اکر 6 میریم دارشی اکر 1 4 سوی اکر بختوار اکر اکر دواران دوشینا بعد دواره 1 پاکو بودم میریم اکر اکر 1 4 خوله اکر من گره همجا که من گره دواره 1 4 خوله دوازی پراسه بودی اکر 4 خوله دو نشون هست میریم 1 4 دواره 3 سرمه خوله من شوینا میدونم اکتار افغانی مرحمت اکر علیمون رقم 4 دواره گیرتن گرم نیست اکر علیمون جو خشون شوینا زنده و تعموم میگه میم اکر ای نارد بیرمایی میم 4 اکر علیمون دواره گرم نیست خشون اکر میم دوارشی زنده سربلند خونه باشن توی دانی خونه مبوراش تعموم میگه میم شوینا دوستان اوینه یک دیگر هم رقم 1 نشون و رقم 2 میشه پلان کس میده و شعرف دارش ای دو نشون رقم 3 توی 1 خوله مونده 1 خانم 1500 آشا کالر 1 2 3 اکر موجود اکتر کشینا اکر پاگران شیپان اکتر 500 بیدگر اکر گرفتن اون اکتر 1100 دیگر اکر موجود اکتر که اکر موجود دلار سلام علیکم شو اکر صدق شما کنار سلامتی و صحبت اینجا نه از زنده و شکل هم اکثر شکل بود که رقم خوری مثل بازی کن شده نه میشه رقم اکری علی موجود اکتر که میره داشتی اکر علی 600 500 300 دیگه شونا رقم چورا میده اکر میتونیم دارشی
بعد اکر گیجو 1500 ش رقم در آوردن 1200 میشه. این داشتی. اکر پاگران اکر انا 1100 ش 500 میشه. شکر خدا کنم اینجا الحمدلله که خدا با شکر اینجا مایده ماده گشته ایست بودی کلا چون تا تمام نیز نیست از زادو. به اکر گل رقم سی اکر علی مراد من شینا. بریم. استغفرالله اکر گل جون شما که 1000 سال اکر شرق ما افرا خفو کن شینا. رقم سی ولی 4 20 5 23 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 او شان رقم سرکای گرد من دار شپانو اکو مثل رقم خونم بازی میکن شینا من شپانو زنده و سربالان سر رقم چومی اکر نمو رقم 4 دوازه پلاسو میگی شینا من اکادمی ما مثل شپانو زنده و سربالان خانواده تو در این خونه مبارک شد من در چهار مقصد شده این نه تو میشه فلانگو او میگه میشه نه زنده و سربالان اوش میگیم اکر نمو رقم 4 دوازه پلاسو میگی شینا میرم اکادمی ما هم مقصد شد که زنده و سربالان خانواده میرسه کار خوب خواهد می جنگی شده نه تا اکر نمو رقم 4 اکتا شینا من دارش زنده و سربالان او میگه 7 5 گل دیگر نیست سه سال شده اکر گرگ 1200 شیرن اکر 10000 تو است 1500 1700 2500 گم اکر من داشتی اکر من گاهی بعد هم کلاخان خون میشه شیرن صبر اکر بعد این کوافو خون میشه اکر دلیل لیسان دیگر اون اکر پاگران شیپران 300 دیگر اون اکر باخا شیپران 100 پارس او میشه اکر انا علیمرو رقم 4 شیپران 100 دیگر اون اکر من گاهی بعد هم بعد خون میشه شیرن رقم 4 10 5 هم اکثر شیپران رقم 5 11 6 رقم 6 10 7 رقم 7 20 1 رقم 1 23 2 رقم 2 21 3 رقم 3 21 رقم یک او شخصی یک نمیده او شخصی رقم میده رقم من گنجاز میره ساختیم یک او شخصی شینا خورشید بگی بجنگ هیچ کده او شرط تقریبا میره هم اکثر شینا این اکر پاگران رقم پاس نمیده که اکر بودی که شینا من داشت زنده و سربالان باشه او میگه شیطانگو یه اکثر رقم دومی شینا اکر بختان و شاشفالان من داشت زنده و سربالان خانواده باشه توی در این خانه باشه او میگه داشت اکر هم اکثر شینا زنده و سربالان خانواده باشه من داشت هم اکثر شده من داشت او میگه میری یه اکثر رقم داشت شینا اکر گل شیپان 2300 اکر دلیل شیپان 100 اکر پاگران شیپان 100 اکر بختیار شیپان 500 رقم 1 اکر نمرود 100 من هم اکثر شد خیلی نمه رقم 2 20 اکر یک لایکی رو دیگه که دیم لایک فروش رقم 3 22 رقم 4 20 رقم 5 22 رقم 6 32 رقم 7 20 1 30 شش او شارکن رقم 7 بریم 30 نمبر بومد 1500 بود اکر بختیار 1500 بود یا 500 شینا من در شام اکثر شد خیلی زنده و سربالان باشه شیپانگو من در شام اکثر شد شینا اکر بختیار باری شد 500 شینا من در زنده و سربالان باشه خیلی 500 ولی 500 کم من در شد من هم اکثر شد شیپانگو زنده و سربالان باشه توتال دوستان اکر میتونه رقم خوره بشن بزرگ کنه او میگه من شده او میگه
شاش هفت بریم. اکر گل شیپران 2700. اکر دلیل شیپران او اکر پگران 152. اکر بخش شیپران 400. اکر لیمرود او من دارچی هفت بسیار یک 20 2 10 3 بسیار 4 11 5 11 6 10. اکر عجب کشو اکر بسیار وارم بده شیپرانگو 300 رولی. اکر عجب کشو اکر لیمرود 4 پاس کرد. اکر لیمرود گرم شده اکر شون شیپران زنده و سربلند شوی اکر ما اون میگه میریم. اکر انگلیسیان همینجا شینر میریم اکر بالاش رقم 7 رقم 3 میدونه شیپرانگو رقم یک دوباره دور واردیان میریم دارچی. اکر بخور رقم 1 تمام اکر وارم بده شیپران بعد دوباره جمعش شده میریم اکر رقم 2 6 5 4 3 boş 2 6 5 4 3 boş شده 5 پاس اکر پاس اکر عجب دوباره داشته اکر عجب بود بریم یا رقم 1 رو تموم اکر وارم بده 2 6 5 4 خلیه ده شیپرانگو میریم 7 نشون یک میریم 2 6 5 4 خلیه شده اکر گل 6 میریم 2 4 5 خلیه 2 4 5 دوباره 300 خلیه 300 رو اکر عجب 300 2 4 5 خلیه ده گیت گرم نیست 4 5 خلیه شیپرانگو دوباره میرم اکر ما هم اکثر کنیم زنده و سربلند شیپرانگو او مگه میریم من گرمی رقم شاش گیر تگر اکر 5 4 خلیه من گرمی 5 تمام اکر 5 اکر دوباره میریم هم اکثر کنیم شیپرانگو زنده و سربلند خونه باشیم پول اکر اکلاکی داره و 2 میلیارد خونه باشیم میریم دعوتی پکیش او مگه شیپرانگو زنده و شکر ما رقم 1 میریم 2 3 4 خلیه 5 6 7 2 3 tak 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 یک 2 3 من اکری گل رقم 6 اکر عجب رقم 2 اکر من گل رقم پایین بریم اکری انا مخه شیپران 100 دیگر مخه جون رقم 6 اکر گل 2400 دیگر اکر عجب شیپران جون داده است من 8300 شکر اومش شینا خزانیم میریم رقم 5 اکر من گل رقم تمام 1500 او شوا بعد اکر نورشن شینا اکری انا دبلیجون خیلی 500 700 هر کدوم هم اکثر شد شیپرانگو هم در بوری هم در فشاری شیرینن زنده و سربلند و خانواد و شین میداشت اون اکر بخواله پول پارت شیرینن yani اکر گزلون کشی شیرین اکر یک پول پارت شیرین رو خیلی میداشت اکر انگلیزون پارت شیرین که فرموش کنم میداشت اکر من گرین کشی کجون می اکر من گرینی هست چون خوله کجون میریم یک 20
د دا 3 22 5 22 6 20 7 10 میرم اکادمی ما آسانی کارتو وارم بدون شفالانگو 800 روبلی توی 700 روبلی اکادمی ما میدارشه او میگه شفالانگو بارش 700 روبلی شروع میریم اکای مون گه چوی خیلی کشه نه میریم وارا 700 هم کسبه شروع یک 7 2 سویبوش 7 1 2 6 سویبوش اکادمی ما جوی شفالانگو پاس باید تست پاس میکنیم اکادمی باید هر چو بکشم پاس اکای پاگان اکای میهاف من دارشی یا اکای پاگان دو کجا شفالانگو تموم میریم اکادمی اکای پاگان دو تموم شروع دیگه هیچ کنه داره اکادمی ما میریم اکادمی ما دیگه هیچ کنه داره شروع یا اکای پاگان دو تموم میریم وارش رقمی 2 رقمی 3 رقمی 6 اکای پاگان رقمی اکای پاگان رقمی که شروع اکای گرگ رقمی 6 درورده میریم یک دو چول خوله شد اکای چول خولی بود رقم یک دو خوله اکو دواره 700 روبلی رقم یک دو خوله اکای پاگان رقمی که شروع رقم یک دو خوله شروع اکادون هم اکثرشون شپانگو زنده و سربالا میشه رقم یک دو خوله شروع رقم یک دو میریم دارسی میگیم شپانگو اکای پاگان رقمی که شروع میریم دارسی هم اکثرشون شپانگو زنده و سربالا خونابو میشه کافی hoş şaşırdan gül treza kas sayımın noskuna hoş mu hoş böyle au megemeyim şey falan yok zinde o sarbalan o şey mer darsi akko mesela bak divara akşamı kolan şey falan yok sesan seza çok kolay pan mer darsi akar baktılar soy şu an yak pas gayet yapar vara şey falan yok haftalı bir akşam yakıdı kolar çan durma şaşı haftamı 5 6 7 8 5 6 7 8 5 6 7 8 ya o arka canşı salam aleyküm ya 2 3 4 5 6 7 8 9 şu arka canşı au megen şöyle falan meri arka pagan aktan ke şeyler mi darşi vale akşam şu akta ke raja nabuzi praso mi darşi arka gır 1700 gad ona arka pagan aktan ke akşam yav şeyler meri بله اکه بخوار صد یاد شده اکه جمشه چول شده اخو کسی اکو مثل رقمو خولش هستم بازون بکشه پلنگو با دیوار رقمو خوله اکه پگران که جوش اکه اول به اکه پگران یا کس پولش نبود اخه میتونم خیلی بزن شده میشه اکه میریم اکه دونو خوشان شه پلنگو میگیر شده نه دونی بازو من داشتی نبودی پراسود خوله بشه شده نه اکه پگران همینجا اکه پگران اکو مثل با دمی برای رقم همون پشتی خوله شد پناهی رقمی بجنگین شده نه بجنگین اکو کارته نه شدن یه خیلی کارته میبینیم ما اکو پاگرام پولش آمده شده نه میریم دارشید هم اکثر شد کدام تا درونی حضور اوش شده نه زنده و سربالند خانوابا دوشین توی در این خانه مبارا شده میریم دارشید نبوگردی جا بگردی نبوگردی لای رفتیم دارشید اما اکو پاگرام کاس میدن درونی حضور اوش رقم 5 میریم رقم 5 11 6 بسیار ها فقط پاگرام 22 دکتر 3 20 شش و میونشن درصد میون درش از سری کارتون کارتون نام کشیدن بار پدن کارتون مولای نها بخیر تشکیلن که بود میشه شبکه چون میشه شیدن بریم اکه پاگرام
Ofis SMS nemiyor. Akas SMS şeyler mi dersi? Ne yapayım yapsa şeyler? Akas canımşa hamca şeyler. Benim akıl. Akas gap sana falan kelime. Benim akıl diyorum ama maksat şu şey bana go. Tamam akas canımşa bir rakam tek kabul etken şeyler. Ya minnek sabır kaka. Gabriel da kay bakvarı Gabriel. Bari çor ayakta ya dese çor falan şan faşne. Siyah. Ne ben bu çok peş perim Aliş Bekir'im. Kartan buluyor vlev kalan kabuzu kan davamdan sonra ben daha şey. Ne daha şey ama öyle. Ben daha zinde sarvalan da konu var. Şey karta sağ kartan buluyor vlev şikadan ama şöyle kadar. Ben öyle fırk mı ya? Kon. Kalmıyor. Ya rakam tabii geldi rakam pagajı akıda rakamlamış şey ne ya rakam tabii gelmedi. Beni. Akar pagajı akıya rakam bir şeyden beri. Akar canşe böyle rakam kolu beş şey ne? Akar mın gari önce şey falan rakam şarjı hafif böyle şey falan yok benim daha şey. Akar bir rakam da huzur akar kadın şöyle akar pagaj. Ha akar canşe böyle şeyden beri. Akar gir şey falan hazır hafsa görüşü hazır anlayacağım bir hazır pansar. Hazır hafsa cami de hazır pansar. Çor hazır dusak gır çor hazır şeyna. Akar dalı şey pan pansar pan çorsa. Akar paga ya rakam da vura kajon. Akar baka o. Akar alim ana akar racam rakam çor yönetmen çorsa dur liga. Meri. Akar hem kısa dalı şeyna. Rakam ya. Bis. D. Bisyak. S. Yozda. Çor. Bis. Pan. Bisyak. Şaş. Bis. Haft. Yozda. Ako bisyak bana mı şey parango tesadüfi merhamet. Ben akıl soygu rakam merhamet bana mı rakamı khola akıl yakın jamşe teyoş rakam kholu şey ne böyle. Davara khola da buzi plasman ya rakama bütün çakı jamşe. Ako am aksaq şu rakamı khola şey parango 2 5 bara kameri. Akıl acaba rakamı çor. Akıl acaba rakamı çor meri. Akıl gır se uşaş, akıl gır se uşaş meri. Yak hav davara khola şey na. Akajun rakam yak rakam hav khola şey parango. Ako yak hav khola şey na. پاسه اکه پاگا نفهمیشه نگفتا اکه رقم یک هفت دواره سه سالولا خلو اکه جمعشد همه گیشه نه اکه جمعشد نیم تمام اکه جمعشد رقم یک ارسید هفت مو خلی مومن داشت هم اکتاق شد که درو میرسه شی پاگا رقم خلی شدن بوزی میشن شده هم اکتاق شده نه او زنده و سربران و خانابال چون تو یعنی خانه و بارا شد اکه یک لایکی بده و زمین یک فرموش بکنید اکه مثل رقم با دیواره خلی هست اکه گردو 5 دقیقه 5 دقیقه کسان نشنه ای هفته توی بیاین دعوشید من زنده و شرمه زنده و سربلند خانوار چون تو در این خانه و برای شامل دستید زنده و شرمه او میگه شپرنگو هم اکثر شده دوستان اوینه یکدیگر هست بیاین دعوشید تا اونین دوستان رو گونه کنید بیاین رقم چند دلشان هسته برید 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 بیاین دعوشید اکادونو هم اکثر شده زنده و سربلند خانه باشید حالا کمیریم اکای رقم 4 اکای رجب و شیپانجو ستور بی اصله است میریم رقم 3 و 6 اکای خی انا گرگ 3400 اکای جمشه اکای اکثر دو بیگه
Tabaka Camşehir. Olmaz o var ha. Bir dakika okuyun yargıdır şey. Mondu şakacı Ömer'im. پات خیلی کنم عدی کشتیم که در جو داره یک مخمش کردم. اکه جمشید و اکه جمشید. اکه جمشید. میخوام همه بود ولی همه پیشنهاد کدوم داره شاشرنا 1500 بود. رقمی سه. و تو برای شده رقمی سه. موندوش دا. رقمی چور. چور. 32. 5. 11. 6. 20. یک. 21. رقمی 2. 10 بودایش. اکو بود رقمی چور افسانه کارتون سه تا مانا. 22. من شده رقمی 5 همه در بود ولی همه پیشنهاد شفالانگو. زنده و سربان اکمل شفالانگو اکای گل. اکای جمشید. رقم 1 7 5 فوله کدومش میگیشه نه اوشا. اکو رقمی مرحمت اکای انگلیسی 5 میگیشه نه. من شفالانگو 14 رقم 5 اوشا اکای عجبو. او زنده و شفالانگو ما زنده و سربان موشه میریم. تمام. اکای جمشید رقم 1 گرم اکای جمشید رقم 1 7 5 فوله شفالانگو رقم 7 5 میریم اکو رقم 7 5 فولی جای. میدونم اکو رقمی رقم 7 5 فوله شفالانگو زنده و شفالانگو من دارشی. یک سوزن اکای پاگرانیو شهر شهر کجا زنده و شفالانگو هزار رنگ بوزی کاری ناری داکن من دارشی. اکای گرگ رقمی 6 رقمی 3 اکای گرگ رقم 6 3200 روبل دیگر دونم من دارشی. اکای جمشید رقمی 1 اکای جمشید رقمی 1 اوه شکجون من دارشی. اکای رقمی 7 5 خوری شده گو. اکای رجب و شیپان رقمی 4 اکای رجب رقمی 4 ساعت دوشتی 1500 گونه 1000 تا میکنیم. در واتساپ نه زکجون در واتساپ نه زکم بریم. اکای دلیجون رقمی 2 اکای دلیجون 300 روبل دیگر دونه کرد بریم دارشی. اکای سالیم رقم او اکای سالیم خوشون اکجون او میگیم. اکای سالیم رقم 7 راکت میکن شیرناجون من دارشی. رقم 5 مو خولی بونس شیرنا اکجون رقم 5 خوله مرحمت اکای سالیم راکت میکن شیرنا اکو هم اکثر شون شیپالانگو زنده و سربلند خونابود دوشین اکای سالیم جو خوشون شیرنا او میگیم شیرنا او میگیم. اکای توجینی رقم 5 او اکای توجینی خوشون شیرنا اکای توجینی رقم 5 1500 و 1400 گرم شیرنا من دارشی. هم اکثر شون اکای سالیم راکت میکن شیرنا من اکجون هم در بود بوری هم پیشنهاد رقم 5 اکای توجینی شون اکجون رقم 5 10 من رقم 6 20 7 اکای سالیم 7 20 1 20 2 22 3 21 4 12 نکنه رقم 2 زدن نکنه رقم 12 رقم سمریم میبینم اکای سالیم جو روی کجا میاد شینا شما کجا هم اکثر شون شینا پلاکه پاتم اکای جانش جو پافتور شینا کجا نمی دارشی. اومد اکای سالیم فازور ماشینا تاجیکستان تمام اکای جانش جو میریم
دا اکای سالم پول دو اکای سالم وشینا آوازه من فهمیدم که او که فکر پشه کپو اکای سالم او مگشینا من دارتی رقم دیدن رقم سمری زنده و سربلند و شفاگانی من هم اکای سالم و فکر کپش شیرنا اکای سالم داره که پشه رقم دیدن رقم سمری اکای داره دو نکنه سازویدن دو نکنه سازویدن رقم سمری همه تا بود بوری همه تا پشتوی میریم دانشی زنده و سلامت باشه کنیم میریم او اکای سالم و فکر پیش میکشه نه سالم Efira Ev Akay Gül Şerpalan Se Hazori O Akay Camşe Şerpalan Raket Akay Racab Şerpalan Çorsal Akay Dalel Şerpalan Haşsal Akay Salimov Şerpalan Nıhsat Akay Racab Şerpalan Akay Tecrinjo Hazoru Sesat Akay Gül Ana Akay Camşe Şerpalan Çorsal Pavşena Sesat Diga Akay Salimov Efira Peş Akay Salimov Merin رقم دو رقم سه رقم سه شروع 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 شروع 22 رقم 7 شروع 20 رقم 1 شروع 10 رقم 2 شروع 22 اکو وارم دون شروع 306 دو وارکا اکر سالم وجود افرا پس میگه شروع وارم دون شروع وارم دون شپرانگو رقم 6 رقم 2 من دال 300 اکل توجیهی رقم 5 گام از کجوم شما داره زنده باشین اکل عدم رقم 4 میریم اکل عدم رقم 4 میریم دالشی رقم 1 رقم 3 رقم 1 رقم 3 اکل جامشید 1 اکل گل 3 میریم اکل جامشید 1 اکل گل رقم 3 اکل سالم دوارم دون شینا نه اکای سالم و فکر خیلی خفه ای فکر خفه بریم اکو هم اکای سالم هاف گام نیز اکای سالم رقم 7 درواده میریم رقم 6 رقم 2 حرکت رقم 6 شده رقم 7 میریم تمام اکای سالم رقم 7 زنده و سربلند شد کدر 1800 و شما او مگه میشه پلان او مگه زنده و سربلند باشه اصلا دانشی اکای سالم بچه‌ها چقدر هم واسودان خوبه شدن بازی چقدر کامپیوتر خطی من دانشی زنده و کامپیوتر چقدر کامپیوتر رقم 5 اکای سالم و اکای رقم 5 اکای تجربیون اکای تجربی 1000 دیگر شدن رقم 4 اکای رجب و اکای رجب شیفان 100 دیگر خیلی رقم اکای جامشجون شیفان آقا خیلی رقم 20 اکای گرگ شیفان خیلی 2700 دیگر اکای سالم و شیفان خیلی 600 دیگر نه دانشی سال میشه شیفان پلان یا من چیکار که بچه‌ها دیگه ندارم مادرش همین خیلی کم داره سلام میکنم اون را کاتوت کنم چی میشه فوتبالیست شد اون رو درمان استعماری هفت 20 یک 20 دو بالاتر و رقم 2 10 رقم 3 12 4 21 5 11 6 11 4 او شاکا اکای دانا رجب او میگیم 20 20 او شاکا رقم 7 میریم
Beni daha zinde و سربلند شکل‌داریم هم اکثرشون شیپارانگو دوست آن موسیقی را دست دوست در پریشانی و در درماندگی اون میگه می او شاکر می داشت رقمی ها رقم 5 هم در بود بوری هم پیشای شما زنده و سربلند و خانواده بشین اون میگه می تا اکبر نشکل میشین خیلی اخیام دهات بیارم که نه نشکل کنم اخیام دخت رو کردیم تا اون مراید نکنه من داشت هم اکثرشون شیپارانگو زنده و سربلند خانواده بشین من داشت اکای گل شیپاران 2500 اکای جمشیدان 400 پارت 300 دیگه شنن اکای رجب و شیپاران میموند جناب 400 300 روبل دیگه حکیم هزار اکتن اکای دلیل شیپاران 700 روبل دیگه اکای سلیم و شیپاران 500 دیگه اکجان اکای تجدید شیپاران 100 روبل دیگه من درسی بیگ شکم من درس اکو هم اکثر شیپارانگو زنده و سلامت باشیم درس رقمی 5 21 دو 6 دو 11 دو 7 10 دو 1 20 دو زنده باش تقریبا رقم 2 11 دو 3 10 دو 4 شیرنا 21 اکو بو ورق سدی شیپارانگو رقم 5 رقم 4 دو ورق رقم 5 رقم 4 بریم اکادون سسارولی برای شیپارانگو اکای گل رقم 6 رقم 3 بریم نه پرسای که من دروازه گاب نیست من اکای سلیموف 7 اکای جمشید یاگ میریم اکای سلیموف 7 اکای جمشید یاگ اکای دلیل دانم دو شینا اکای دلیل دانم دو اکجون میریم هم اکساب شون اکجونی ما زنده و شیپارانگو 5 شون 6 میریم رقم 2 خوله شیپارانگو رقم 2 خوله او میگه شیرنا زنده و سربلند خانواده باشین اکای رجب رقم 2 گاب نیست اکای رجب رقم 2 گاب نیست من کاش بدم 1800 باشه زنده و سربلند خانواده باشین توی در این خانه مبارک شد و بگذارید دو میگه خولای اعظم مزن اونو بسر بازار دفتر تعمیر بار اونو تکمی پیدا میگه از زنده و تکمی ما هم اکساق شمالی دوست آن موسیقی از دست دوست در پریشانی و در درماندگی او میگه شده او میگه این نرخم شده زنده و سربلند خانواده باشین شده زنده و سربلند خانواده باشین بریم رقم 6 هم آدم بود دوری هم پیشوی 1800 کده بزنه خوش داشت من درسی او میگه شیپارانگو من اکای اکادون مکموشن رقم 6 3 اکای گرجان شیپاران 1900 دیگر دونم من درسی رقم 7 اکای سلیم و اکادون مکموشن 200 دیگر دونم کده برده بار پولیسیم اکای جمشید شیپ اکای جمشید اکادون او میشه اکای رجب و شیپاران 300 داشت او میشه رقم 10 اختار کرد کس میده او شاشیرنا زنده و سربلند جنون لب با پیش ما بودو میفهمیم اون میگه میریم هم در بود ولی هم در پیشتری 1800 اوشا من دارچین رقم 6 10 7 bu هم 22 1 20 2 20 3 22 4 21 5 11 اکادونو bu رقم 3 اوشا اکا رقم 4 میریم هم در بود ولی رقم دارچ اون میگه شیپارانگو هم اکثرشون شده زنده و سربلند خانواده باشین سه زن رقم 4 رفت شده هم اکثر شده چیگه فرد اکثر جمعشه اکثر همین رقمات هم خواهی اول بوی میتن با اخیر زدن سر میکنم تو در دو رفت اگر سه زن رقم 4 میریم این هفت بچه ها رو بودن بچه ها اکثر تلفن بود پسر میره هم اکثر شده زنده و شکلی من رو بریم دارشیم او میگه میره اکثر جمعه عیدون یکی تچه میشه اکثر عجب پاکتوش رقم 4
سه در رقم چون شیپان هم اکثر کنید جانو با پیش مطلع با پیش هم اکثر با پیش بلاگر توی با پیش ما با شما میفهمیم بلاگر توی ما با بلاگر توی میفهمیم که پارت اکثر اجام پورا پارت بین داشتیم اکثر اگر 1700 تو 1900 شما بخشید اکثر اگر 1900 داشتی جامی 1800 خیلی زده 3700 اکثر گرجون 3500 دور دیگر اکثر جامشه شیپان اکثر اجام 500 و 400 دیگر اکثر دلار شیپان 600 دیگر اکثر سالم و شیپان اکثر 100 دیگر اکثر توجیه شیپان 800 دیگر برداشت او گلیت رزا تا سایمون اسم خوش میجور رزا بریم رقمی 4 رقمی 4 شده 11 5 رقمی 5 10 رقمی 6 10 7 رقمی 7 11 پای توز داشت بخی یک اکای جمع شد یک 20 2 رقمی 2 10 3 چند توز بگم 3 23 اوش رقمی 3 رقمی 4 اوش رقمی 3 بوگوز اشای فلان ما دویاش داریم در جمع کنیم فقط 3 میدونیم من ایز من دویا شما با ما بول دویا نمیفهم در زنده و شکلی ما هم اکثر شده ولی اکثر جمع شد 11 برو اکا هم اکثر شکل میرسه رقمو خودش هم بازوی کشوری نه رفته مالی او اکثر توجیجون خدا شده نه و دیگه میریم حالی بیستر نمیده یا میرم سب بکنم اکثر شده پلنگو اکثرتون لایکی هم میرم دیگه لایک پروموشن کنیم میریم دارشید فقط صبر بکنیم یا شده نه نه هفت یک تا گلی خوری 15 اول اکای گرگ 300 اکای جمشید 200 ماشینه اکای جمع شیپان 300 اکای دانه شیپان 500 اکای سالم و شیپان او اکای توجیه شیپان 700 کارتوز خوری میشه کمی میشه اکای جمع شده میشه ماشینه با صبرش داندار کنه رقم 4 اینا بو 22 رقم 5 اینا بو 22 رقم 6 10 رقم یا وقت سالم مویا بونازی پاس تو یکم شده 20 همین هفت وقت را 20 خیلی رقم یا 20 2 20 3 10 هفت پاس پولی ده وقت سالم موجود شده اخشار اکجون زنده و سلامه و شکجون حضور یا رقم اترام گیرد که رقم بالا زگی بود میرین دارشید وارش رقم 4 رقم 5 میرین اکای جمع شد رقم 1 اکای گل رقم 6 رقم 3 میریم رقم 7 دو خوله شیپانگو دواره رقم 7 در بودی پراتوی خوله شیپانگو اکا 7 دو دواره خوله شیپانگو اکادو نومر 3 نومر 2 دواره خوله اکوی ما هم اکثر شاید دوستان اوینه یک دیگر میتون بین دارشید این نکن شیپانگوی او میگیم شده نه 7 دو خود odamı bir mecbur rakam hafta bozu takip kolay koma hama rakam geçiyor var hama rakam hafta mı kolay şerina zinde o sabahım şerina yak hafta bora hamu peş yerde bana hamu hamusu yani beri akadın rakam hafta bozu takip kolay beri چون پنج 6 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 1 2 3 4 5 6 میریم اکادمی ما شیپالانگو در اکادمی ساخته گاب بین خون هیچ کنه فهم رقم خودش است رقم ها خودش است اکای گل شیپالانگ در رقم 3,300 اکای جمعش 150
بریم ارقام رو بخونیم. همه در بوری همه در پشتروی زنده باشین. در موضوع پراسور که تجیزی ها خواستن شدن بریم گرم نیست. رقم 5 10 گرم دکتر 6 20 iki arkadaş jamşo paylaştık. Arkadaş jamşo şenar. Yak. Arkadaş jamşo bakacağım. Yak. Yozda. Sey. Bisidı. Ço. Bisiyak. سه و شاکا اگر اگر میشه پلنگ از تانی کاکا بود زد آخر پنج هم از ابو آخر چوبه او شاکا من هفت همه دکایی خودجین جامعه دکای تجینی رقم هفت شینا اختر من جنگ شی پلنگ و داوت اگر اگر او شاکشینا دست که اوید او شاک من دارشی آو میگیم رقم سه تا رقم چوبه شی پلنگو زنده و سربالا و شکم یک وقتی زد دیگه فراموش نکنید اون میگه میرم کردیم هم مقصد شده نه هم کنم که دوستان و اینا یک دیگه من داشتیم اکایی جمعشه با ایچ فور بینیار چیز روی کردیم من داشتیم اون اداره تو زنده و شکردیم من داشتیم اکایی گرشه پلا اخترم از 3,300 شکردیم من دو رقم خوش بودن که دارم 1,200 میشه 5,000 4,500 4,300 میخوام من داشتیم اگر دلیل شیپاران مثلا 200 رو دیگر اگر عجب شیپاران میونتا 200 دیگر اگر دلیل شیپاران تا 400 دیگر اگر تو جینجا رقم 50 شیپاران میونتا 500 رو دیگر بریم هم وقتا شده شیپاران سیم بوربوری رقمی 4 30 5 5 22 اگر جمعش کنه که سنون تناتری رقمی 6 11 یورا فکر هفت 31 یک 21 دو 10 سه 21 اکا بو رقمی ها اوشان اکا دینه اکا جمعش تاکی تا حضور افزیز باید باید حضور مجبوری زد رقمی ها زد رقمی ها گرین هم اکتر شده اون میگن شید پلنگ اون میگن هم اکتر شده یا نه اکا جمع شد نگم دینا کام اکا جمع شد کام تایی کام شد آنها هفت زار رقمی ها گرین شده نه زنده و سربالان خونه و اکا تو اینجا او شاشه نه اون میگن میگن شید پلنگ هم اکتر شده دوستان و یک دیگر دوست اون میگن که دست دوست در پرشونی دادن اون مگی اون میگن شید پلنگ زنده و شکل تجیلی من دارشید هم اکتر شده کام نه اگر جمعی کنم تا زیاد شیشیدن این درسی این نرتون شیدن بی اگر شیپان 4,100 اگر جمعشو شیپان اختیمان اکریم از 100 دیگر اگر جمع شیپان 100 اگر داره شیپان 300 اگر سانه تجدین شیپان جم اگر 900 دیگر اگر شما پوچان باند او چه شما درس سرام این درش گنده داره که مخلوق گنده با میدونم باریش بریم اکنون درش بولش میشی رقمی 1 11 2 20 این بچه یک بکنه پویم فومده که رقمی 3 10 4 12 5
5 10 6 6 20 7 شیپارانگو 11 20 20 11 میگیریم 11 میگیریم 10 میگیریم شیپارانگو 12 میگیریم 10 میگیریم اکو ما 2 6 برای مرحمت سکالولی اکو 2 6 برای جون کامریم وارش رقم 2 رقم 6 سسالی مرحمت شیرنا اما گفتم اکا جا چور اکا تجدین 7 اکا گر 3 اکا جامشا کدوم اکا اما سنگی بعد بولوشتا پایو تاکو من شیپان دو نشان رقم سمی هم را بود دوره هم را خشاری کدام مثلا 1800 رو شاد او میگه میشه نه او میگه این نفس و شیپان رو زنده و سرباز خدا آباد او میگه میریم دوست آن باشه که گیر دست دوست در پرشانیون در درمونگی آخوبت و خیش بله آخوبت و خیش اکو هم مقصد شد شیپانگو این نه تو می او میگه اکو میشه اوچیا میگه اکو خودشم میجانه شده این درستی دوستان آینه یکدیگرند تو دوست رو حرمت نکنند و دوست حتی نیستن بریم 5 کنیم یک دو سه بریم درسی اکی رقم 4 اکی رجب اکی رجب دوستان پارتنشینر بریم درسی اکی تجدین شیپانه تا که 600 دیگر اونا بریم درسی رقم 3 اکی گرگ 3800 بریم درسی saat 4 اکی رجب خودشینر saat 4 دوستان پارتنشینر جو بریم رقم 380 اکی جمعشه رقم 1 اکی جمعشه دوستان پارتنشین 400 پارتی بریم اکی جمعشه شیپانه 400 پارتی استالس دوستان رو دیگر نیم دارش خیلی میکنیم میپارتکا اکو هم در بود دوری هم در پیشهای شیپانه یک لایکی زن شیرون این لایک باشتا بزن شیپانه گو لایک باشتا میریم اکو کس بزن 1500 رو اشترا رقم 5 مو خولیه رقم 3 رقم 3 33 4 10 6 31 7 10 1 11 2 21 اکی اگه باسیشه و شخصانی کارتو شده رقم شده هم در بود و اکو مثل رقم خودش هم بزرگ بودم بین ایمایدون ولی اگر فراموش نمیکنه شیپانگو ولی اگر فراموش نمیکنه و اون میگه من شیپانگو هم اقصاد شد شیپانگو زنده و سربلند و خانواده و توی در این خانه و شمین داشت نبود اینجا بگرد نبود اینو خولای از امازان و نون دکتر بامازان دکتر فهمه بارن و ما شکیمه پلا اون میگه شیپانگو خیلی زنده و سربلند و شکیمه اون میگه من اکر منو بخاطر کنم اکر عجب بود اکر لایک میدادم لایک و لایک رو دادم فراموش نمیکنه 3000 رقم چون آشنا دو فرانسه داشت امروز دست سه رقم دیگه من داشت آشنا کنم 3800 جمعی 1500 من داشت 3800 جمعی 1500 5300 میشه که میمونه 5100 رو دیگر اکر جمشیدون شیپان میمونه 100 رو دیگر اکر عدم شیپان 500 پاش 200 رو دیگر اونکر اکر دلیل شیپان مثلا 200 رو دیگر اکر توجیهی 400 رو دیگر من در شکل من هم اقصد شد شیپانگو رقمی 4 رقمی 4 شیپانگو 11 5 5 11 6 6 21 7 اکر توجیهی 7 10 1 رقم 1 10 2 رقم 2 23 اکر دلیل
سه رقم سه 20 اکا درجه شپا او شاکر رقم دو میری رقم سه اکا هم اصلا شده زنده و شین اکا جمشیدی رقم سه رقم ده برومه خرساندی که oysa رقم نه paylaşılan budi. Arkadaş canşı. Oysa budi رقم نه paylaşılan şey. Ben رقم دیده رقم سمری. اگر arkadaş canşı mi دوست دارم. افکر فقط رقم دیده رقم. من در زنده و شکل به هم اکثر کنه نه میشه پاگو. دوستان و اینا یک دیگه هم من داشتی. هم اکثر شده توتا اونم دوستان رو کنه دوستان میرن. در جهان به دوست بودن مشکلات سون کنه کسان کنه. من اکیشه پالانگو رقم سه. اکثر در لجه او شامل داشت. اکثر تو اینجا آو میگه شنا. اکثر از آو اکثر در آو اکثر گرد آو میگه شنا. رقم 6 سکه گرد شه پالان 4900. اکثر در شه پالان او اکثر در شه پالان اکثر درش او میمونه. اکثر درش شه پالان 600 من اکثر در خونه. اکثر در لجه 600 شنا رقم یکی جمع شده کو. اکثر جمع شده اون پرایم اکثر انا او میشیم اکثر در 700 شنا بخشیش رقم دی کو. اکثر سالم و فرستن اکثر تجربه شه پالان 200 گرد. اکثر در لجه 700 شنا من داشت. 3 20 4 11 5 12 رقم 6 شده رقم 6 20 رقم 7 21 رقم 1 شده 20 رقم دی کالبر 20 اما اکثر کلمه بو رقم 7 اکثر او شامل داشت رقم 1 اکثر تجربه او شامل او میگه میدم اکو هم اکثر شده پالانگو زنده و سربان خونه بود که تو در این خونه باشه او به نرفم شده نه جانان ایلا پریود موز می سبوی گردیم سنسی گفت با بطو جانان را به فخرین جانان در حدشت در دنیا میدم اکثر جانان من رقم دو زد رقم یک گوید هم تبور گوید هم در کنم خیلی سا این داره حال میشه او جا که همسویت زده سکی فایز برخی زده میگذاره که جمشید همسویت زده سکی فایز برخی زده میگذاره من دارشید اکای گرد شید پران 4900 شد 4700 دیگر اکای جمشید اکای رجب شید پران او اکای دلیل شید پران 600 اکای تجدید شید پران 600 من دارشید علی با مدگر رقم 1 10 او دیدید 10 دیگه میگذاره 2 10 3 11 4 22 5 22 6 21 7 10 برای دروغ مرحمت برای داشته پرانو 300 بید اکر جمع شده 300 و 407 میرید اکو برای رقم 4 رقم 6 میرید برای شده چی گفت میشه اکر جمع شده رقم 1 اکر گیر رقم 6 3 میرید دارشید 2 و 7 خلوم شده پرانو ادام به آیمادا 2 و 7 برای 300 خلوه اکو با همه رقم بگیر شده میرید دارشید زنده و شکل من هم اکثرشون شده است تا اونم دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گم نکنید ای دوست بیا که همدرد شویم ای دوست بیا که همدرد شویم نه بی جانا نه بهار شده تو کمی آی گل گلدانه ای من گل گلدانه ای من نه دارشید
زنده باشید و آباد باشین، خانوادگی باشین، سلامت باشین، برید درسین. برید نرفتون که اونا مگه شیخانگو همه مکسب شما شیرین زنده و سربلند خانوادگی باشین، برید درسین. هر کی ما رو یاد کرد از همون وقتدار بود. هر کی من شیخانگو چور نشون داد تایم برین. انا 7 خورم دادم. 5 6 1 3 4 5 6 1 3 4 1 3 4 1 2 3 4 5 6 انا کمی اکای جمشید او اکای گل 4 ساعت اکای جمشید شامل هیچ چیزی نمیاد دو ترقان گفتگی بود اوناش رو عذاب کشیده نکیم 5000 سال شده بود اکای 5 اکای تاجرین 5 11 6 6 11 1 1 20 3 3 22 4 20 اکا اوش چاکای گل من دارشی این سه نشده بلا شد عاشقیدش فرار شد من دارشی اکا هم اکساق شده شده زنده و سربلند و خانوادگی بشه یک لایک دار دیم لایک رو فراموش نمیکنیم من دارشی هم اکساق شده خیلی من دوستان بشه من او اکا جمشید جون رکت چشم بکنیم اکا عجب رکت چشم بکنیم که نه بریم اکا جمشید جون اکا عجب جون او میگه شده هم اکساق شده گل لبوله تریزه تریزه ریزه ریزه کس همون اصلا خوش می جوش بریزه اما میگه میم من میدونی چشم زن اکای اما نشون ما چشم ندارم من دیما چشم ندارم اکای جمشه جون رختم اکای رختم اکای اکو رکت اکای شریده انا اکی گب بانی خون هیچ کلاف اما یکا اون روزی اودام اکای گرد 5100 دیگه دارم 1201 جون دارچی انا کمرین اکای رجب جون اکتا میکنه شینا اکر رجب جون اکر جمشید جون اکر دلیل شیپران 500 دیگه دارم اکر جون شیپران 400 دیگه دارم ببین دارچی اکر جمشید جون پافتو اکر رجب پافتو شینا اکر جمشید جون پافتو اکر جمشید پافتو بله ببین دارچی بنویسید پافتو شیپران کو ما زیخ شنوی شما تو پاس کردی اکر چی پل پارتو بو شیپران بغیر اکر جمشید اکر سربونه یعنی طوله اکر رجب پافتو بخیر اکر چور 20 5 5 20 6 6 10 7 7 11 یک شده رقم 1 20 دو گپ بین خون دو میبرویا 11 3 3 میبرویا 21 23 نداریم دیگه 3 و رقم شما میریم بگو همین رقم یک دربای تلیفون چند دیگو من رقم اینجا رقم چون هم در بول بولی هم در پشتر شینا زنده و آباد و شیخانه خانه آباد و شین
من در او من دیگه در بالا تلویزیون کسی همون نوز خوش میگه تلویزیون من در زنده و سربلند خانواده توی مبارک شد من در این ناس میشه او من میریم جانم با پیش در دنیا بینندگی میریم اما که شی پلنگو را همین چور میشه نه Akay era çocuklar hani Akay görüşe paran pancadır sadece pancadır pansal. Akay camşe dısal. Akay acam şey paran sesal pansal haftin diye konu var. Akay dale şey paran çorsal. Akay tujinjo şey paran dısal bir digat. Ne dar. Full tamam gel. Full tamam azgar karta sarı. Akay ço. Tema jon tamam yozda. Tema karta edelim. Panj da. Şaş 22 Haft 20 Yak 20 D 20 3 11 شش و شاکر خیلی آفرین جانون ایلا کارت‌ها دار نمیدونم یا همین اکل جانشه میگم جانون کارت بگیریم مردم بیا کارت‌ها بکشم شما چی فکر دارین ما خطش سیویا زبان اومده مثلا روزی رو دگاو کنه خطش من درسی اکل چی که بیا کارت‌ها بکشم اون میگه شی فلان ها وقتا شما دارین من درس چه همون بعد daha sonra مثلا بعد از تو خوبه شوخی tak زنه bak vay sevap verin правильно نمیگم правильно من خمی ها همون بود بود شده نه باید دهش در نمیگم و کمیش اشتراک کردیم مثلا 5300 روبل دیگه اتو 5900 روبل دیگه اکر جامشه 100 دیگه اکر عجب شی فلان 100 روبل دیگه اکر دلار شی فلان 300 روبل دیگه اکر تجاری اوه بابا که گفتن جلو ده nereye? Haf 12 yak 20 Baxdı yak abi demek istedi. 20 Se da ço setuz panç da milyon taşıyacak şaş 20 Akar acaba o şarkı ben dersi setuz disat rakam disat kadar doşun hazır میشه همون میگه شی پلنگو هم اختر شده زنده و سربلند میشه او شاکا من درسی زنده و سربلند خانواده توی زمین خونه مبارک من درسی و بگردم پس اکر تو زنده شی پلنگون اکادمی گبو هزار راحت کامل بوزی کردی او میگه من شده زنده و شکر اکر اخمی 75 خودش شده جاو زکات دیجا تو میخواد دیجا رو بگم بدون شیرم مو همین دی پس هفت چور پس دو چالش اکر پول پاس نکنیم اکر روز دو خولیا هفت خولیا 5 خولیا کدومش تو تاکا من 2 7 5 جاو 2 7 5 شرا 2 7 5 خولیا تمام گاو زکات رو زکات اکر سر اکر خولش 2 7 5 اکر روز اکر 2 7 5 خولیا کدومش 2 تمام گاو نیست اکر جامشه 5 اکر جامشه 5 گیتان اکر جامشه اول اکر استاسو زنگ تشینا اکر جامشه اکر یک درا بتوم دکا یک درا بتوم o çocuk da odama döne tahmin keşfena ya gündak hocam yo yak dö yak haf meşe tamam gavmet اکر جامشه اکر یک اکر دو اکر تامونا ساده پارتوی بالا اکر 5 اختار اکر 100 اکر کنیم اکر دلی رقمی 4
Akay دلیل رقم 4 دوستاد رو گردونم دارشی قابل تكرار قابل أنا أكاي قرق شش سي أكاي قرق شش سي 5700 من دارشی أكاي نوز أكاي 5 أكتا أكاي سنادون رقم 7 خوله بچالش کنه شینا بتون أكاجون أكاي سناد رقم 7 خوله شینا مری أكاي سناد رقم 7 أكاي سناد پافتگی وقت کنه هزار بود مری آو مری بخو أكاي سناد أكاي یونجو اکثر که أكاي سناد اگه پافتگی شده خدا أكاي یاد شی پران 5 400 پران 300 دیگه شده نه فهم کسی نجوم 500 پافتگی جون گاه أكاي جمجون شوشینا مری أكاي جمشجون 300 دیگه شوشینا tamam gel أكاي سناد 400 دیگه اونا او أكاي معروف دوبرو پاجال و هم اکساک شو کنم من دارشی هم دا بود گوری هم پیشروی 5 أكاي نجوم مری من رقم 5 22 6 6 10 7 7 10 1 20 أكاي معروف çok شدم 20 3 21 çok 21 5 شو رقم 6 بریم همون میگه مکتوب مثل رقم خورد بشن بزرگ هم اکثر شوی پلنگ و زینده و سربلند خونه باشیم تو در این خونه و گوهر شد من دارشی لبگرد لو به زینده و سربلند و شکرمی من دارشی هم اکثر شوی پلنگ و دوستان و اینا یک دیگر میگه من دارشی زینده و شکرمی ما همون و شبای شوی پلنگ و دارشی من دارشی ای جون تو نگرد شوی پلنگ و اکو یک شوی پلنگ و هم اکثر شوی شکرمی ما زینده و شکرمی رقم 6 میریم هم قبول بولیم هم با پیشروی من دارش زنده و سربلند خانه باشیم توی در این خانه و باشم من دارش او میگه شروع نه أكاي جمشید چه پلنگ أكاي جمشید رقم یک دو أكاي جمشید چه پلنگ 100 رو دیگر نکجون من دارشی انا أكاي داره 100 دیگر نکجون من دارشی میریم أكاي گوش چه پلنگ 5500 دیگر أكاي نجوم چه پلنگ 800 دیگر أكاي سنجون 300 دیگر میریم اکو هم اکثر شوی پلنگ و زینده و سربلند خانه باشیم اون میگه من شوی پلنگ رقم 6 رقم 6 11 رقم 7 7 20 رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 آشا رقم 5 32 من دارش رقم 6 5 بغوز دار أكاي ونوز آشا آشا من دارش رقم یک لایک میدم و دیگه لایک رو پروموت میکنیم 5000 رقم 6 حرکت داشته شی پلنگو زنده و سربلند خانه باشیم توی در این خانه باشم
میریم درس میگیم شروع میگیم یا که اونجا کمو بود که تو دستش گرم میشه میریم درسی هم اکثر شده طبعا دوستو اویده یکدیگر میریم درسی daha gelmedi. Biraz yaşlanıyorum. Daha WhatsApp ne dönüşüyor? Moğol hükümet arz. Akar cavşe sağlık partisi, akar dalay şey falan olmuş, akar tecik, akar gır şey falan 5000 سیصد دیگر اونا. akar اونو 1300 دیگر اونا akar من دارچی. akar سنا şey falan 200 دیگر اونا. من رقم 6. رقم 6 20. رقم 7. 7 20. یک 11 د 12 3 21 4 11 5 20 سه و شاکه من دارشی پرایم بود پرایم به 21 زد من دارشی یک اپارتمان 1000 شام اینا که 1000 بود هایش اینا اکا در جوم شما شینا زنده و شکلی من دارشی اکا در زنده و شکلی تو میخین شینا تو میخینم جدیم اکا رقم 4 خولی شد بله اکا در جوم یه روز من نیست دست نشان میدیم رقم 4 خوله شد فلانگو اکا رقمی رو شما همه شد فلانگو رقم 4 میگیم او میگیم میره شد فلانگو زنده و سربالا و شکلی نه میریم اکا رقم 4 مو خوله شد نه اکادون رقم 4 مو خولی یک میریم دارشیم اکا اصلا به رقم بود بکشه نه یا هفته پاس میکنه رقم 3 رقم 4 میریم زنده و سربالا و شکلی دارش او گاب نیست اکا جمشیدو شپانجو اکتا بکشه نه نریم اکا داره شما تجربه اکا گل شپان 5700 اکا یونو شپان 200 اکا اسنا 74 او من دارش زنده و شکل ما هم اکثر شمانه دوست اون باشه که گیره دست دوست در پریشانی ها و در درماندگی ها رقم 4 میری رقم 4 21 اکا جمشیدو همجا اکا جمشید همه هست 5 رقم 5 شدنا 11 6 رقم 6 20 7 رقم 7 20 1 رقم 1 20 2 رقم 2 11 3 رقم 3 22 3 و 4 میریم رقم شما همه در بود بوری همه پیشایی اکای سنا تافتور شدن رقم 7 و 4 میریم او میگیم شیپالانگو زنده و شوی میریم اکای سنا رقم 7 و 4 تافتور اکا اون اکا جانشوری 200 میشه نه 200 میشه 800 گذار کنیم خود نه خود اون اکا رقم 3 شده نه در اکا رقم 7 4 خورمو چی 4 تو خود تا اکا سنا 4 تو خود رقم میکشه نه میریم در اکا رقم 4 اکا سنا رقم میکشه پانجون میریم اکادون رقم 7 مو خوله ادامه برین ایمایدون شیپالانگو 7 خوله میریم اکا جانشوری شیپان 600 اکا گل شیپان 600 اکا یونوس شیپان 100 اکا اسنا رکتا اکا رقم 7 خولی مونسا شیپالانگو رقم 7 خولی یک میریم اکا رقم 7 خوله شیرنا
آکاجون ما آکه راجع و رقم رفت بین دارچی آکه سنا رقم چور آکه راجع بو رقم هفت یعنی آکو رقم که من شده نه تا آکاجون رقم که شده پلنگو بین دارچی زینده و سربالان و شکلی من دارچی آکو رقم که این میگن شده او میگیم میریم آکاجونی ما هم اکساق شماده آکه اسنا چور اگه تاگیم شده نه انا 400 پارچه 300 گردون شکلان اکر عجب می پارتم به هم اکساقشون شده از زنده و سربلند خونه بوشه توی در این خونه و برا شمه دارشی او میگیم همه دا بود بوری همه پیشتوی رقمی چور رقمی چور 11 اکر امرود 500 پارچه 400 گشت اونا می دارشی رقم 5 11 تا رقم 6 10 رقمی 7 21 رقم 1 20 رقمی 2 21 رقمی 3 10 21 اینا میگیریم اکو وارا بدونیم مرحمت 300 روبلی او اکو وارا بدونیم مرحمت 300 روبلی شد تمام وارش رقمی 7 رقمی 2 میریم وارا درهو اکای گل رقمی 3 و رقمی 6 اگر درویم اکای جمشید رقمی 1 میریم دارشی اکای یونس رقمی 5 میریم دارشی اکای یونس شپان است 200 گرم پرتوی چور پاس میریم اکای یونس 200 گرم پرتوی میریم او اگه شیطان او زنده و شکل ما هم اکساب شده اکا یونوس اکا جامعه دوستان پاسه شده میریم خرکاز دا او شهاف میتونه رفتم نگم شیطان او حضور پانسان شده جامعه سلام علیکم او اکا جامعه شده کشان شده زنده و شکل میریم دوباره پاجالو کار دل اکا جامعه شده میریم هاف زر اکا میگم شده زنده و شکل اونو زنده و سربالان مشین میریم به جامعه شیطان میگم دوست آن باشید که دست دوست در پریشانی های در درماندگی ها نه دعوتی باشونه میرم اکبر ما چور خولی های یک دو سه اکر جمعه سوزش با خجام رقمی 3 و 6 اکر گل اکر گل 5500 من دارشی اکر جمعه شدیم 300 من دارشی 5 اکر یونوس شپان 300 پارتی 100 نمونه خواهی همه در بود بوری همه در پیشوی او اکر بختیو خشون اکر بختیو میری اکو میکفون کدور در 1800 رو شما همه دا بود بوری همه دا پیشتایی میریم دارشی ای او میگه شده رد زنده و سربالند خانواده شه میریم هم اقصاق شده شکنگو دوست آن باشکگی در دست دوست در پرشانی و در درماندگی میریم رقم 1 اکا یونوس ما اکا جون رقم اکا جمشید خیلی دقیقه بوده که مختار رقم 1 20 رقم 2 31 رقم 3 22 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 او نکنه رقم 2 او شاو 31 اصلا کارتون من ها داشت او شاکری انا جمشید بوی میرم هم اقصاش من کنه زنده و سربالا باشه من داشت بوده دوام بسید او میگم ای نه تو میشه نه میگم من داشت هم اقصاش شما دید دوست او موشکگی دست دوست در پریشانی و در درماندگی میرم هم اقصاش شما دید
Не можешь, а как jamşe реально zauşum. Hold zauşum. Dagon خوب پونه دیدم رقم یک زگیا. بریم. اکر جمعشه 300 شکریون 1500 1800 1600 گل مکه. اکری اناگه شپرم 5300 گل مکه. یونو شپرم $10. اکر سنر 200 گل. اکر عجب شپرم 300 گل مکه. بریم. هم نبود دوری هم رقمشه رقمی 3 10 4 رقمی 4 20 5 رقمی 5 20 6 رقمی 6 22 7 رقمی 17 6 1 31 2 رقمی 2 22 ve او چی سو داده بچه او شاتا بریم یکم بزرگ شد 5 پاس بگو اکر اینو دفعه دربازی تو سال بزرگم این دادم که موبایل دل تفتم بزرگم هم اکنیم هم بریم اکر رقم 5 خوله من رقم 5 خوله شکنگو نیموجی بیدن کورو چه سر من دار شورتر او شو اکر شورتر شکیدو بریم اکر رقم 5 دربازی کارتر خوله شکنگ اکر بیشتر رقم 5 اکر بیشتر رقم 5 خیلی خوشحال شده رقم که جون 5 اکتر من دار بخمون خودم گازان هم کنیم میشه میریم اکر جمعشه 1600 بود 2000 شدن اکر انا گل شپم 5100 اکر یونس کشان اکر جون اکر دیشود اکر دیشود رقم 5 اکر اکر اگر 200 دیگر اکر سنت 100 دیگر این دارش اکر دیشود اکر کشیدن این بدارش او این şey falan او میگم اکر دیشود 500 پارو 400 گشونه بیا کدن چه کتاب کنست که بیا کدن تو او اکر دیشود باشه böyle mikrofon şey falan. Bu rakam yazar rakam dı. Ko hamına bul bu rakam canşacım. Jondan ve jondan öyle gidiyor. Canım jondan ise rakam dı. Dı. Bis. Se. Bis dı. Ama dakika dili şu ama rakam çoğu. Bis. Punch. Da. Şaş. Dozda. Haf. Bis. Muvafık talab canım. Bis dı. Akvo var mı dönüyorsun sadırlı merhamet. Şey falan merhamet sadırlı akadını var mı dönüyor. وارد رقم 3 و رقم 1 من دارشی مرحمت اکو ستادی برام داشتینا اکل دیشو رقم 5 اکل گر رقم 6 من خب رقم 7 اکل جمشه اکل جب نداشتینا 7 2 soybu şöyle اکل عجب همینجا اکل دیشو همینجا شینا اکل جمشه دید اخو وارد رویم چون بریم اکل جمشه همینجا اکل جمشه دید اکل سنطلو خیلی 7 نت شینا چوری شی falan من دارش اکر عجب şey falan رقم 7 دارم اکل جمشه دوم تا şey falan گفت
Arkadaşlar pas kadar. Arkadaşlar buna çok şeyler pas yapıyor. Ya arkadaşlar faydalı. Arkadaşlar canım şöyle pas yapıyor. Ben dalşı. Ha bak sağ şöyle yapıyor. Ti خراب شد لایک نه خراب شد تمام اینجا بینه تو از اینا هم اصلا شاید کنه ما رقمی انا سه و یک ورق هست نشون رقمی شک بریم چون 5 دو نه 5 6 یک سه اخی جواب شده زنگه میدونم یک دو سه چهار 5 6 7 8 9 هم اصلا شاید کنه همون مگه میگه اخی جواب شده اخی دیشو شی 50 100 روبل هست از بسیار سو اخی گیر 4000 اکسل کس مثلا اوشا شکارا 1000 روبل رقم 5 11 تا 6 3 والی 7 1 21 در 2 20 اکا گر اوشا شده من دار شده من دار همون میگه شده پرانگو هم اختار شده رقم هم کنیم همون هم اختار شده اکا جانشه همینجا شده نشده جانم با پیش میگه من شده پرانگو زیندار پربالند خانو بولشه توی در این خانه مبارک شما در جام در گلو همون میگه شانس رقم هفت تاش بکنه زینده و کاربلند خانه بولشه توی مبارک شد در گلایکه ازده دریم نگه فراموش کنه کشنده هم اکسف شما دید Mine mana gazavu. Şarjda yapmıyor. Tibe kara gazavu. O akar ram. Şu akar ifra peş yok. Vara buç akar ram jo. Vara buç şu akar ram şu şeyler. Sözlük bak jo. Akar camşe hamca kacom. Hazır hashtag Alex akar ram jo. Şu akar jo. Akar gül 5000 şarjda. 4000 بله 4000 دوشی 4000 800 1000 5000 ششصد اونمه اکل بیشتر او اکل سنا شپان او اکل ادم شپان صد رو گلو می داشت اکل هم سوزش رو سلامتی چکار خدمت می‌کنیم اکل می‌ها وارا بود دکتر اکل می‌سیار بود رو که نبودی تا وارا بود رو اکل آدم دیده آدم دارن تاون دکتر اکلم اکل میاد 1800 رو شدن اکل میاد 12 اکل میده بسیار اکل می‌سی یوزا اکل هم سوزش رو اکل چو 20 5 20 6 11 شپانگو گابانی خویش کنه خواهی رقم 11 مردال بود رقم یک اوشان رقم 2 در رقم 3 اکل جانشه نیموشی بگو نیموشی بگو نریم اکل دیشو رقم 5 پاختوی شنا اکل دیشو اکل سنات اکل تمام چول پاس بونی گام اکل سناجون خشان شنا زنده بکنم من اکل رقم چول خولی شد 5 پاختو گام اکل دیشو 5 پاختو اکل دیشو رقم 5 رقم 4 خوله شپانه را بودی پاختو می اکل رقم 4 تمام اکل رقم 4 اکل رقم رکت شاش میکنه رقم 4 اکل من دارشید زنده و سربلند و شده زنده و سربلند خانه بود من دارش توی در این خانه مبارک شد رقم 2 از 3 میلیون اکل دلشاد اکل رقم بودن تمام میکنه زنده و شپانه هم اکثر شاید دوست اون مشکلی از دست دوست در پریشانی در آره اوغلاش خوبه همون میگه زنده و شفاهانه و هم اکثر شده دوستان آینه یک دیگر رو میداشت تمام اکل دیچه رکته میکنه کموشیدن بریم اکل جمشید اکل دیچه رو رکته که من گام برای که 100 بودم میرسم به دور میگه رکته میکنم تا میبره میره او خانه شده رکته میکنم اکل جمشید 2200 اکل گیل شیپان 5400 اکل دیچه رکته
اکای هم رقم 3 رقم 4 اکای رمزون پشت پارتو 300 رو دیگه شما اکای رجب شیپان آدمون اکای دیشو رقم کنیم هم اکثر شو شیپان زنده سربلند خانوبا داشتیم توی در این خانه مبارک همون میگه میشه هم اکثر شما ده تا اکای رمز 4 بگونه بیشه اکای دیشو رقم کنیم او اکای دیشو جوشی شینا او اکای دیشو اکای دیشو شینا میاد 400 رو دیگه های میریم هم در برد وری هم در پشتوی اکای جمشید همجا اکای جمشید رقم 3 3 10 4 4 31 5 5 21 6 6 11 7 آمادگی اکای پول 7 اکای دیشو اکای 1 1 10 2 رقم 2 12 چهار شاهکار من درس رقم 5 ای باشه بین ای برون چی ای اول برون ای برون اکو بخشن هم خدمت چی سوزی شراسه پاشن رو آدم کنیم اکو یارو تاش کنه ها تو بخشش شما برین درس نشه شما بده کیف نه تو زمین میشینی انا كمان مو بقى خلينا شوي خلينا نفهم اوشا هافتا گلیتون من اکر آقا پاسپورت شنا در کار ساختا او اوی وقت کردم که او اکر او یا پاسپورت شنا من داشت زنده و سربلند خانواده شین توی در این خانه مبارک شد او میگه میشه فرانگو زنده و سربلند شین انا مثل دروغوی دلم هفته باشیم یه درس رقم 14 اصلا پامشه پرنگ هر وقت شدید دوستان آینه یک دیگر میگه منشنا هر کی ما رو یاد کرد از اون وقت بود تا اون دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان رو گناه کنید من در هم وقت سخت شدنا رقم پای رفتیم او بگین شپرنگو زنده و سربلند و خانه آباد بشین توی مبارک شد بریم اکر جمشید و شیپان 2000 اکر گرگ شیپان 5200 دیگر اکر دلشوری و شیپان 300 دیگر اکر هم شیپان او 800 دیگر اکر عجب و شیپان جون اکر چه من دارشی همه در بود بولی همه پیشتر رفت رقم 5 5 21 6 6 11 7 7 20 1 1 12 2 2 11 3 3 10 4 4 11 20 او شرکم داشت رقم 6 ها اکر از الان پا شیپان رقم 7 خورشید اکر از الان شنار زنده و سربلند خانواباد شد توی در این خانه مبارک شد نبیگه جمعی گلم جانان لا با پیش اکو نام سیم پستوی من دارم اکو رقم 7 خوله من همه رقم 7 میگیریم اکر دیشون 7 گرم نیست آخر چنگو توشه شده همون خانه افتید حال میبینیم شکر
إنه 10 minut. Da. Çoğul. 11 شش من داشت 5006 من او 7 تغییر اگر کردم جو 7 تغییر تاشیدم من جونم لا با پی اکو هم اکثر شوشه پلانگو زنده و سبا اکو یک لایکی دارم دیم لاگو فراموش نکنید 5 اوشان یا کدوم 5006 من هم دا بود بوری هم پیشوی رفت 5006 زنده و سربلند سونا بودشه ای نه تو شده نه زنده بوش نکنید من اکای جامشه شیپان واس استالس براجون 1800 اکای جامشه آنجایی اکای گر شیپان من تا کدام 5000 دیگر اکای دلشو شیپان تا 700 دیگر 5 3 5 7 اکای رانس 700 دیگر من داشتم از زنده باشه اکای راجون تا میخوام هم تا به مهنا شرخم شاش 20 7 7 22 1 1 21 2 2 32 3 3 21 4 4 10 5 5 20 الکی برادر اهلی مو برادری مو شیپلنگو رقم دو اوش رقم سمری برادری مو اکل جامشه اوش بولدو من او بگه شیپلنگو برام سوندا گار رو دکه ده من برود اکل اده خود بود زیاد چون من دارشم اکثر شیپلنگو زنده و شکلون زنده و سواران رقم دیده رقم سمه اوش تاکه رجا کنید اکل جامشه ده زنده و شکلون هم اکثر شکل یک لایکه میده و دیم لگو پروموشن کشه من میره دار او هم اکثر شکلون زنده و سواران آنها بود دوشین توی مبارا شکلون توی مبارا این دارسی میره من رقم سی این نار تو میدونم تان تا پلانتان گفتن بران چون اکل جامشه نوشتی دا تلیفون نگوش داره چی شد نار اکل جامشه 2200 رو دیگر شد اکل گر شیپران 4800 دیگر من دارسی اکل دلچه رقم 5 شیپران 600 دیگر تمام گاب نیست اکل جامشه شیپران تویست 500 رو دیگر رقم اکل ران شیپران 500 دیگر تو 600 دیگر تمام دارسی اکل گاب نیست رقم 3 رقم 3 22 رقم 4 من اشتباه کنم رقم 11 شش من داشت این نرمه رقم 4 21 شیپارمو برو بزنی میری رقم 5 راست میری رقم 5 22 رقم 6 20 2200 که جمع شد رقم 7 20 رقم 1 10 رقم 2 20 اکادمی بور رقم کشید 22 شیپلنگو 3 و 5 برای که مرحمت برای مدل 300 روبلی اکای جمع شد و وارش داد وارش رقم 3 و رقم 5 میرین دارشی خطا پا اصلا کتون نه اکای جمع شد و داشتون نطور کام فهمیسی اکای جمع شد رقم 1 2 اکای رقم 4 اکای گوی رقم 6 7 تصویر بشکمیده اکای رقم 7 خیلی مهمتر اما میگه میشه پلنگو اکای دلیشو رقم 7 گابرش
کسب 1800 روبل شاشه پلنگو گپ تموم جون اول ترزا کس برای 300 روبل کارت گیر 1800 رو اکثر روش بزن میره مکدونی و هم اکثر شد زنده و سربلند خانوبول شد توی در این خانه مبارا شد ای لبوگری جایی لبوگری لو رقم دالشی ای خولای آزم آزا ای نونو دکتر بامازا خولای آزم آزا ای نونو دکتر بامازا بسا سامه برم نونو تکیمی پزا بسا سامه برم نونو تکیمی پزا میره دالشی هم اکثر شد ما زنده و سربلند خانوبول شد اکر کدومه که باشه اخمی شورمی 1800 شاشرین از زنده و شکفانو دوستان آینه یکدیگر میگه بندار شد میرید اکر جمشه شیپران افتار کنه اونا 1600 اکر جمشه جا 1600 روبل دیگر شیدن رقم چور اکر رمز اکر رمز تا شیپران جا اونا 300 روبل دیگر اکر گرگ 4500 دیگر 4800 شد رقمی هفت 200 دیگر اکر کس بزن آشنشه پلنگو 1800 روبل او میگه شد پلنگو و کجانه من زنده و سربلند خانوباد شدین طول مبارا شد رفتیم چور میکفو رقمی چور شدین 21 5 5 20 6 6 20 7 7 21 1 1 10 رقمی 2 2 20 رقمی 3 رقمی 3 21 اکدونو بالا 600 رقمی 3 رقمی 4 رقمی 7 بری برای 600 کی میدونه شی پلنگو برایش رقمی 3 رقمی 4 رقمی 7 برین دالش اکای جمشید رقمی 1 2 شی تمام درو میره اکای جمشید رقمی 1 2 اکو خطا اکای جمشید کی میدونه شی پلنگو خطا اکای جمشید رقم 1 2 درو رقمی 6 5 سویبوش 6 5 نمیدونه پاس میکنه اکو جون رقمی 6 5 دوباره خولیه دوباره 600 رقمی 1 5 6 5 خولیه بدون مکدونه ما اکد لیشول 5 درو وارده اکد لیشول رقم 5 کوش اکد لیشول شیپاران پارتوی 400 روبل دیگر اکد گیر 6 درو وارده بریم اکو هم درو وارده شیپاران او 3600 کنیدن اکد لیشول شیپاران جو رکت هم اکنی شیدن اکد جانشجون خیلی پلیس میرفت شیدن تیچو نه اکی گفتو بیا رقم نبوزن که پولس رو خواهد گرزون اصلا پولس رو شیدن 300 دلار شد پاک کنید رو شد میره مسئول ما هم مقصد شما دین دوستان آینه یکدیگر پاکی بیداری کرد بریم درشید اکای شمسولو کشان اکایون اکای شمسولو کشان اکایون اکای خولی نیست نه که صبر میکنم بعد یعنی برای معلوم میشه اکایون و اکای شمسولو کشان اومدی شیفران میره در زنده و سربرند و خانوبال شدین توی در این خونه مبارک شد اون میگه میشه فرنگو زنده و سربرند و خانوبال شدین توی این مبارک شد درست پرکن اول اکای شمسولو نمی رفتن با پاکشنه برای که ممکن
tak خودش رو چون کشیدن من داشت حالا کنار خودش هم فاکشه نه اصلا شانس کو من داشت هم اکثر شون سپران و زنده و سربلند و خانواده باشه من شیرنا علاقمی چور نشان علاقه پنج میشه پنج پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار اکای جمشیدون 1600 دیگر اکای دلیشو 200 داشت 400 پارت آشنه اکای گرگ شیپران 3900 او خاص گذار 3600 اون آشا شیپرانگو درن دالشی بولشی منش او مگه من اکای دلیشو نکردن هیچ که گفتم نمیشه شیرنا برن و فیاگونسی برن به کافون شیپرانگو اگونسی برن به کافون شیرنا اکادون اگونسی برن به کافون شیپرانگو او زنده و سربلند خانواده شد میکروفون شروع نه رقم 5 20 6 22 7 20 1 20 2 10 3 11 4 20 شش و شرخه نفرید اکه اگه رو شرخ و اون میگه نشه پرانه و هم اکثر فکره از زنده و سربالا باشه من شما خواهم اصلا کنگه رقم شش دادم رقم شش در بیتیزه شه پرانه من درشه اون میگه رو شرخه درشه بولش میشه زنده و سربلند خانه باشه اکران دو خود دیگه من ساعت خود جدی بشه پیروشکه ای انا نموشای اکای دلیشون پاسه کجون اکای دلیشون پافتو شینا 57 من شینا اشتاد 7 من اکای دلیشون پافتو به 600 پافتو من در شام اکثر شده پرانو زنده و سربلند خانه باشه اون میگه شیرون همه هم اکثر شده اکای جهانشه 200 گرم نشینا من دارشی بریم اکای گل 3900 من دارشی 3900 جمعی 3900 جمعی 3600 7500 تا 7300 رو دیگر اکای دلشود شیپران همه تا 600 پار 457 اکای رام شیپران 200 دیگر میریم آقا اکای دلشود جون اکای هفت بسیار هیچ اکای تا اکای گل برایش اکای بکنه اکای یک 20 دو اکای دو 20 سه 21 4 4 11 14 5 22 6 6 11 اکل میشه او شاشنا با 23 در خیلی 5 می ها دا بود دوی ها کشاری زنده و سربلند باشه اون میره جنون اینا با پیش میشه کننگو ها مقصد کنه شده سوخان ککک گزرون حکمی دارشی زنده و 5 در خیلی 6 کتاش میشه زنده و سربلند خانواده شد توی مبارک او میگه میشه هم اقصاف شما آمدین جانان ایلا با پیش جانان پیریود
او شاکان دارچی الله که گپ باید خود اکه جمشید اونا اکه اگر 5000 تا زوره میکنم 2100 دیگر اونا انا اکه دیشو شیپلان هشته اکه اما شیپلان 100 روبل دیگر اونا دارچی اکه جمشید رو کشیم اکه شانسوجو خونش شده صبر کنه وقتی بعد پیری میشه کجا آره کوزی اکه جون مسخره میشه نه آن چه شو اکه 5000 تا کشیدن او شاکا من 10000 تا دیگه داره او میگه شیپلان رفت کمی شش 10 7 20 1 20 2 21 3 10 4 11 5 21 اکو والا بده من همان 300 روی بچه او اکای حجو سلام علیکم سوال شما حجو سلامتی و صحبت خوبه من شو حجو نه بلاش رقمی 2 رقمی 5 هم اکثر شدیم چه باروش است اکای گل سه وشار ولی دو با موزیک آمدی ها نه دارشی اکای دیشو رقمی ها اکای دیشو رقمی ها اکای رام رقمی 4 اکای رام رقمی 4 اکای جمشید دوباره به 2 رقم شده اکای جمشید و حجوت گابریز اکو وارا میگم پیری بکن نمازخونی میشه فرانگو فاد داشت اکای جمشید رقم یک دوباره 2 شده من دارش او میگه شی فرانگو او میگیم کیا دو پاپو خاصه جو اکای شانسلو مگه کلمه که بعد پیری میشه نه من گفتم که کاکا پارتو خواهی میشه بعد سگم نیم ساعت پاس میون شما حاجی بوزیا دام از شانسلو چی بود چه نه او زخم نفته بعد بود بالا میون بود بعد پیری به موضوع که زنگ بزنم در واتساپ بنویسم کجا میونه که زنگ بزنم بوده دام که افی منم یک پروسه به زوک شکل میرم افی گوش نخوری اوه اکای حاجی به پارتو شده یک اصلا انا اکی شیپلانگو دنشون هستم بریم حاجی رکتا کشیدن اکای گل شیپلانگو 1500 روبل دیگر رقمی هاف اکای دیلشو شیپلانگو 500 روبل دیگر رقمی 4 اکای رمز رکتا اکای حاجی رکتا من دارشی حاجی رقم یک پول اومد دوباره اکای شانسلو 1000 پارتگه اکای شانسلو 1000 اکای رمجو هم پارتشا میکفونیم دیوانا دیوانا او دادی یگونا بله اکای رمجو بالا دیسا دو اکای رمجو میکفونوش پاپار شده نمیشه کجا حالا اینجا بی اکای رمجو شیدن بریم دو رقمی سه ده حجی آمده حجی چو ده حاجی غالی جان اینجا حاجی غالی جان 5 ده 6 23 7 ده 1 22 ده 2 31 او شبکه جمشید میرین دالشید اکادیمون پیری ببینم همین که پوزا کارتورا میمونم
بعد میام بوده دام میکنه شینا هیچ گنده چیکار تو بودیش وقت نموش کردیم اکای جمشه 1600 اونا اکای گرشه پلنجون 1300 اونا اکای جمش اکای دلشود بعد پیری وقتی رقم 75 پفتور شینا اکای دلشود جون بعد پیری رقم 75 پفتور شینا اکای رمز بعد پیری پفتور که پاس تا اکای دلشود 500 یا کدوم دوات سابق نرفتن که جوش نکردیم بیاگون چی اکای شمسولو amca که شمسولو اکای رمز پفتور شینا بعد پیری کردیم اکای گرجون میون زنگ بزن شینا اما اکای رمزون زنده باشه که جون گاوه تازه رمز خدا نگهان شینا
Akasach شما اومدین اکا حکیم وجود همینجا شیدم خدوم را خواهم پرکه اکای گرگ 6-3 1300 که جمشه خنک دی 1600 پوز هم اکساف شاید خجانه ما اوه که جمشه کدومه اکا بخلون مثل خونه هست شیدم معلومه چه کدوم اخوان خونه شیدم مثال میکنیم اکا جمشه همینجا اکا گرگ همینجا شیدم اکا اکی مرقمی 5 7 چون بوده بدونم اکا جنوی ما چای اکای جمشید کدوم اکای گرگاجون رقمی 6-3 داری بلین بچه نماشون نیوسیسم با کارتو پوشا اکای جمشید اکای جمشید اکای جمشید اکای حکیم همینجا اکای حکیمو او میگه میشونه اکا جان سلام علیکم نگفتی خودم پیش نه مکو شش بوشی گام نه شش بوز اکای بخجون زمین اکای اوچرشیم هوش رقم متر اکای بخجون یعنی کمی اکای بخجون رقم چیدا اکا دوای جون شو اکا جون اکا حکیمو سوال شما اکا جون سلام علیکم اکا جون اکا حکیمو اکا رقم 5 گفتی 3 دابوزی اخذ اکا گرگالی کگای 5-4-7 خول اکا دو شما اکا جون 5-4-7 اکا دوای جون شو اکا جون الحمدلله اکا جون شما سوال شما اکا جون مریم گرگالی همینجا اکا حکیم کدوم رقم گیشه 5 اکا حکیم رقم 5 بریم دالشی اکا بخا همینجا اکا بخا هست اکا دوای جون چون شینا این شکلی مفیده اکا عبدالمجید رقم 7-4 خوله اکا جون کدوم شما گیشه اکا بخا اوز بد اکا عبدالمجید یه رقم شخص بگی اکا جون رقم اکا بخاتی بو خولی شما رقم نگه میتونه اکا جون اکا بخا داوود شد اکا عبدالمجید 4 اکا عبدالمجید رقم 4 میرین دالشی اکا عبدالمجید رقم 4
Aka 4 git. Aka baxa 7 tabutu şeyna. Şey yokmuş okey. Ne boşa gelmez. Tamam. Akadyon rakami 7 مخوله şeyna. Akadyon alo tamam aka jamşid sözü خوش şeyna. Zinda boş şükür. Az ben perif kaldım olmadım. Çayken bolsa buradan gel şeyna. O hama pırşa gel akadyon. Hamı rakamı xıtı rakamı xıtı hama pıra rakamı yakdı. Tamam 1600 akadyon o xıtı da varız da. O bir de varız 1800 şeyna. 1600 ona xob. Xob akım ediyor şeyna. Haf. Akadyon mere şey parago rakami 7 مخولیم اون şeyna. Aka hakim şepa 1900 دیگه شونا. Aka do 500 par 400 دیگه شونا. Merin dalşi. O adam akadyon o. Sarış mekan şey palango yarım tanesi sarış mekan şeyna. Aka hakim ucu on şeyna. Aka hakim 4 hafta sana giriyorum. Tamam aka 4 hafta boşa. Aka hakim to 5 hafta 800 geldim aka. Vere xay boca sar mekan şey palango o hamda bu hamda pişeyi. اون مگه مریم ها مقصد شده من یا پردا مردم مقصود میگوش رو بی اون مگه خشای شده نه بریم دارشانه کن چور ایمانه بله اکه عبدو مالی جان چور اختر شده بریم اکو ها مقصد شده شده پرانگو زنده باشیم بریم به جنگ شده نه به جنگ مقصد شده پرانگو همه ده همه اکه حکیمو جان اون مگه شده نه اکه عبدو مالی جان اون مگه شده پرانگو اکه اگر اون مگه من وقتا که خش من شده وقت مخیش شده نه شف دما وعده بود که زورای من درسی همون مگه شده پرانگو زنده و سربالا باشیم اکو پیش از اومدن پیری رقم 7000 رقم 2000 رقم ما برای 1700 شده پرانگو من درسی اکو هم مقصد شده پرانگو لاگ رو میزنه و لاگ داره کنه داریم رقم سمی شده پرانگو هم مقصد شده اکه جمشید نمود اکه جمشید اکه جمشید چه نمود اکه اکه گل 6300 اکه جمشید رقم اکتده 1600 اکه حکیم 5800 اکه عضوه رقم 4400 اکه هم لبود بولی هم لپشتوی میریم رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 رقم 6 21 پس هر 5 داده بودیم 7 21 میدونم که همین ساره رقم 1 20 2000 دما داشتیم و خیلی پارس رقم 2 20 اکادون ما 21 اینا بگیریم اکو برام دادن 300 روبلی اکو با بوی بده با خیرش نکردن این فیلم برو با خیرش با برو خی وراش رقم 6 رقم 7 برین دال شکدنو اکو رقم 5 اکو دوم رقم 4 اکو گرگ رقم 3 شما دوریم بریم 4 5 3 دقت نمیشم اکو جمع شده و اکو جمع شده سوی به رقم 1 2 ولی اکو جمع شده و جون یک دو دوباره خلوص اکه جمع شده و یک کمی مدقیقی اکه وارادروی وزنی اکه همون او دوازده سر چی گو ما بودم میگی ندو مدر اکه جمع شده همیجا اکه جمع شد او مگه شد پلانگو هم اصطف شماده دوستان شده من رقم یک دو دوباره سشاولا خلوص آدامه بین ای میدان باشم مرحمت شده نه میگیریم به جنگیم می شد پلانگو ما با جنگیدن می فخر میگیم جانو میلا با پیش شاید پرانگو شانس چون هفته یک دو خونیم اکثر جمشید بوده کار کشیده بودم بودرو یک دو سه چهار پنج شش برین دالشی
Ako ham asla şuna aka hakim o şey paran pansa دیگه دونا رقم جا که عبدالمجید صادر رو دیگه دونا رقم جا که اگر 1000 او دونا کس بدن 1200 او شرف میشه پران رقم 7 20 3 بسیار 4 20 اکر از اوجا شما که رقم 5 20 رقم 6 12 اکو سه کور شکل بو رقم 3 رقم شما اکر از اوجا شما که او چادمون تا رقم خلوز تا شیدا او چادمون تا بید میمونه تا خلوش هم بزرگ کنیم سه تا رقم چوب هم در بود او مگه شی پران او شاکه گل من در 1200 برو من ما شدون هم اصلا شی پران او اخو چه هستم تمام اکجون اکر دواری اکر جواب داد شدمون اکر جالو سفان اکر اجاو ها اکر جواب داد شدم اکر جواب بکن شو شیدن رقم 4 میشه پلنگو 4 گل میزنه من دارم اکر گل شیپان 2000 اول نمونه اکر جامشو شیپان 1400 نمونه اکر حکیمو شیپان 300 اکر دوانجان او میرم اکرجون ما هم اکثرشون شیرنا زنده و سربلند خانابود شمیم رقم 4 10 رقم 5 12 رقم 6 10 تو 11 بخشش رقم 7 20 1 رقم 1 11 2 رقم 2 بسیار 3 رقم 3 10 اکو بو رقم 10 اکر او شمیم پراینا می دارش رقم 3 میریم اکر عبدالمجید پاسور شینا هم اکثر شینا زنده و سربلند خاناباد بشین توی در این خانه مبارک شد او میگن در او شد او اکر جمشه بیا بچه برای در خولی مونده رقم شینا اکر جمشه یک سلوچه نباشه اگر هر رقم بالا نکردی باشه گرم در کل مجید خوب بکنیم یا رقم در خطه بیده ورد و وقتی خود نباشه کنیم یک سلوچه هم بریم بروی میره داشتیم دست صدر بلا تو خواه میریم هم اکثر شده زنده و سربالا باشین او میگه میریم او تمام اکجون جمعیم رقم دوزه رقم سه میره شد پلنگو دافت اکجون لایک کمزه بوزه دوام میشه شد پلنگو هم اکثر شده زنده و سربالا باشین میریم او میگه شده او میگیم هم اکثر شد اکه گل شد پلنگ خیمه 1800 دیگه اکه جمع شده 1800 شیده اکه حکیم شد اکه جمع شده 1400 موندگی 1800 شد اکه حکیم شد پلنگون 100 رو دیگه نشیده اکه عبدالمجید شد پلنگ رقم میکنیم میریم تمام گرم نیست رقم 3 رقم 3 11 رقم 4 اکه عبدالمجید رقم 4 3 ولید رقم 5 رقم 5 11 6 21 7 20 1 11 2 10 اکادون بو رقم 4 رقم 5 بریم همه در بود بوده اکادون هم اکثر شد شیطانگو اکای جلاد همیشه شیطان میریم اکادون یک لایک بده میریم در شیطانگو هم اکثر شد زنده و سربالا میشه او میگه میریم اکای جلاد اکای رجب شیطانگو همیشه این اکای جلاد جو میرسیم خلوشا رقم تو میدیم کم کنه او پاوگین چخ چخ کنه یه خم به دوان نشین شیری نه اکادونوی ما میریم 14 رقم 5 میریم تمام اکادونو میریم در 14 رقم 5 اکای عبدالمجید همجا شناخته این نه تو میشه نه اون میگیم اکای گل شیپان 1600 اکای جمشید 1600 اکای حکیموجان 100 پارتشینا اکای عبدالمجید 400 مثلا دیمن درس اکای عبدالمجید همجا شنا اکای 5 بسیار 6 22 7 20
رقم یک گل خشیدو تا 20 رقم دو 10 رقم سه 22 رقم چهار 10 اکادون بارا بده سه سالون مرحمت شده رقم 6 رقم 3 بارا کرده رفتیم بارا جون شاشه پلنگو رقم 6 رقم 3 میریم دال شیرین دال اکا حکم 5 7 گفته حال چه برش بگی گفتم جواب نیست اکادون ما اکا جامشه گفته رقم یک در حال شوی گفتم جواب نیست اکا عبدالجون چور جواب نیست میریم دال شی اکا عبدالجون رقم 4 میریم اون میگم هم مقصد شاشه پلنگو زنده و سربلند خانواده‌شون توی در این خانه مبارک شد. من دارش هم مقصد شد اکادمی یک لایکی مثلا من دارش. او میگه شده او میگه کادو میده 1800 روش شما کنید. من پولی کرونا بگیرید. میریم. من جنگ اکاد دومالی جو من جنگ شده در اکاد حکم داشت. او میگه شده هم مقصد شما دوستان میگه یک لایکی میده و دریم لایک فراموش نمیکنیم. انا كان خمس شهر شو على كم هافي من ورايا اوش شواك هذا من داشي كان پنج هاف اكا حكيمو جو شي پلانجه مكوشي اكا حكيمو هزار سه سال كده بمو 600 رو دیگه‌اش اكا مكدا جمشید اكا مثلا 1000 رو دیگه رقم 4 اكا عبدالملک جون شي مثلا 100 رو دیگه من داشت اكا حكيمو وال شينا اكا حكيمو رقم خدمه که پوشینا راکت اکرایی خیلی باکجون هفت ده یا ده گازون یک ده دو 11 دو سه 22 دو 4 20 دو 5 21 دو 6 10 دو سه و شاکر گل بیمه ده رقم شد اون میگه شیپانگو میگه ها مقصد شنا زنده و سربلند خانواده شد میره می جنگل در شد شاکر گل گل شما دونو با پیش من در شد اون هفت پاس تمام اکر رجب فهمیجه اکر رجب بود اکر رجب فهمیجه شنا خواه ککم جمعه اکر رجب رقمی هفت همگی تمام راکت هم ککم هفت فایخده اکر جالات همینجا نقبات سر شنا اونجا اوچت کدوم هست گرب نیست اکر بیشه 300 هکتار اکر گل 1500 گوزاری 2500 متر 2300 دیگر اکر جمشه جون اکر جمشه تا یک کده دوارم بیان شنا یک کده که اوشان اکر حکیم جون 600 دو شیشه نه انا 1000 دیگه باشه پناه جون نمیدارشی اکر عبدالمجید جون شنا اولون اکر اکای علی خون شیب اکای رجبو اکر رجب شیب پناه 500 400 گرم رقمی ها
اکر که موجود 1300 روی که 100 minus 1200 میشه در اکر 2600 این اکر 302 این اکر 302 800 دیگه مخجون میره 500 توشا اکر که جو 500 دیگه انا تو 800 دیگه میره جنگ اکر که ابزمای جون اکر یاد شده که میشه یاد چابه کردیم بخشا رفتم پای میره دارچی چور 20 5 1000 اکر جمشید اختا 800 روبل دیگه دونه میره دارچی رفته دارچی 5 چای دوست اکر 5 22 چه اکر که موجود اکر 6 6 20 7 7 20 ده و افیخ مکدون افیخ بود اکر یاد یک 21 2 2 20 3 2 11 اکادون ما که باشه بول اکمی دو اوشان اکمی سمی او میگه من جنگل دارشه فلانگو زنده باشه من ما کو هم اختصاص شنا زنده و سربلند باشه دوست اون موشکی دست دوست اکا جان شما برام افیخ تکفو کردی سازمان دوجا نویسگی خما خونده بخدمتون برام افیخ تکفو کنم ولی اکا گرگالی 5000 ارقام شش میشه اینا او شاکه حکیم فهمیدیم او 5000 شینا بله دونه 5000 کدونه ما 5 با 20000 شینا اکا جامشه ختم گاوشان باره پول شینا بله کو پاما اکا جامشه باره پول شینا اکا رقم دیگه یک دیگر اکا گوش پنانگو 2300 2100 دیگه دونه اکا جامشه رقم یک دیگر 600 دیگه دونه اکا اکنجا 1300 دیگه دونه اکا عبدالمجید اکتن که اکا رجب شیپلان 300 دیگه دونه من دارشی جامش رقم 6 6 11 7 7 11 1 21 2 رقم 2 21 رقم 3 20 رقم 4 اکا عبدالمجید مو 3 ولید رقم 5 12 اکا عبدالمجید رنگ دو فرد که اوش رقم داشت رقم 5 همه دبور دوی همه پیشاره شده او میگه میشه پرنگو زنده و سربلند و خانواده توی در این خانه مبارک من دارشیم و بگرد جا بگرد لب بگرد او میگه چون اکا اکنجا 5 چکا شینا بریم همه 5 ناو داشته سر 5 ناو داشته سر اکا هیچ چیگه پای چه چیگه پای کبز ماری جون بریم او شواشه من دارشیم اکو لایک رو زیر میکنیم لایک رو آره خیلی پای میریم بیش رفتن boço kaşığı aka akım boço kaşığı falan aka akım vale se vale zado sakadonu mamen darçi aka akım jun boço kaşığı aka gir şey falan hazır nesat gadona aka camşe şey falan aka camşe rakam yakdı çorsa aka akım jun hazır desat aka abdumali şey falan çorsa aka acam şey falan desat men darçi Nas خونده برات 5 میگه نه اکای حکیم اونجا 5 به من درا برای خطو اکا قبل سال شده اکای 5 مگزود 5 با 20000 دا 20 6 21 7 21 1 او میگه دا رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 ای بچا چه پرنگو میدونیم 200 روی سربر رقمو 200 روی سربر رقم مرحمت او میگه براش رقم 6 7 3
4 بریم دارچی ورم دو شیپالانگو آکادیونو دو سادلی ورا سویبو رقمو 21 21 21 21 правильно آکا اکیمو 5 بریم دارچی ورا به تاج رکب مالیک رقم یکی دو سویبوش آکا جمشید رقم یکی دو کدام شو کشینا یک ده هارش گابنه شارژ ده هاف میری نشان دو توی آکادیونو ما همه دا بود بوری همه دا پشتهاش شینا زنده و سربالا ماشین آکا حکیمو باور میکنه که ما همه سو آبش چورینیم سوال خوکاییم تو سرم رنگی بانکای تماش دیگر حاجی ساعتای چند مقام کنیم فیلمو ساعتای 4 مقام کنیم ایست زافتا که اگه خوندون تورا کنیم نماز خوندون ایست میمونه شما ساعت 5 چند میشودی خواه کنم دهینی دقیقه شد 10 دقیقه 10 ایستی گروه کنیم بریم اکوی من هم اکسان خیلی شیپالانگو زینده و سربلند خاناباد شو یک لایکی میتونه شیپالانگو یک لایکی شاش هفت میشه اینا شاو دو سهر اکاکمو اکایم 5 اکیمو شیپالان هزاری او نمونه اکای جمشه شیپالان او نمونه من درسی همه دا بود بوری همه دا پیشنهایی من درسی اون میگن شیپالان دارتن اکایم هفت 11 یک شب سهر او ممکن اکایم یک 22 2 10 3 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 22 اینی میخویم بگیم شیپالانگو 600 مرحمه اکاجانو با ورم دو 500 توی ویش هزار بخشش 500 ورم شیپالانگو ورم رقم 1 رقم 4 500 ورم اکاجانو من سویبو رقم 500 میدوریم اکا اکیمو 5 مریم اکا اکیمو 5 اکا جمشه 2 اکا گل 3 و 6 مریم اکا جمشه 2 اکا گل رقم 3 و رقم 6 مریم رقم 7 خولی مونسه دوای 500 رولا رقم 7 دوای 500 خولی اکا جلو همجا بدور شینا مریم 7 دوای 500 رولا خوری یای 7 اکا جلو 3 تقسیم کن اغلاش کن تمام اکا جان سخان کاکای حسون خوی 3 تقسیم خوی 4 تقسیم کن شینا اکا سخان کن شینا مریم زنده باشین اکا جان زنده باشین اکا دوماره زنده باشین اکا گلگلی زنده باشین اکا جمشه زنده باشین اکا جلو مریم دارش هم اکسا فرکنم مریم دارش 3000 اشار کده میدونم او میگیم شاید سپیده 3000 اشار 500 کمی داشت شیپالانگو 500 رولی اکا جلو 75 گروه شینا میگیم کاش سپیده 3000 اشار شینا مریم رقم 1 نشون رقم 2 شیپالانگو 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 بریم هم کساخ شما اکا جمشه 700 پافتای مریم اکا حکیمو شیپالان اکا 5 اکا حکیمو جان اکا جان اکا جان 500 دیگه ای بلا شدن کمتیش کردن کسی تحتیج نکن اکا حکیمو 500 دیگه مریم رقم این اکا جمشه 700 پافتای 200 دیگه نمونه اکا شانسو جان خوشو اکا جان بیو خولی شما باید یا اودان رقم تنشیدن اکا گر شیپالان
900 دیگر اکه جالو 2740 1500 دیگر اومد اکه شانسو کم کم افی تپش کردم اکجون اکه حکیم وجو 500 اکه میده اکه جمشید 200 اکه گرگ 900 اکه جالو 1500 مون میریم اکه او کدوم از او شما 1000 او میگه میریم میکرفون شه پلنگو 5 4 اوکی 500 بیده تمام میریم درشی اکه میده اکه جمشید مگه اکه جمشید 20 اکه جمشید رقمی 3 10 رقمی 4 31 5 10 6 11 7 21 1 12 او اکه عبدالملک شیپران اوش چواکا رقم 500 اکه حکیمو بتیم میره دارش اکه عبدالملک اوش آشینا 200 هزار بود او میگه میشه پلاگو هم اکثر شده زنده و سربالند خانواباد بشه میره میجنگیم دارش اکو اکه جلاجو میرسیم هیچ جانبه اکه اودان خیشه نه رقم بشه پنجو میریم اوش اکه عبدالملک میره دارش زنده و سربالند خانواباد بشه نه کمک کردم یک لایک بده و دیگه نگو فراموش نمیکنیم من دارش رقمی گرد 500 اکه حکیم میشه پلنگو 500 اکه حکیم فای من دارشی زنده و سربلند خانواباد بشه من دارشی اکه گل شیپلان 700 اکه جمشه شیپلان او خجالی من اکه حکیم جون شیپلان 500 بود 900 دیگه میشه 500 اون پاکی جون اکه عبدالملک شیپلان 400 داشتی 2800 دیگه دونه اکه رجب و شیپلان 100 روبل دیگه دونه من دارشی ولی اوشا همه تو داشت میشه پنگاه رقم 5 12 6 10 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 گرم بزن جوشون اکه شانهرون خلاش شینا شاکه کو 20 بعد دیوارا که میشه که میجو خوب که جون 20 12 بگیریم یا بگیریم 11 بگیریم اینا بگیریم اکو بالا میدون شی پلنگو بو اگه چخاطر کنه چاکه جامش خانه شینا بریم بالاش ده رقمی 2 رقمی 4 بریم اکه جامش رقم 1 اکه رقم 5 بریم سویبون اکه گل تامجا اکه گل بریم اکه گل رقمی 3 و رقمی 6 بریم هاف اکه رجب هاف تامدو شینا اکه رجب هاف تامدو اکه جون نه سات ویدا tamam iyi bra ما گفتم بادی 1 2 3 4 5 6 7 8 9 o zaman yani ne dağışı akar canım haf gaz neyiz böyle şey parangı mecange dağışı hem aksak şöyle arkadaşım yaklaşık mesela şey parangı yaklaşık mesela ben dağışı au mege şöyle هم aksak sonra kadın mesela hazır haşlar o şava ben dağışı canım ila bafet şeker la bu gello ya خولیش هم اکه جالب اگر بزنم اکه جالب خمولش هم بشکنه درسه زنده باشه که پلنگو هم اکسخ کن شایده دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درماندگی من درسه هم اکسخ کنه او میگه شه پلنگو او میگه زنده باشه که جونه من هم اکه شه پلنگو رقمی
دو نشان رقم 3 بریم. بله دو نشان رقم 3 بریم. او شاک هزار 1800 بشه نه زنده و شکم درشی رقمی یک اکای جمشید اکای جمشید رقم یک شید پلان که باشه کجان شانسی پس چه نه 1000 روبل اکای جمشید جان 700 دیگر اصل است اکای حکیم و شید پلان جان 600 روبل اصل است اکای گرس 100 روبل اصل است من درشی اکادونو هم در برد بوری هم در پیشروی اکای جلو جان 1200 دیگر نشینده رقمی 7 فراموش کردیم اکای جلو رقمی 7200 روبل دیگر من درشی اکادونو من به کفونشا کادونو او شا اکای جمشید من اکای جمشید من جنگن شی پلان اکای جمشید من اکای جون من رقمی 3 22 4 20 5 20 6 21 7 11 1 21 2 11 سه او شاکر گرگ به داشته رقم 4 برد بوری او مگه شی پلان 1800 او شاکر گرگ میگه پول پاک اکای عبدالملک پول پاک اکای عبدالملک من تا 1800 اکای جلود همیشه اکای جلود تمام اکای عبدالملک من تا شیمه رقم کردیم ما خب گابرز اکادمی دارشی گابرز اکای جلود رقم 4 میگه شیمه من دارش هم اکثر شون شی پلان زنده و سربلند اکای عبدالملک من شیمه پول تا میگه اکای جلود رقم 4 میگه اکادمی او تمام شیمه رقم 4 اکادمی اکای عزیز دیدار خوشا اکادمی من دارشی اکای عزیز اکای امیموشا اکای عزیز اکای امیموش یا اکای علی جون من دارشی رقم 3 رقم 4 میشه پلانگو او مگه خوشا شه پلان اکای عزیز دیدار خوشا اکای همین آدم آدموی اکای علی جون او اکای علی جون خوشا شه نه تو دوست اکای بریم اکای گرش پلان 102700 روبل دیگه دونا زنده باش اکای علی جون اکای رقم که دو شه پلان 500 دیگر اکای حکیم شه پلان جون 600 داشتی 800 دیگر ای اکای انا گرگالی جونز 1300 اکای دیگه 1400 دیگر اکای من دارشی اکای عبدالملک جون 2800 پاتو اکای انا جلود اکای جلود شه پلان رقم 4 1100 دیگر اکای رجب شه پلان او میشه من دارشی اکای علی جون دیگه کور بولو 130 جان نازا به رقم 4 20 5 هم اکثر شده نه 5 20 6 رقمی 6 شده 20 7 رقمی 7 21 1 رقمی 1 30 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 22 رقم 1 او شاکر رقم 2 میریم ها اکا علی جان چاله کن شده او چه آدمانو تا شده پالانجو بعد یک آدم ها یکی منصور های وقتی شده اگر ها بگود بریم اکادیونی ما ها مقصد شده زنده و پرپالند خانابو بشویم کل اکاد 2800 رو کنیم تمام اکادیون باید یک آدم خود اکادیون 2800 کرد اوش شاکر مالک بریم درشه او مگه شده پالانگو زنده و سربالند خانابو بشویم توی در این خانه و گولا شده درشی لابو گلیجا بگرد لابو گلیجا لامگه خانه از آمازن اومد تا بازار زنده و سربالند بشویم او بچه بیمارش در رقم یک رقم یک بچه بیمارش در یک اصلا رقم 2 میشه پلانگو زنده و شکلون ما آباد دشمن میره در رقمی 2 هم اصلا شده پلانگو او مگه میشه او مگه اشکال اکای گل شه پلانگو اختای اونا 1200 رو بجگار اکای جمشه شه پلانگ اختای اونا 100 رو بجگار
Belki arkadaşlar kartını al. Belki oynatın. Bakın froş aldım. Akay hakim uşey parajon. Memata hafsad rubl digar. Akay ana jarod. Memata hazır. O akay raja uşey falan akse kalam gibi darşi. Akami dı. Akami dı. Da. Akami se. Akami se. Biz. Akami çor. Akami çor. 12. Panj. Akami panj. 22. Şaş. Akami şaş. Da. Akami haf. Akami haf. 11. Yak. Akami yak. 20. پنج رو شاکدون من داشت کارتا نه در طرف خوش شامل میشد کارتا پیش پیش شد بود دو حالش رو من داشت من زنده و شاکدون ما oş şavaka hakkı ucuna mı oş şavaka Sultan Bülbül ve Gemel Darşı من مکدونم از زنده و سربلند خانه بود داشتن توی در این خانه مبارک شوم لبگریجا بگردید بریم خولای اعظم ازان اونو دکتر بامزا دکتر تامه بران اونو تکی میپزا eller tomin canının illa bakış ve mereğin dalşı bolşimenşi mereğin dalşı bolşimenşi ve makacının ham aksakşının yağdı se çol pan şaşa faşne da yoza doğuza senza çolda ponza şonza da islamızda biz isyak ve makacının ham aksakşının zindan sarbalandı konu boşe tuy darin konu boşanın dalşı لابگردی من داشتی رقم پناه دار رقم شان شیپ پلنگو میری همه دا بود بولی همه دا پیشاری او میگه من داشتی همه کتاب شما شما زنده و سربلند خانه آباد بشین او میگه من کتاب یک لایک میده من داشتی اکر علی جان همجا شیدن رقم پنج اوش شامی و رقمی شاش میری Pardon zat kormuz. Pardon zat kormuz. Akar gir hazır diğer ona. Akar canşe şey falan 700 ruble diğer ona. Akar hakim o şey falan canşe 1100 ruble diğer. Akar calo şey falan 100 ruble diğer. Akar acaba füjoş ne kadar ma? Akar 500 parçayı da meşe 400 ruble diğer. Ben dalşı. Doğru. Ha bronza. Neydi mesela? Akar akıyor musun? Benim. Rakam şaş. Şaş. 22. Haft. Haft. 12. Yak. Yak. Da. D. D. Da. Se. Se. 11. Rakam çor. Rakam çor. 20. Rakam panj. Rakam panj. 20. Akademi bu rakam şaş. O şaş rakam haft şöyle. Hamıdan bulguri hamı peşleri şöyle. Zinde و سربلند خانواده باشیم توی در این خانه مبارک شد همون میگه میشه در طرف ها برو نیست شیرین عرب کشید ما در اروپا این شیرین هم در اروپا به محکوم هم اکثر شد زنده و سربلند خانواده باشیم توی در این خانه مبارک شد همون میگه لبگریجا میگه خولای اعظم میگه نونو دکتر بامزه دکتر همه بر هم نونو تکیم پزا همون میگه داشته شاک زن رقمی حافظ اکر گرد او شوا کارتا ناکنم خوری رقمی شوا میریم زنده و شکرانو آباد باشه رقمی هفت میریم رقمی شکستی اکر اکتا اونا 1400 اکر گرگ اکر جانشجان 500 اکر حکم و شیپران رقمی 5 اکر اکر 1100 میون اکر جان ما دوباره خیلی رقم میوز کردم 1100 میون اکر جان 1100 اکر جالوجون 800 میونا اکر رجب و شیپران 300 رو دیگر دونا من دارشی هاف رقمی هاف دا
یک رقم یک 30 رقم 2 رقم 2 10 من در تو باور دارم که اگر تو میتونی رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 شدن رقم 6 11 اکادون بو رقم اوش رقم 2 میری اکو یک لایک میذاره شیپالانگو لایک رو فراموش نکنه لایک میذاره شدن زنده و سربلند خانواده‌شون میرن در شکل رو هم اکثر شما این نه تو میشه پلنگو زنده و سربلند شکل ما سیم دوبرو پجار بیامونه یک سی نه بچه همین یک تو دیونه شکر یک باید شده میدونی که توقف بکنن شرنا هم اکثر شده پلنگو زنده و سربلند خانواده‌شون تو در این خانه مبارک شد اون میگه شه پلنگو در چی میره مکدونی من یک تا رقم میده میشه پلنگو زنده و سربلند خانواد بشین او میگه میشه نه هم اکثر شده دوستان اوینه یک دیگر رفتن درسی اکای گرگ شیپاران 1200 دیگر اکای جمشه شیپاران 900 رو دیگر اکای اکیون هزاری اول اکای عبدالملک اکای جلو شیپاران 700 چرا بالا زد کو اکای رجب 200 میرن درسی میرم رقمی 2 رقمی 2 مدونه شده 2 دیونه باشه 10 3 ده تویز 21 ترینکش کجه 4 4 20 5 5 10 6 6 22 7 رقمی 7 شد پالانگو 21 رقمی 1 رقمی 1 10 اکو بو رقمی 2 هم دیونه شد شد پالانگو نه درش رقمی 3 هم با در مردو رقمی یک لکه بده شد پالانگو زین لکه فرموش نمیتونیم او بگیم شد پالانگو او بگیم هم اکثر شد شده زنده و سربلند خانواد شد تو در این خانه مبارک شد او میگه میریم این نه تو مکدون زنده و سربلند خانواد شد این دیونشی یوشید اکر شهرخوجان خوریش هم اکتر دیگر شدنم رقم خوری نیست اکدون همین اکدون ما برای التماس اکدون خوریش هم لبو رقم خوریش هم کدوم مثل بودی شدنم رقم یک در رقم 2 میریم 4 لیج 4 بر پدرش نوات نمیگیم میریم رقم 2 در رقم 3 میریم 4 لیج شدیم 4 ایزور شکست دیم آب تو میگیم این دارشیم آن کلیچ رو فوریدش یونه رقم 6 اکدون 1600 اکای جمشه شیپاران اکای گل کویدوفی 1000 میریم درسی اکای جمشه 900 1300 میریم درس اکای شیپاران جان 900 اکای عبدالملک اکای جمشه شیپاران 600 اکای رجب شیپاران 100 میریم درسی اکو هم اکثر شیپارانگو زنده و سلامت باشه رقم 3 3 11 4 4 22 5 رقم 5 21 رقم 6 6 20 7 رقم 7 20 1 رقم 1 10 2 رقم 2 10 اکادون بو رقمی 4 اکا جلوجو او شاشه اکا یک لایکر داشته پارانگو میره در زنده و سربلند خانواده‌شون جانان ایلال ده در زونه بیان ما با تو میفخریم هم طرفا روحان جسمان او میگه میریم زنده و شکوی ما زنده و سربلند باشین هم اکثر کنید توتان باز دوستان باشه دوستان مهربان کنید در جهان بدون شدن مشکل است مشکل آسان کنید آسان کنید من در شهر نه تون شده نه اکا اکنجا خونه ما دیگه در جای کاری شده نه اکا 14 اخیر پامکه جلاجا اون شاشه نه او خوردم اکا گل شیپاران اختم اخیران کوشی 800 رو دیگر اکا جمشه 1100 رو دیگر اکا اکیمو شیپاران جا 800 رو دیگر
اکای جلال شیپران 1100 روبل دیگر اکای رجب شیپران او من دارشی 5 رقم 5 10 6 رقم 6 20 7 رقم 7 10 همین تاف 5 چوکرای کسیجه چی یک 20 2 رقم 2 22 ben kartam oluyor ama kartam şurası konuşacağız. Rakam ise 12 çok 22 Arka yol همین شعرده شناد در اویاد شعر اویاد برسری فرزند odan der اویاد هر چیز ولی شش پلنگ رقم 2 رقم 4 میرن دارشی arka hakim 5 arka gül 3 و 6 میرن دارشی arka جامشه 1 میرن دارشی 7 پاستا میرن مکانه رقم 7 پاستا داره ستادلا میرن رقم 2 نشون رقم 3 میرن Akıl kadını da o şahı fazla akıl bir aymaydın. Rakam haf davara seferma kolaka hakim haf tabii. Tamam hakim rakam haf böyle davşı. Au zinda o sabalan konuğu sen tuy davet kona bu borak şah la recep gele la gedlo. Kolay azamazan onu dikkat gamazan dikkat tamam varan onu tasmime fazla böyle davşı. Na ton şey palango. Zindan şehre, zindan sarbalan için, onu obol için, pul mübarek şah. Ve derş, au, megen şey palango. Ama ki şehirler ki bu şeyin rakamı dün varan şurada rakamı semerim. Hamada buri, hamada peşravi. Mere derş, hama kasaf şama değil. Ve zindan o şakayı var yapayım. Rakam 5 rakam hakimu. Hakim rakam 5 şey falan temuna 700 روبل دیگر. ای استغفر. Ya rakam üzerinde. Hafta 5 şey falan 200 روبل دیگر. Verin. 3 و 6 rakam gör 100 روبل دیگر. Rakam 1 rakam jamşe şey falan 800 روبل دیگر. Ve 1800 aşağı. Ne gırgali ay dina. Dina fakat kısa. Ve rakam ise Hamada burada hamada peşere 1800 rakam ise 20 rakam 4 20 rakam 5 قصير 20 6 12 7 20 Yavaş 8 jak 20 200 Roma Se jakąś pikrę do szasza 20 jak Seza osza au 20 jak osza aka merin Pravina Alaka mesela aka camşe osha şayna men dağışı au megin dağışı yaptı zinda oluşun Bale rakam za rakam semerin osha Düzamın rakam semerin şöyle rakam semerin Sezamın rakam semerin ulan Ha aka gel pafto Gavre zutu du babisa rakam semerin او میگه میشه پرایو او شاکا داشتم bakdı ne diyor bir ya ne darşı akar acaba pafto akar gölge akar acaba vakit tabii o şu akar zor akar bir zor akar gül şey falan sade pafto akar camşa şey falan daha zor şaşsan deşe daha zor çoğulsa da ona akar ki ucun story buraya asalız Rakam 4 akar jalod akar 1000 دیگر اونا akar acaba vakit tabii ne rakam ise akar gırg akar gırg da rakam 4 12 rakam 5 21 6
22 7 20 1 20 2 یاد اونای 10 شانش و رقم 7 بریم. او میگن شیپالانگو او میگن ها مصطفی شده نه زنده و شکلون یک لکی بزن شیپالانگو کیک بود پاتو اکای علیفون میرم اکادیون من هم مصطفی شیپالانگو زنده و سربالند خانوابا بزن کوی ببورا شد من دارست رقم شرط رقم 7 بریم هم در بول بولید هم در کشتیان شده نه زنده و شکلون من هم مصطفی شو ودین میرین دارست او میگن شیپالانگو ها مکتب 205 شده من دارست زنده و شکلون ما توتال دوستان گونه کنید دوستان مهربان بکنید در جهان به دوست بودن مشکل است مشکلات خیلی کسان میکنید نه دارشید اکادون رو یک لایکی رو دادم و دویم لایک رو فراموش نمیکنیم میرم رقمی 7 اکای گل شیپالان میمون تکجون مینوس 300 دی مینوس 300 بشه 500 رقم 300 روبل دیگه رقم من دارشید اکای جمشیدون 2200 رقم من دارشید اکای حکیم شیپالان او اکای جالود شیپالان نه 100 اکای رجب 100 دیگه ماشینه من دارشید هم در بود بوری هم در پیشتایی من دارشید او میگه شیپالان هم اکساق شده رقمی 7 7 20 1 1 21 2 20 3 3 20 4 4 22 5 5 21 6 6 21 انا که کدونه ما بول رقمی 4 او شما 23 من دارشید او خواهی شما بگینید که او خواهم یک شب یا هم اشو نگوش کنم بگین تمام بگیم آماده نمیتونم بگین یکم دروغ بگین شوخی من رقمی 4 دار رقمی 5 شیپالانگو 7 کسوف نگه هم اکساق شده زنده و سربالند خانوابا بسین تو بودم حافظ اگه لیگود نیستم لیگود حافظ چکن اکای حکیجو نخواهم چکن شیده چیزی میرسه اکادونی ما میرم اکتو هم اکساق شده یکون لیگود پنج اکساقش نفاقم لیگود نیستم اکای لیگود چه اکادون اکای حافظ جون اکای حکیم جون میریم چون اکای پنج میریم اکای رو ما سلام علیکم خوشون اکادون میریم او میگه اکای گل شیپالان 100 نمونه اکای جمشه شیپالان 10,000 او نمونه اکای حکیم شیپالان 100 نفت شیدن رقمی اکای جلود شیپالان رقمی 4 1400 دیگر نمونه اکای رجب شیپالان او نمونه درسی اکای رمجان رقم خونه شیدن سب رقم شکل رقم 5 21 شو اکای رو من برنس اکای دو شیدن ادام اکیم رقم 6 20 یا ادام هست های 22 اکای علی جان در دو ادام توی رقم 1 21 رقم 2 20 اکای علی جان رقم خونه شما بشه رقم 3 22 رقم 4 20 اکو بارم بود اکای علی جان یا اکای سوکم اکای میدونیم که اکای رو ما بریم مرسی اکای علی جان خالی شاشیدن وارش داشت پلنگو رقم 7 رقم 3 اکای حکم جان از این لیگو چه شیدن اکای جمشه رقم 2 اکای جلو 4 اکای گل 6 بریم اکای جلو رقم 4 اکای جمشه رقم 2 اکای گل رقم 6 او میگیم هم دروم اکای روماجو هم دروم اشینا هم دروم اگه 3 او 6 نفر داره می داشتی
او اگه چه پرانگو هم اکثر شد اکثر که همه جا شدن ساعت دو ساعت کم شدن من داشتی او میگه زنده و سربلند کدوم ده 1800 روش شدن من داشت زنده و سربلند خانواده نشین تو یعنی خانم مبارک شد او میگه شد او میگه نه تو میشه نه زنده و شین پنج بالا که اکو 5 اختر شدن 5 اختر شد من داشتی هفت میشونه اختر یکی زنده و سربلند میشه کدوم یک لکه بزنیم اخیر من صبر بکنم کدوم پاوش شمه خوری میشه بجنگه شدن من رقم یک نه یعنی بوله هر در بوله هر برای کلام بو برای میگم بو برای شدن من داشت اخیر که اونجا شی پرانجو 400 اکثر که شدن انا رقم 4 اکثر جلود اکثر جمشید او اکثر جلود 1100 دیگه اونا اکثر جمشید رقم یک دو 1400 دیگه اونا اکثر گیر 200 پرتوی اکثر گیر همینجا میریم کدوم ده اوشا 1800 هم در بور دوری هم در پیشروی رقم دو رقم یک 11 رقم دو 10 رقم سه کرور 4 21 5 10 6 12 7 20 اکو بو رقم رقم 4 او شاکه گل من داشت سه دو اکر گل نشد اکر عدم نکنم گفت شدن نه او شاکر گل داغ نیست من او میگم میشه فلانگو زنده و شکدونه من داشت نه تو من او میگم اکر عدم پاپتو شدن اکر رو ماجو داخل خورش شدن نه شکدونه او شکر شدن اکر دست دادو پایین ده خونش کو فقط من داشت اکر عجب اکر ها گلی نمیشه شدن خود خان گل کم پوش نپاس اکر اکر عجب نمیشه شدن ها دو بکار دو ولی دو سزا شما یه ولی تو فکر کنم با میذارم میشنم که آخه باید ممکنه شده میری تمام به گوی خامی که شما من داشتم اگر پافتورا کردم بیام اگر گل مینوسی 200 شینا میشه 500 اکت 1500 اون 1300 1000 او نه 1100 دیگه نه او 1100 دیگه است اگر جمشه چه پلان 1200 دیگه اگر که موجود شه پلان 400 میشه که 300 دو میشه 100 میشه 200 میشه کنیم اکا دوباره شیپاران اکا جواب شیپاران هزار اول نمونه اکا جواب پافتار کنیم خیلی چند خونی باشه سه کرور بود اما بیست تا سه کرور چور 20 5 نما داش خوندو 20 کو هفت که چه به هفت خاکی کنه 10 هیچ ندو که دو رقم یک 20 رقم دو 20 رقم سه 22 اکای منصور همینجا که منصور اکای منصور همینجا شینا او شاکم یه داشتی اکای شانسلو تویز اکای شانسلو بزنموش اکای شانسلو همینجا که شانسلو بریم اکو هم اکس اکای عجبجا پاسشو که شینا اکای شانسلو همینجا شینا بریم اکو اکم سه او شما اکم چون بریم زنده و سربلند خانوابو شین او بریم داشتی اکای شانسلو همینجا که حالیش کن صفا اکای حکیمو چرایش که شینا هفت هم میگه که حکیمو ها بله اکای شانسلو همینجا که شانسلو
بریم. اولا که سفردون که اوشه خیلی بریم چیگر میشه کنیم. اکر علی جون همینجا اکر علی جون. اکر علی جون به هفت روزه میکنم. این وقتی چه شانسو بود. پلا پاپتای خیلی یاد نمیشه خیلی. شانسو. اکر علی جون. چند دامه. دو آدم دیگر که جون. اکر علی جون رقم هفت تمگی شینا. اکر علی جون رقم هفت تمگی اکر گر رقم شش سی. 1500 دیگر دونه اکر. اکر جمشه شیپلان 1000 دیگر دونه. اکر اکیون شیپلان 300 اکر شینا. اکر دوانیش اکر جلو شیپلان 100 دیگر دونه من دارشی. تمام اکر سفردون نشد اکر. اکر رجب خوشو اکر علی جون میگی تمام. اکر علی جون رقمی هفت اکر رقم کشینا من دارشی. هم از بود بوری هم از پیشتر رفتن دارشی. اکر عزیز مونتان اکر عزیز. اکر عزیز شیپلان رقمی هفت من دارشی. رقم چاش بکنیم. او شیرات اکر روما همینجا اکر شامسوش اکر شامسو داریم. اکر روما داریم. اکر سفردا. اگر هم بچوش اکر روما باقی رو نسایی میرید. اون میگه من دارش هم اکثر شو اکر علی جون اکر پیشنا وضعیت دوام بتیم. هم در بود بوری هم در پیشتر شنا. زنده و سربلند خانه آباد بسیم توی در این خانه باشه من دارش. چو رقمی چو بیست اکر شامسو دکتر شنا رقم خالی بدو خاطر گفتم بتون نیست نو خاطر رقم 5 10 6 6 31 7 7 31 1 1 22 2 2 11 3 3 20 اما میخوام که جا میکنم فعلا بدون 300 روبلی میری دارشی. تمام خولش میگیرم. آخه که شانس بجو الکتروز همین جبهه ساکن ولی بلوبوی برام تو خولش آشه نه. نه رقم خولد فایل کنه نبوده خاطر. اکر علی جون اکر عزیز 400 دیگر اونا بریم. وارم بدون شی پلنگو رقمی 7 رقم 1. اکر جامشه رقم 2 تا بدون شی نه یک خیلی زواره. اکر جلود 4 اکر اونجا رقم 5 بله 1 22 ای بلا کدوم 31 بود 31 شش اختری هفت برقدرش نمیریم 6 7 میریم رقم 1 10 که جلود میریم رقم 3 که گر 4 درومات میریم دارشی گر رقمی 3 اکر اکتمون درومات اکر جمشد دویا رقمی 4 اکر جلو رقم اکر حکم اکر گر رقمی 3 میریم دارشی همه دروم اکر شیلیان دروم پاس فاجو یکی میگی من دارشی شش شون رقمی 7 میریم او میگم بریم آخه شما کم خانده یکی شما دیگه نشه بریم اکر شانسوجا الکتروز رکدون نه خلو فایل کنه بشه بریم سر کس میدون 1800 اوشا آمین دارشی ای با بخدا اکر عجب چورلیم فایل خوب کنیم چون من دارشی ما چورلیم فایل با همین سوچ خوب کنیم دا سه اکر گذاری بخواه جو بریم اکر چورلیم اکر ساکر گذاری شینا من دارش او میگه شیطان او میگه زنده باشه کدوم ما سه تقسیم اینا کدوم سه تقسیم شینا اینا من دارشی سود نگو ای موجو مختشه که وقت باکه خوب اما این ساعتای
نهینی تو شده وقتی افسانه خونه که افتو این بوله چشم میدم دیگه خود نبرا بریم اکم دیگه اکای جامشید 400 دیگر اکمی چور اکای جلود اکای جلود اکمی چور اکای جان سیونا 600 دیگر اکای حکیم جو میپرده 600 شیرینه اکمی سه اکای گرگ 1200 روبل دیگر هر کس میزن او شاشه پالانگو 1800 روبل برین دارش رقمی هفت همه در مورد دوری همه در پشتری آموزه میرین دارشی او رقمی هفت هفت 20 یک 22 دو 21 سه 31 4 میلیون 28 کسی 10 5 31 6 11 اکو وارم بدون 100 روبلی 31 اگر خطا کردم بگین که یعنی دارشی 3 و 5 وارا کرد رقم 3 و رقم 5 900 مرحمت اکای جلو چورا جوش دروار اکای جلو رقم 4 اکای دلیجون سلام علیکم جون سوز اکای دلیل خسرو اکای جامشه رقم 1 دروار من دارشی اکای جامشه رقم 1 دروار اکای جامشه رقم 1 رقم 2 من دارشی هاف پاسکال شش بود اکای گرگ اکای سفرجون بعد یا اودان ختی شینا بافکا اکای رومان حساب بعد یا اودان ختی شینا میرسه به شاکر مود عقله من رقم 6 اکای گرگ بودن مدیون اکای جواب تین اکای اکای دلیل شاکر چانسمی وارد 900 شی پالانگو اکای رقم 7 تو خوله تمام اکای رقم 7 خوله تا وارد 900 روبل من داشتی اکای شانسلو رقم 7 تگی تو دواره اکای شانسلو وارد 900 روبل رقم 7 تگی میشینا من داشت کس بده 5400 او شوا او اکای گرگ شش دواره میشینا تمام اکای شانسلو رقم 7 اکای دواره 900 روبل شینا کاده مدن 5400 او شوا برای نوکی اگه میشه پالانگو اگه میشه برای دیگه تو خطی اکای جلو خطی رقم اگه کس برا اوکی اکای شانسلو خطی کس برا کس برا او شوا شینا زنده و پالانگو زنده و سربلند خانواده‌شون توی داد این خونه و بوره شد او مگه میشه پالانگو زنده و شکران ما میرم اخجان ما من اخجان ما میرم دارشی بورش رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکا بره نگم اکا جلو برو ختم شده زپاس برو اکا جلو بریم اکا جلو 300 پارتی آوش دیم اکا یک دکا جمشید اکا جمشید 2000 پارت اکا 600 رو دیگه اونا بریم رقمی هفت اکای شمسلو 100 دیگه اونا اکای گرگ گب باید نیخمون 300 رو دیگه اونا بریم دارش کس بدا 5460 همه پولش اکا جمشید 5400 همه رقم پرای چند میلیون اولش چند میلیون اولش 100 روبل بازی 100 روبل اکا جان خود 100 روبل برم خرافتا سکه یکی سفر بگو دای اکا جلو جان خیلی 300 پارتو شیرین اکا گرد اکا دلیل خسی رو شیرین
چیکار کرد جمشید؟ 6 تا شکر سوق کرد جمشید جان. 5400 میشه. اکا جواجات ورا میزنه پارچه. اکا جواب به کفوم پارچه نه. اکا جواب مسئله که به کفوم پارچه پنجم. دوباره خیلی میری دارچی. یک پنج کفوم تمام. اوکی گفتم میری دارچی. اکا بخیران خونت میکفوم شه پلنگو. اکا جمشید همیشه 5400 برای پلنگو برای دوباره هزار شه. اکا جمشید میگی tamam نام اکا جمشید نام جانم نگیرم نام جانم بریم اخمی چور رفتیم 11 نه نگی tamam اخمی 5 20 6 20 7 11 1 22 2 20 3 20 جانم با پیش آش و رقم یک من در رقم میدونم همه در بود بولی همه پیشایی اکه جلاجان پفتای شینر نه اکا هم اکثر شد شیپارنگو زنده و سربلند خانوبا بشوی میم درشید هم اکثر شد شیپارنگو زنده و رقم یک کنگی آش و رقم یک اکه جلاجان رقم خوری شینر نیست اکه آش شده شینر جون صبر میکنه میشه اکه جون آدم داشت شده شینر بنایست اکه جون اکه داری درشید اصلا نماشد نه اکه جای خیلی نیست شینر آدم بودیشه رقم داشت شینر همه رقم دارد همون اکه جلاجان پفتای شینر من رقم یک زر رقم میدونم همه در برد بوری همه پشتوی زنده و سربالا ماشین اکای گرگ شیپالا اختمالا 100 روبل دیگر اکای جلال شیپالا اکای جمشید 600 داشتی 6000 میشه 5800 روبل دیگر اکای حکیمجان شیپالا 700 پرشینر اکای جلال شیپالا 500 پافتی شینر اکای جلال شیپالا 500 پافتی 100 روبل دیگر دونم نرین درشید اکای علیجان 300 روبل دیگر دونم نرین درشید اکا اکیوجو پول اکا اکیون شیپارنجو اختیمالا 100 روبل دیگر برین درشی تمام اکا دواتر خوب بلند زاکیتش میکنیم اکا رفت آمد اکا جالاجون زنده باشه کرد برین رقم دو شرینا 21 رقم سه 19 رقم چور 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 اکا متد خلو بشن 21 مت جانگه شیپارنگو رقم 1 22 اوش رقم دمیم اکاجونو شیپارنگو هوز رقم خولیت اکاجونو التیمو صبر میکن شیپارنگو میشه شیرنا من دارش رقم 1 رقم دمیم همه دا بود بوری رقم 1 گوشید او میگم روز رقم 1 زوی 1 نام 1 بور زوی من دارش اکاجونو هم اکثر شیرنا زنده و سربلند خانوبا دوشین توی داری خونه مبارک شده لب دایجا گز لومه می داشت او میگم شیپارنگو زنده شده زنده سربلند خانه آباد باشین تو در این خانه مبارک شد آش اولی بله اکه شانسو رقم ادام خود شیدن صبر نکنید می جنگی شیدن از کلمش می جنگیم اون میگه می رقم یک رقم درختی
لکه پارتیمان بعد اکه شانسلو خطا کجون بعد یا ودانگسون کو اکه 4000 تا روی کردم میگه شکر من دارش اکه 63 اکه اگر صد پارتو اکه جامشه شپران 1800 میشه 4000 تا روی کردم 2200 دیگه اون اکه من دارش اکه حکیم جون شپران او میشه اکه جام او میشه اکه جام اکه علی جون 200 دیگه اون من داشتی اکو هم اکثر شون رقم درافت رقم 2 10 3 رقم 3 12 4 رقم 4 11 5 رقم 5 10 6 رقم 6 5 رقم 6 10 رقم 7 رقم 7 10 رقم 1 بو سه توز او شاعتایی جلو من دار شدن او شانش پلنگ او شما ایکشه بو سه من او شاعت سه توز دو سال پلاکه دو انا هم از اگه که سه فاکتور تمام یک بخونده چی توفاقه اکای جلو جان خشان شنر زنده و شکجان من دارشی هزار آن کاری بازی کنید با تو شکجان اکای شانسلو هم جا که شانسلو جلو بگفتی اکای جلو خشانده بسیتم اکای جانشو شا مریم اکای شانسلو رقم 4 بگی شنر اکای سفاره و سام شکجان نه اکای جلو جان شنر اوی شکجان هزار آن کاری بازی کنید زنده باشی تا اکای شانسلو رقم 4 اخیده من دارشی رقم 11 رقم 2 مریم همه بود بوری همه پیشهای زنده و سامانند سنوبول بشین او مگه من شنر اکای گرگ اکای مرکتم کشنر اکای گرگ من سال رکتم کنه رقم یک دو اکجون من تا 2000 3000 2800 دیگر اکای کیموجون اکجون من 100 رو میپرتوی اکای انا از علی جون 100 رو دیگر دونا من دارشی اکای منصور اکای شانسلو رقم 4 او میشه 130 اکای گرگ 800 رو دیگر دونا من دارشی اکای شانسلو اکای سفاردون سامر که خولی میشه شی نه میشه اکجون می آخه اکای در جون پارس اکجون اوس اکجون سامر اکجون همین خولی شاد شونی او چه خطر شی پلنجون اودام او چه خطر او اکای سفار اخت شی نه رقم 2 20 رقم 3 اکای گرگ رقم 3 30 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 10 20 اکو شش او شما رقم 7 بریم همه در بود برش پلان او شاکایی انا اکای دلیجون شیر پلان موزم یا بو میگن شیر نه اکا جون اولی خولی نیست او چرا او زمین اکای سفر نبات اکای سفر خولی شما وقت نکنم بالا سه زاو از چون میشه پلان سه باسی زاد نه داشتی او میگه میشه پلان سه باشو سی زاد زنده اکای گرجا او شاشینا نه داشتی سه با میوشکنی رو داد من داشتی هم مکساشون شیر پلان زنده و سلمان فیلم صبر بکن هم مکسش شاشینا من داشتی سه رقم 4 میشه پلان اکای گرج او شاشینا سه باسی میوشکنی کرد من داشتی او میگه بریم اکای شانسلو پافتور اکای شانسلو اکای شانسلو پافتور اکا جون من داشتی اکای دلیل ای اکا جون همین ادام یا بو میگه اکا جون گفته سم که اکا جون صبر دا کسالتا رقمو همه پره شیرینار چیه بتونم دوخه اکا صبر او چیه اکا جون 10 بار گفتم دوخه اکا اکای گل شیپاران 1200 دیگر دونا من داشتی اکای جامشه شیپاران 10600 دیگر دونا اکای شانسلو پافتور رقم 4 اکای جون شیپاران 200 پارت شیرینار اکای علی جون او نمونه
اکه شانسلو پافتور هیچ شده من خانم خوری اکه رمضان داخلی بعد اوز خوریم شاشینا نه آیا اودان دوران نکجون اکه شانسلو پافتور اکه شانسلو رقم چور اکه شانسلو جواب تشینا تکشی يا اخي راك بابرا وناش وقت اكايكو احب خبر ده ادرينالين بانون میارم نمیشه یک چاشو بود habras yo tu biş vakit ande bram bada توی خاصی رو. habras du da bra ha mahlu az ya bez namus dakhme geçene که وقتش می‌خواد. ya hoş vakit o hey çi öyle tutmuş kişi mi bella bir dakika hoz ya taşırına Ol ya şırına Lama dakika 아 가져온다 농구를 이렇게 하기만 왜 하는 시에나 농구를 카토릭 하기 싫다마 네마 너무 오다이 그거 너무 너 아카이 장쉐 오늘 하면 어떤 사람에서 국치게 가죠 o durma çam oradan bir sivunu dururken. Hayal bir kuzağım zaman da nuru prasoyuş. Ha, خوب گام زکا. چیزا میگه؟ این یکی نور خطا ولا پارسون گفتن نور پارسون فهمیدی؟ یا من نه پروسه زنگ زنیم. زنگ زنیم تا نور. دیگه چنده؟ 980. akşam numarası yok nasıl? Aslında benim ayağım alek vuruyor. Nasıl açtı? Pansaçil, Nasıl açayım? üstüne, Üstüne. sivunu. Sonra. Akçası var senin. Çorta. Benim arkadaşım bozan sağ ki şeyler. Akıl canşıcı o zang güzel şeyler. Akıl canşıcı o zang küçüme gal. Oru sakıp bumran oynamak için vereyim. Akıl Çin'e rakamı çağırdan avşırına sezadın. Bella. Akoma rakamı çağırdan seyirci o kadın mı? Bu arada akıl şanslı yaptırayım. Akıl şanslı ne say? Akıl safa rakamı çoğramayı şeyler. Akıl akmeli okşan akıl yok mamadım. Boş izur meşa. Akıl safancı rakamı çoğramayı şeyler. Bakşa akıl yok akıl kan kavaşlar. O. Akıl safa rakamı çoğramayı şeyler. Vereyim. Akıl safa rakamı çoğ. Raften darsi. Akıl akmeli okşan şeyler. او میگه میشه پلنگا زنده و سربالا ماشین او رفت کدوم رقم چور رقم چور 20 بخشا که در اودان نموشه خطا باید چور هنو دکتیم که رقم 5 5 21 6 12 7 bir akar رقم چور داشت شینا سلامتی چکار کدوم رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 Ana kanka dönüme bistiyak. İlame gireyim. Arkay camşı yok orada admin zaten küçüme geçeyim lan vereyim. Akoy bana durum arhama şerina. O aka Ahmet iştiyor ton. Bana şu şey falan gör akşam panacı akşam yak. Ne bana durum? Veri daş çok da. Ako bana mı döşer palango?
اکل سفر اکل سفر جو رقم کشی نه رو خود درجه کدوم چکونه کشی پنجاه رقم کنیم اکل همینجا رقم هفت اکل همینجا رقم هفت من دارشی اکل جمشه رقم یک اکل جمشه رقم یک من دارشی من مکجونو ما سه و تمام مکجون قبل نیست من مکجون رقم سه و شش سه پلنگو اکل سه و شش گرگن اکل گرگ سه و شش تماتی اکل گرگ سه و شش اور اکل جمشه حالش میکنه شده نه اکل جمشه هم ابی نکنه دوده هم داشته نه حوض بودش میکنه من دارش او مگه شده پلنگو هم اکتب شده رقم برو زنده و شکرم کدوم ده 1800 رو گوش شوا اکل اخیرو رقم خوری میشه به یک شده پلنگ بجنگ شده نه نه او زنده و سربالا و شده پلنگو من نوشته کنم من هم اکتب شده زنده و شده دانیو میگم داشتی رقم 5 نشون رقم 6 نشه پلنگو زنده و سربلند و خانوابه بشین توتا و دوستان گم نکنید دوستان ما توگرا که جانجو توگرا کور تو گلانی بود شما اخدون کپیر اول نکن نگاه نکردم گیرتون چوش شدم رفت شما شما ایست بازی بوده سال شد نه من اکل سفر 300 پاندش سال دیگر پارتوشه نه من داشت رقم یافت اکل امینجون اکل امینجون 300 پارتوشه نه اکل جون رقم اکل جمشید اکل جمشید اکل جمشید 2600 2300 دیگر نونا اکل گر رقم 36 اکل گر رقم 36 600 رو دیگر نونا میرین اکل امینجون پارت اکل اینجا گوش پارت شنا باشد اکل اینجا چند پارت تلفن واسه ادمین شینا میرم اکل که کنشه پلنگو کدوم اکل در اینجا خیلی خولی شاشینا چون میرسه 500 تا اکل اینجا 500 200 دیگر نونا میرم دارشی هم در بود بوری هم در پیشروی شی پلنگو کدوم 1800 شا شش تا اکل سفر نمیشم تا اکل در جان 33 7 20 1 22 2 21 3 20 4 20 5 10 اکل اگر اون شهر اکل 6 شده اکل عزیز بیا تو 6 سال بعد خیلی 500 اگر شده بریم اکل اکل سفر اوشا اکل سفر غیر او 300 600 یا 500 400 اون او ببینید نه من داشتی اکل 6 اوشا اکل حق میشه پلنگو زنده و سر بالا اوشه او میگه نه دوستان هم جا ولی وطن در رنگ هم مقصد شده که دنیا زنده و سر بالا خانوابه اوشه توتا و دوستان گم نکنید من داشتی tamam. Do borsa tady pásal ještě jedna. Značka na nás má dosadili ještě jedna. Pravinaka. Pravina. Mě další. Akaj safar 100 rubl دیگر نکه جون. Pravinaka. Pravina. Akaj aziz şeypana. Akaj Ali John şeypana. Aktayım ona. 100 rubl دیگر. Akaj Hakim şeypana. 300 نکه جون پارتور. Akaj Jamşed 2100. اکل گر شیپران 2200 میره دارشی میره دارشی جا برید همه دا بود بوده همه پیشاره رقمی هفت رفته رقمی هفت 21 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 10 6 22 شش او شما رقمی هفت میریم او میگه شیپرانگو هم اکثر شما زنده و سربالان شد
اکه احمدجان همینجا شیرین اکو هم اکثر شیرین زنده و سربلند خانواده که توی در این خانه مبارک شما حالا بگردیم گردیم گردیدو حوله اعظم از حالا بگردیم گردیدو من دارشی بیشتر همه بر همه دارشی همون میگه میشه پایو هم احساس نکنه ما دنیا هم جا بالا وطن داره همه دارش همون میگه زنده و شکرانو شاش با اوشا با آخر هاست بریم زنده و سربلند خانواده شما من دارشی هم احساس نکنه ما همین شانس داره خلاف دایده رفتیم دارشی همون میگه می دارشی نه کنه اکای جامشه با خدا ما نگاه نکنه این کپیلات پاپرا اکای گل شیپلان 2600 اکای جامشه شیپلان 1900 اکای حکیمجان شیپلان 404 کجایی ما انا اکای انا اکای از علی جون او اکای سفر جون او من دارش hala بوری اکای دلی دارم تو مقدس چوری اکای دلی آمادگی کجا من خوری شاشه نه التماس کجا قدام یک گونه که وقت پسیخ مون شه نه بدی نشید هاف دا یک دا دو بله کجا 20 اکای درجا بعد اکای رقم سه 21 4 12 5 10 6 21 SMS نایستم شکلی چیزی اپیل نکرد با من میدم آمدامی اکای جانشجو پدانات از آن تلفن شما باشید خیلی SMS هست که چی میگه کجا جواب شدن کجا مو شغل باید میکنیم اخیر ما جواب شدیم بریم ورام دوشه پلنگو رقمی 2 رقمی 3 رقمی 6 اکای سفر رقمی 4 رقم میکنیم من دالشی اکای که رقم 5 من دالشی بیا اکای جانشجو رقم 1 هاف رقم 1 هاف نه سگه که پارچ میگه که تا اری سفر توجی گوشو وجدان داره اکای جانشجو رقم 1 هاف پولی پاس کشه پلنگو هاف پولی میریم اکای دلیل دامجا اکای دلیل خاصی اکای دلیل کسیرو من دارشی او مگه شه پلنگو زنده و شکر ما اکای سفر چوسه که پاس من دارشی اکای دلیل نماره 202 رقم هفت همگی شینا اکو هم اکثر شون زنده و شکر او مگه میری زنده و شکر او مگه میری دارشو اکای دلیل نماره تا اکای خود شینا من دارشی زنده و شکر ما اکا کوامو او مگه شه پلنگو هم اکثر شون شه پلنگو زنده و سربلند خانواده و چین رقمی دو نشان داره رقمی سه میل پرای نکنه پرای بینا همه دا بود بوری همه دا پیشروی رفته دارشی اکای در رجو بانم علیگ دستا بافتیم گرسته و علیگ اونا با توی همه بود از بیبر خیلی پاس در 10 روبلک بسرش کن در پارستان هموش برومده بین که علیگ هست رقمی چور شیر پلنگو اکای سفر 400 پاور 200 گرد اونا رقم 5 اکای حکیم جون اکای میشه 600 پارتوشینا من دارشی رقم 9 اکای جمشید شیپوران 1700 گرد اونا رقم 7 اکای دلیل 100 رو گرد اونا من دارشی اکو هم دا بود بوری هم پیشتری 1200 رو باشه رقمی 7 10 10
باید عدیمشون خشم رقم یک 22 هرچه توی رقم دو 21 سه 20 چهار 22 5 10 6 20 اکو ورم دو شیپالانگو رقم یک رقم چهار ورا کرد بوشانجام کرده ورا شیپالانگو رقم یک چهار 600 روبلی اکو 600 روبلی ورم دو شیرو نه اکای جامشجون بانم اولیگا ویکتور وینامی برا اولیگا ویکتور وینامی دالشی ورا شیپالانگو رقم یک رقم چهار من دالشی اکا اکنجا رقم 5 اکای گرگ 3 و 6 اکای دلی رقم 7 اکای پاکتویم اکای جامشه رقم 2 اکای دلی جو 500 گرم فریشیدن من دالشی همه داد بود بوری همه پشوی کدوم از او شوا اکا رقم 5 خسکی اکسیمی پشوی نه من دالشی زنده و شکایی ما هم اکسا شما واده شیپالانگو این نار کنو شوی زنده و سربلند و فنابال بشین توی در این خانه و باید کنید داشتید هم اکسا شما دیم او مگیم های اکسا جمع شدون که از آنجا بگو باید دوای پارتانگو در داشتون فریپتاش که 14 اینو میخواید دامو بگیم چی میگم بینیم او مگه شیپالانگو هم اکسا شوی نه زنده و سربلند و فنابال که توی در این خانه و باید شما نبوگردی من داشتید رقم یعنی شده رقم دیمه شیپالانگو 3 و 600 او شوا زنده و سربلند و فنابال باشه شیپالانگو و عباد باشه میرید رقم 5 اکا حکیم جون جوشه که جونی ما اکا از او دوستان پرتشه اکا جون رقم 6 اکای 2 اکای گرگ اکای گرگ 1200 شمیرش کنیم 1400 دیگر اونا 1400 دیگر نه دارشی رقم یا اکای دلیل شیپالانگو آم میشیم رقم 10 اکای جمشید 1700 1300 درمی دیگر اونا بریم درسی tamam akademi kazanmazsan o şaşırır. Yerin dersi borçluymuş. Hamı da bu boru hamı da peşine şefanı sen o şaşsat o şa kadın mezanan beni dersi. Çoğu şaş pansada okey akademi okey bir daha. Yak panca kim akay yak pan okey. Yak panca kim azor okey. Okey bir daha kakim bu. Devam et akademi ve kapon sen o şaşsat o şa beni dersi. Akamidı. 22 رقم 3 20 4 12 5 21 6 11 7 20 1 20 اکا بول رقمی 2 اکا و 6 شنیدم من رقمی 3 هم da bul boru هم da peşere şöyle dar. Ağız akacı admine aksera da olacak acı. Böyle fark şöyle rakami 2 şaka ben rakami 3 هم da bul boru هم da peşere şöyle. Au bugün şöyle akaya hakimce patlıyor şeyler. Ben darşı. O şamel rakami بله اکا جو 5 اکا جو میریم اکای دلیل رقم 7 بزرگ که دلیل اکا دلیل بر رقم 7 بزرگ که شنار هم اکثر شما خدمت زنده و سربلند خانوار شد همون میگه من شنار
گابریل هم اکثرشون شنیدن دوست اون باشد گیر دست دوست در پریشانی و در درموندگی یعنی درسی گیر مدا تا اکثر دلیل اگر داخل تا کریم جو یعنی درسی اکثر دلیل 5 خط بازی میکنه که دو درس میری اکثر دلیل اکثر 5 خط بازی میکنه که 7 خط بخشش 7 خط اکثر دلیل هم 7 تا میگی شنیدن تا هم دیگه پای خونه میگیره سان زاین تا یا اودان داخل 4005 خطرات اکثر گرگ 1200 اکثر جمشید شیپان 1100 شکجون 4500 اکثر روماجو رقم 7 میگی شینار میریم اکثر کیمو 1300 انا اکثر سفر شیپان 100 اکثر دلیل بارداخ بو خجون اکثر در روما دام جبدار اکثر دلیل رقم 7 اکثر که شینار من دارشی اکثر روماجو اوز میابز خوری بشه شینار خجون اکثر دلیل پارت شینار تیز خجون تیموت افرا پیش شینار ای نار تو میمنی دارشی tamam اکثر دلیل می پارت شینار میرم اکو همه دا بود بولی همه دا پیشتاوی رقم 3 20 4 رقم 4 22 ای بچه افرا پیش اکثر دلیل پنج 21 6 10 7 22 1 10 2 11 اکو بارا بده مرحمت حسادی رقم 1 2 3 6 5 بارا ده رقم 4 ها بارا کن رقم 4 رقم 7 بر دارشی اکا جامشه رقم 2 اکا اکنجو رقم 5 اکا گل 3 و 6 همه پرشد بر دارشی چون نشونه پایمشه نه او میگه شیپالان کسان اوشا 1800 روبین دارش هم اکثر چون شیپالانگو دوستان اون باشه گیر دست دور در پریشانی ها و در درموندگی ها من دارشی بولش میشه ها اکثر شاید دوستون نپارتا کنم صبحش گیرید شینا گابریل 3 تقسیم چه فیل دو دانه کو اکثر دلیل 400 دور بریم رقم یک دکی جامشید اکثر جامشید شیپالان 4500 میشه 4000 تویست 4500 برای 4000 3900 هم اکثر من دارشی رقم 5 اکثر اکیم شیپالان 1600 شینار من دارشی اکثر گل 3 و 6 600 دیگه اکثر رو ما ها فرخید شیپالان جون گفتم حالی بیت کجا فوری بیشتر گرفتم اگر tamam اکثر جانشوری نه پارتوس نمر پورتو ما خدمت نمر تو میدونم به خدمت کاپیراس کنم من 38 20 38 اکثر دلیل اومد اکا میکافم اکا کدوم از اوش شیرنا همه دا بود بوری همه دا پیشتری شیرنا نه که بانو میخوندم میگم میگی 3000 تا کم 900 دیگه دونم بل داسی همه دا بود بوری اکا دلیل همینجا اکا دلیل ای اونا شورا که دلیل از اون میتیدا خاطر فیر
Акай далер омад эфи тапеш ки акаҷон. Эфи тапеш ки мен далши. Акай 5. Акай 5. Оша акай 5 11. Тамам акай 6. Акай 6 21. Ҳафт акай далер акай 7 20. Як акай 1 10. 2 акай 2 22. 3 акай 3 10. Акай 4 бо вара шепалангу 22. Мере шепалангу далши. 1900 рубли вара шеридар. Мере вара 900 рубли. Ана акай рома дури марҳама вара шед рақами 2 рақами 4 900 марҳама шеридар. Я акай ромаҷон худо дам пули партои шакаҷон. Акай пулша парто мере вара 900 рубли шеридар. Акай рақами 5 мере далши. Акай дале рақами 7. Акай ҷамшед рақами 1. Акай гир кадом рақам тамид акай гир. Акай далеҷон шерпаран 500 дига мепарто илтимос партоне ки тез бозӣ бидошена эфи тама пеши шенар мерем. Акай гир дар 36 ягон рақам тамиду акай гир. Тамом. Акай гир 38 шамидора шеринар. Акай гир 1200 мепартемер. Акай гир 1200 мепар рақами 3 рақами 6 мерем далши. Акай гир мепартем шерпаран мерем. Акай окид рома. Акай гир акай далер мепартем акай ҷамшед ҳаст 900 дори. Акай айман истабла. Акай ромаҷон оли бесо шена баъди ами бара баъди бара рақам фолия шена. Акай рома баъди бара рақам фолия. Ва ун меген шепалангу мерем. Ҳама да буд боли ҳама да пешравӣ зинда боши ду нишони рақами 3 мерем. Ау рафтем шепалангу зинда сарбуланд бошем. Хона обод бошем. Сарме. Рақами 3 мер ҳама да буд боли 4500 оша шена 5400 оша када медана. Мерем далши. Ҳама да буд боли ҳама да пешравӣ мерем далши. Акай акимҷон 2400 шена мерем далши. Рақами 7. Акай далер 500 мепартоем мерем. Рақами 1 акай ҷамшед ош дем 36 акай 1200 ракета мерем далши. Тамом акай далеҷон буҷӯ шена бикафон шакаҷон. Акай далеҷон мефаҳем шена. Акай далер куҷош акай далер.
Akay güzel. Oğuz benim Akay Dalacığım. Ahmodari Kalazardora Kofi Pato Odan Vera Dorei. نگذشت Akay Dalacığım. Yoldan میفهم. نیومد Akay Dalacığım نیومد شینار. Akay'ın da bozuk pul yakın kartı paşine çarpı Akay'ın ma. 5400 ne kimi ta ya? On Akay Dalacığım puluş. Ben de arşiv. Kasmeden o şaşı paragol 5400 bul. Au میگیم و پارت علی که اون سیزن اما زنگ زدیم بنا برداشت درست اوج فرق بارم تلفن نگاش دارم بود. من رقم سه استیار چور قبرز دا 5 20 شش 20 7 20 یک 20 دو 21 Akadonu mahsulatı tutan bu şey var aşağısa daha zor hafsadı. Verin daha şey. Anakı daha zor hafsadı şerina merin küme dura. Afkim hiç şikayet olmasa şerina. Vara daha zor hafsadı şerina. Vara şu daha zor hafsadı rakami 2 rakami 3. Amو خیلی میکنم که جون دیگه چی؟ Akay Camşehir bayi harton taksim kilo bu kaşın. Verin. Daddı hazır hafsalı hiç kanal öyle bakıyorum. Akay gırgalı hoşça taksim kaşın şeyler. Tamam. Akay Camşehir pub da rozi Akay Camşehir. Vara bu. Vara şibo hiç kanal öyle Akay. Bayi harton pub kilo Akay gırgalı rozi Akay. Dı hazır hafsalı falan. Taksim topunu. Akay Camşehir yakaş. Gabnet verin daha şey. Vara dı hazır hafsalı şeyler hiç kadar gelse adamı durun ayrılın durmadan ne yapıyorlar? Durum hiç kadar ona geleyiz. Odamı durun durumda. Kaç. Gabriel. Ne kaçmış o? Şöyle paranı sen iç ona yakın bizim kaçmış kartara. Arkadaş Camşehir sen iç ona gel bizim kaçmış. Çok falan şah foremendi. Şimdi arkadaşlar var da. Gabriel arkadaşlar oluyor. Verin dersi borç meşgal kadını da hoş şaşırın ha. Meşgal. Tamam Gabriel sakın arkadaşlar. Maşallah. Arkadaşlar Camşehir filan kazanıyor. Tamam. Sen şu an çok kolay rakam izlemiyorsun. D, S. یک دو سه چهار پنج شش هفت هشت نه 10 11 12 13 14 15 شعرنا کس بده 5400 او شاشم رقمی دو 11 14 سه 21 سه او شا 5400 اصلا کارتو و izleyiz. Benim ayaklarım çok. Havadan vurdu oraya hava ateşleri Akay gırgo şaşkına. Au megen şey falan o şartı verin. Akay Camşehir paftör Akay Akay'ın pas koyun şeyler verin. O şaban emin davşi. Akon mesela rakamı kolay şey falan.
بریم شما او بریم نه اکای گرگ من اکی گوش کردم اکای جمشیدون پافتور شنا 5500 متر 5400 مینوس 1200 4200 4000 بوناکا اکای گرگ 4000 من دارسی تا اکای جمشیدون اکای اکی دو 500 بریم اکای دلی او اویا اکای سفر او میشیم بر داشتی اکو همه در بود بوری همه پیشتری بر داشت آباد و خانه آباد بشین توی میبونه شما من رقم 4 20 5 11 6 20 7 11 یک اکای جمشید 12 اکای جمشید دو پافتا رقم 2 رقم 2 20 3 رقم 3 20 اکای کدونو بوارش چی شده 20 20 20 20 برای به تاش 11 میگیریم 12 میگیریم 11 میگیریم دو سالی براش دار ببین داشتی دو سالی براش دار خیلی دواره که 20 20 20 براش میریم سوی بو رقم 7 مخولی بود بله برای داشته پلنگو رقم 2 رقم 4 رقم 5 6 2 4 3 6 اکا اکیمو 5 میریم داشتی یک 7 سوی بوش اکا جمشه که بدون شده اکا جمشه رقم 1 میریم 7 مخوله دواره صدولا اکا بعد همین کن انی رقم خوله شد پلنگو در بوزی فرصت 5 اگر نظر 5 جمع خوله میره ویگ بشه شد پلنگو یا اوزن ندار شد پلنگو او نه دارش هم اکثر شون شد پلنگو زنده شد چون نشون در 5 بیمون 7 ماه خوله شده نه نه دارش هم اکثر شون شد پلنگو زنده و سربالا باشین آباد باشین توی مبارش شد ای 5 میریم 7 ماه خوله باشین یا دامو کشتم بعد یا جوالی کشتم شده نشده به رقم خوله یا خون بیوم یا 2 3 اکو رقم شما همه رقم بعدی کن خوله انا اکای جمشید 600 ماشینان اکا اکیم 200 من داشتی کسی زد او شاشه پلنگ رقمی 5 21 6 900 رو بیشه شه پلنگ 31 7 11 1 20 2 20 3 21 6 او شاکمه اکا اکنجا پاس میشه نار اما اکادمی ما شی پلنگو رقمون خولی داریم شده میدونیم رقم اکا یا دفتر تونستیم یا ادامه جواجو کنیم شده نه من دارشیم جان اکا اکنجا شی پلنگو کنیم نکنیم شده من اکادمی ما اما من شی پلنگو هم مقصد شده زنده و سربلند خانواباد باشین توی مبارشه 2700 ککنجو من دارش هم مقصد شده شی پلنگو اکا اکنجا کنیم شده من دارش اکا و جو باجو شده رقمو خوله
اکای سفر پافتور اکای سفر من دارچی اکای گل رقم 6 رقم 3 اکای گل رقم 6 رقم 3 4700 مناکجون نستاد ویک جوید من دارچی اکای جامچه رقم 2 400 دیگه من دارچی دیگه همه رقم خولیه 5 خوله 4 خوله 7 خوله میریم 5 4 7 مخولون 5 4 7 میریم اکوی رقمگی مرحمه رقم بگیم او رقمگی مرحمه رقم بگیم شیرپلنگو همه کساف شون شیرین زنده و شکرین و انداشی اکای دلیل 4 اکای سفر 4 بگیم میفهم 4 اکای سفر تمام اکای سفر بگیم مثل شیر نه برای یک سفر بگیم اکای دلیل سفر در اونجا اکای سفر رقم کنیم میریم اکای سفر رقم 4 میریم دالشی 7 5 شیرپلنگو اکو میدونه شیرپلنگو رقم بگیریم 7 5 شیرین میره رقم 7 5 اکای سفر جو نمیشه شیرین اکای دلیل پافتای اکای شوراجون بیا اکای رقمو خوله اکای سفرجون بخشنامه شکجون اکای دیشون از روز تشکشون من دارشی اکای سفرجون خفنش نمیشه شیرین اکای اینجا 1400 شما شیرین همین خیلی میپرتوی بریم اکای سفرجون خمال اکای دکنه من هم بود که با من اومدی بو خارزه که شیرین من دارشی گامل اکای مستوره شیرین اکای سفرجون خورش نمیشه اکای خفنش نمیشه من دارشی اکای دلیل رقم 4 500 اکای شورا رقم 7 رقم 5 خولیه گامل اکای اونجا شیرپلنگ خدون گابون جدو گفت یرزو جدو اکای شورا 7 5 خولیه میگیره اکای جون اکای سفر کدوم سفری تو اکای سفر تو کدوم سفری نیک پیشنهاد چی بوده که نیک پیشنهاد اکای سفر نیک پیشنهاد چی بوده که اکای شورا 5 گیرستن میری اکای شورا رقم 5 گیری تو اکای شورا جون رکتر کنیم میری سفر ای اکای سفر بکی تمام میری دارشی اکای سفر بیا 7 گیم تا شیرپلنگ 4 دو میرم بخون من بر وقت نمیگوی اکای سفر بیا 7 بگین شیرین اکای شورا جون اکای نو دارم برای جوابجو شما اکای جون هم رقم خوله شد یا کم میگیم تا گابلش بریم اکای شورا اکای بادی چون اکای دلیل اکای دلیل اخیر چون اکای شورا رقم 5 7 اکای سفر میریم اکای هم مقصد شون زنده و سربلند خوناباد بشین او یلا بگیم من دارشی 7 نه رقم چند زده بود پیش برمادم او 6 زده بودم 6 زده رقم 7 میریم رقم 7 7 22 1 1 12 2 2 میریم اکای شورا جون 10 5 رقم 3 3 10 نه 4 او اگر که 4 21 5 5 10 رقم 6 رقم 6 شدن 20 اکو بو رقمی 7 او شاکر رقم 1 میریم همه در بود بریم همه فشنه رقم دارشید
اکه سفر شد نیک تالیش کشینا من او شاکو او مگه شیطانگو هم اکثر شنا زنده و سربلند خانوادشون توی در این خانه مبارک شوین درشید دیدی اکه سفر شد نیک تالیش نیک دیگر کتی بود هم اکثر شیطانگو زنده و سربلند خانوادشون توی در این خانه مبارک شوین او مگه میری لبگری جا بگری لبگری جو من دارم هم اکثر شیطانگو زنده و سربلند خانوادشون میریم رقم می‌هازه رقم یک میریم در همین منطقه سفر بیم هم اکثر شما همده هم اکثر شما اکای گرگ شیر پلان 4500 دیگر اکای جانشجون 200 دیگر اکای دلیل شیر پلان جون 300 دیگر اکای شورا جون شیر پلان 400 دیگر میریم اکای سفر شیر پلان رقمی 7 400 روبل دیگر میریم دارش هم اکثر شما شیر پلان او شناس رقم 1 10 شیر پلان رقم 2 12 رقم 3 11 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 اکادون ما بو رقمی 4 رقم 5 بریم همه در بول بولی همه در پشتری شده نه اکای جانشه در کنی و تایی ما بگم من زن زناب دو بولگه وقت دو پدنال تلفنم یک شعور میدونه که بارم پول زنگ زدن در کسی اکای سال بیا خطفت من در 14 رقم 5 بریم همه در بول بولی شده پلانه همه در پشتری زنده و سربلند و خانابا بشه او مگه میریم توتاون دوستان مهربان مکید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید تصمیم کنید میریم درسی 14 رقم 5 میریم 5 گوشتن اکای گل شیپاران 4300 گرم اکای جامشه شیپاران او اکای دلیل شیپاران 800 دیگر اکای شورا شیپاران 300 اکای سربون اکای سفر شیپاران 300 دیگر او میگه شیپاران هم اکثر شده رقم 5 5 10 6 6 11 7 رقمی 7 12 1 رقم 1 11 من پراسای زنگ زدم من رقم 2 2 20 3 رقم 3 11 4 رقم 4 11 او مگه شی پلانی چی که افتی کرده که شده بکن همین 20 زیاد چی 11 12 11 10 11 11 رقم 2 شارتر رقم 3 بریم با 20 زیاد نه دار چی همه در بول بولی همه در پیشهی نه خالی 28 اگر اونجا بیارم 1000 رو پیپتا سگی بود مخصوص اونجا پیپتا سگی مخصوص اون میدار سیخ سکتا دارگیر این برای 1000 روزن بتونیم پجا و سرستان پاک کنیم خطا شد و همین خالی عاد بسیار زیر برد خط هوا سلام کنیم اکفا ما بتونیم باکشتیم پاد میلاد مهمون هم بخدو من دار رقم 12 رقم 3 هم اکثر شده پلانو او مگه من شدن زنده و سربلند خانه آبادش توی در این خانه مبارک شد بخدو توجیه مردم یک اکثر گاب نتونیم حوض جوش اکثر نتونیم من برداران که جمع شد میرم رقم 3 آخه اکه جمعشه خدا بگم چون آخه اکه رمضان نه همه رقم خوری بودم بودی شده آز بکر رقم خوری بشه میتونم تشینم اکه گل رقم میشه 3 4100 اکه جمعشه شیپاران اکه جون میمونه 400 روبل دیگر اکه دلیل جون 700 روبل دیگر اکه شورا شیپاران 200 روبل دیگر اکه سربو شیپاران 200 دیگر بریم اکه رمضان اکه اکه بودم نه خوری اکه جون بودی شده رقم 3 20 رقم 4 21 رقم 5
10 رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 گرمت رقم مجموع گرمت رقم 2 20 اکو بو رقم 7 خوش رقم 1 نری 7 بزرگ شده پالانگو رقم 7 مون بغوز شده 7 مون بغوز شده 7 مون بغوز شده او مگه میشه پالانگو زنده و سربلند خونه بازشون توی در این خونه و باشه من 7 در رقم یک توتاش کشیدم اکل سفر بک او شاشیدن زنده و شنش پالانگو هم اکثر شانه دوستان آموزگی را درس دوست در پاریشانی و در درمانی او مگه میشه نه او مگه اکل گرجون 3000 نصد شده اکل جمشیدون شیپان 200 دیگر اکل دلیل شیپان 600 دیگر اکل شهرات 100 دیگر اکل سوربون انا رقم یا اکل سفر شیپان 700 دیگر من داشت هم دبول بولی هم پیشاری رقم 1 20 رقم 2 10 تویز رقم 3 11 رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 22 اکادون بارم بزرگ سه پالانگو مرحب 5 ها برکت 5 ها برکت سه سالونی من داشت اکادون من وارش شده رقم 5 رقم 1 هم دبول بولی اکاد جمشید جون رقم 1 دوشه درواره گاز اکادون ما نری اکاد گل یا 3 و 6 اتوماتیک وقت نمیدونی من داشتی اکاد دلیل مدو شیدا هم غیر رقم شو هم پرش بریم غیر چون هم پرش اکاد جمشید که دادو اکاد گل 3 و 6 دروار بریم اکاد دلیل زخودی ایلینه بریم اکاد هم اکثر شو پالانگو زنده و سربلند خانوابا بشه تو در این خانه و باید شود او مگه میشه پالانگو او مگه اکاد دلیل پاس کرد گرم هفت انا 5 شونه رقم 6 میشه پالانگو او شما داد پس بزنه من داشت او مگه شه پالانگو او مگه اکادون من هم اکثر شو پالانگو زنده و سربلند خانوابا بشه 15 رقم 6 میشه نه کمک من هم اکثر شو پالانگو زنده و سربلند خانوابا بشه اکاد جمشید شیپالان منوت 600 روی دیگر اکاد گل شیپالان 3300 روی دیگر میری کادو بده هزار ای بلاد چون خالی بدم اکاد دلیل بیایم چرا بتونم چه نه کاش دیمو میری اکاد جمشید مادتی وقتی اکاد جمشید میریزی میگه خیلی میریز اکاد جمشید رقمی ها چورا خدد میره کاس بزنه 1700 1800 رو شو 5 جواب اوکی 5 جواب اوکی بده من داشتی 6 20 7 21 1 10 2 21 3 10 4 22 5 12 او شاخه جو همین گفت همین وارد درمادم نگم برادر ایروز نکن اکاد دلجو خیلی روز دیگر روزم بزنیم شیدا بریم اکا او شاینا میگی چه کار اگه بودی شیدا بریم هم دا بول بولی هم دا پیشنهاد شیپالانگو او شاکر جمشید میره درش هم اکثر شو شیپالانگو زنده و سربلند خانوابا بشین او شا بخدا که جمشید تا که نمیشه وقت تو خود نگیری تو خیالات گیر من بدون گوش معنا میخونیم
اون مگه میشه پالا همه دا بود بوری همه پیشروی زنده همین tam arkaya safa seni vah böyle şey kirası. Öyle sonuçlu şey ne? Bu sonuçlu bakıyorum. Arkaya canım o şak çava. Ne kapan. Akay gırg. Sev saat. Akay canım şey 2 saat. Ve şava kadar sesador kartları hazır nefsal yanmak ben darşı. Ana akay dalı şey falan canım 500 ruble diğer akay şuran o akay safar 600 ruble. Ve o şarkı paymer akay پنج دو میسدش شش شش بسیار رقم هفت 20 رقم یک شرنا 20 رقم دو 33 رقم سه 20 رقم 20 اکادون بو رقم دو او شباب سه رقم سه همه دا بول بولی او لابگن لو فولا یا زمان بگن اونو دکار بابا زاد دکار تمامه بار اونو 5 فاکتور اکای شورالو فقط استفاده کشیدن تمام نه دارش اکو هم اکثر شده زرا او شامه اکای جمع شده او شام ولی زنده و سربلند شکر با هم اکثر شده خدمه سیم دوبرو پاجر لواد بریم سیم دوبرو پاجر لواد na kanal Aziz'in strateji надеюсь что это наш шоу او مگه میشه نه چاشو اکوام فی خیره نشه پارانو داف تلفنتون نرمال نیوفی چی خیلی هست همون خیلی شده من درسی ای بلا گلی bir konuş kadar akay gibi şey falan daha zor nefsler gelmeme dersi merak ediyorum akay camşe şey falan daha zor sesler geldim ha akay da şey falan çoğusa digan akay şuran akay sesler güzel sanırım digan merak ediyorum akay soru bu sefer şey falan parasal gelmem merak همین سه بلا پوشان اون داره که همین سه شرینا 31 همین 4 11 شما کرا همین 5 20 6 مجموعه میشه Zaten simyonu da ses yapmışız. Yani ders. Haf. Da. Yak. Biz. De. Biz. Akar gün o şara kamı semeyin. Hamı da vur boyun hamı da şey. Au. La bugal. Kolay azam onu dışarı zaman ta pame varan onu tetime pada. Ne darşı falan. Ham aksaşon دوست اون با چیزی دست دوست در پریشانی ها و درماندگی میره درسی هم اکثر شاید که دونیم از زنده و سربلند خانواده چون توی مبارک شد او میگه میریم جانون ایلا با پیش جانون میگم در هر درد رو نبینم میره درسی که من رقمی شد هم در بود بوری هم در کشنوی زنده و سربلند خانواده چون توی در این خانه مبارک شد میره درسی اکثر گرگ شیپران دا ازور 900 روبل دیگر اومد اکای جانشه 2300 روبل دیگر اکای دلیل جان شیپران تا 300 روبل دیگر اکای سفارو کشیم شکر جان اکای شورا شیپران 100 روبل دیگر اکای سورانا سفار 400 روبل دیگر من درش ای کنگول اشتراک سفر جان خیلی 4 11 اکای 5 30 اکای 6 شدن اکای 6 20 اکای 7 22 رقم 1 دا اکو هم اکثر شد پرانگو رقم 2 11 رقم 3 20 اکو بو رقم 4 5 رقم 6 بریم
هم دا بود ولی هم دا پیشروی شده نه او میگه میریم این اکه شوهر خلیشی ما حیران شدم رقم 6 میریم اکو هم دا بود ولی هم دا پیشروی شده نه زنده و سربلند بشین خانه آباد بشین توی در این خانه مبارک شد نه دارش هم اکثر شاید شفاهو دوست آن باششگی در دست دوست در پریشانی و در درماندگی او میگه من شفاهو او میگه شده نه زنده باشین شفاهو زنده و سربلند خانه آباد بشین نه دارش بریم من اکی شیپالانگو اکی گر شیپالان 100 روبل 100 اکی جمشید تازور نه 100 اکی دلجون 200 اکی شورا 600 اکی سفر 300 به دارشی هم اکثر شده که جنوب زنده و سربلند شد رقم 6 22 7 رقم 7 20 1 رقم 1 30 رقم 2 21 رقم 3 21 رقم 4 11 رقم 5 30 اکو وارد دو 900 روبلی سویگو رقم و رحمت وارد 900 روبلی یا یک یا 300 روبلی اخی یا سری دو نول رقم یک رقم 4 وارد رقم یک رقم 5 وارد شیپالانگو 300 روبلی اکل جمشه رقم 2 اکل گر رقم 3 و رقم 6 اکل سفر 72 اکل سفر 2 3 6 7 4 خوری متعادل به ای مردم مرحمت اکل رقم 2 3 درومان 2 درومان 3 شکل گر گمه دوره میریم 7 اکل سفر 7 دوباره دو شیدان نرین دارش اکل جمشه چیشه سوسو شیدان اگر افیل بابوک شای حساب دو اکل جمشه جون شیدان چشمو را میبرد اکل جمشه جون و افیل بابوک شای حساب دو شیدان اکل افیل ساعت فوری داره با فکری ما این نمازی اکل جمشه افیل ساعت فوری داره که ما افیل داریم اکل اینا اکل جمشه افیل تابو که جو ای نستور که وایش بلان کشینا ای نستور که بلانش کنو میرین رقمی دو ده رقمی 7 4 خوری مشوینا رقمی 7 رقمی 4 خولا شی فلانگو من دارشی او رقمی 7 رقمی 4 نو خولی یک جانونا باهوش شده است میگن تو کاری می آی گلی گندای خدا دختری مردم بله گلی گندای زندان شده هم اکثر شکر من دارشی اکثر سفر 7 رو گاب نیست 1500 اوشتا کده بدونم او میگه رقم یک رقم 5 برکن یک نشون رقم دو میریم 2 3 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 5 6 7 1 1 2 3 رقم دو اکی دانا جمشید اکی جمشید و 1600 اکی جمشید افیل توشی شینا رقم 3 و 6 اکی دو 500 دیگه اکی جان رقم یه ها اکی سفر او 1500 او شکر از شفرنگو رقم 2 10 3
33 5 20 6 11 7 21 خب میکنم بعد میگم یک سال ایجاد کردم 10 از تو بو خاش ما قطع خم 7 5 تا یک خم سنه زدم شده نه در جای دینا کوی ما هم اکثر شده انا کاجونو من اکه سفر فاصله شده او خدا شکر اکه داره همینجا که اکه جمشید میرم اکادمی و هم اکثر کسی فرانگو زنده و سربلند و خانواده شویم و اکه جمشید سال شفت شده اکه ای بیایی دستور که تلفون شده همین بیتو تا کچه شو بران کن میرم دارشیم ای چون میریم اکه جلو سلام علیکم جوشو اکه گر 10500 جمع 1500 4000 میشه شینا در خدمت میشه 3800 اکه گر 3800 رو دیگه اکه جمعش 1400 اکه دلیل شیپان 100 رو دیگه اکه شورا شیپان 500 یعنی داشتی او جنگو آخه کنه مردم سه سودا داشتن که باید کنه خوبه آیا اشوره که اشوره که بخواه کجا نکمی دو ابلا سه خیلی همه رقم دو 11 رقم سه باید چون میکنه یا رقم 4 رقم سه 10 رقم 4 23 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 خاطر کنه بسیار رقم 1 20 اکای درجه میذاره که می داشت رقم 5 همه در بود دوری هیچ اکای درجه هیچ جا خطریش رفت میره اکای رقم شیفالانگو رقم 7 خولی است میره مکو رقم 7 مو خوله شده نه داشت اکای بی تلفون کن شده نه میره شیفالانگو رقم 14 رقم 5 رقم 7 خوله شده نه او میگه شیفالانگو هم اکثر شد شیفالانگو زنده و سربلند خاناباد باشین توی در این خانه باشه اکای جانشه بگویا شده بو نشد دارشی رقم 5 شده نه اکای گل 3600 اکای دلیل شیپان اکای جانشه 1200 اکای دلیل 600 اکای شورا 400 اکای رقم 7 خوله اکای سفر خیلی افسر افکو دو سفر هم دفت کنم میریم اکای شورا رقم 7 رقم 5 300 رو گردونم میره دارش هم در بود بوره هم در پیشایی گرد نیست 14 رقم 5 رقم 5 32 6 رقم 6 22 7 رقم 7 10 1 رقم 1 21 2 10 3 21 4 10 اکو بو رقم 5 رقم 6 همه در بود بودی همه در فشاری او میگه شیپالانگو او میگه شیره هم اکثر شد اکو هم اکثر شد یک لکه بدم کارته پتناز مولوی باشه یک عرقو شد داشت شد همون کارته دیگه یا برو من دارشی من نوع او
کمی سخت‌تر دیگه میکشم کارتون میفروشم شما. اون میگه شفاعی هم اصلا شدم. زنده سربلند خانواد بکنید. من داشت 5000 رقم شانس میشه شفاعی. من داشت. اکو مکتب شانس رقمی بکنم مرهم رقم شدم. زنده سربلند خانواد بکنید. بریم. بس میگیم میگم. اکل صفا میدم یک کنگیرتون بو بگیرم چه نه اوج بعد به یک کنگیر رفتن چه نه با دیوارا او تایید ما یک کنگیر رفتم تا داخل زدم رفت میریم اکل گل شیپارند اکل شدیم او اکل رو من رفتم رفتم میگه اکل جون اکل گل 3400 میریم اکل جمشید 1000 او میریم اکل دلیل شیپارند 500 اکل شورا 7 پاس میکنه شیپارند جون 800 نشیدن من داشتی اکل رو من رفتم اکل رو من رفتم هفت اکل رو جون چانس پاس şeyler. Arkadan ham var. Akar romanın şans mı tabii şeyler. تو şans pas atıyor ben daha çok. Ben ağım mı pasını. Akar şura yakın. Yo bütün akar bozuk hem akar doğru çalışıyor şeyler. Daha önce ben fromuş kanı tanıyor şu akar yok. Akar şura yok pas. O akar khil yakın mesela daha önce. Ama yakın fondan bakma. İyi fondan var. Gabres. Akar Roma şey para 800 میلیارد اونم من درچی. خیلی کنه است میاد ها. من این سفر بکنم خونم چی. حالا یه همش علامت خوبیه. رقم 6. اکر ما 7 اخدود. رقم 6. 20. 7. 11. ده. یا رقم 1. 11. بخدا و اکر یک کنه است میاد خونم. رقم 2. 11. رقم 3. 11. رقم 4. 10. رقم 5. 12. اما اکر کدوم ما چی شد 20. 11 پاری 11 پاری 11 پاری 11 پاری 10 پاری 11 پاری رقم 6 اوشا رقم 7 میری اکر گلگله اوشا 20 زار رقم 6 20 شده نه بریم او میگن رقم 6 20 شده فهمیدم بریم هم اقسام شده زنده و سربلند باشین میشه اوشا او میگن بریم زنده و سربلند اکر جمع شده او مثلا بخلو باور نمیکنی برای 11000 ایتو برای 11000 شد 11000 این همه اکر ما دارم موضوع داشت کنم بود اکر ما دارم موضوع بودی 11000 به یک شد شد 11 زدش کو نه که همه دوناده 4 دادم دوناده یا 3 دادم دوناده دا بگیم اوف 3 دادم و 4 دادم دا بودی این همه اکر ما دونادگی بود یا اکر هیچ وقت میگه همون با شد 11 زدش بریم اکر گر رقمش 3 اکر ما 3800 روبل دیگر اکر جمشید 800 روبل دیگر اکر دلیل شیپان 400 روبل دیگر اکر شورایون شیپان 700 دیگر اکر رو شیپان 700 روبل دیگر این داشت گابر زکات جلو من داشت رقمی 7 20 اینم یک اکر رو درونگی بود در 4500 بود دافکرم خالی بود دونه سه اکر ای 2000 چندی بود رقم درونگی این اکر رو من بود رقم 1 رقم 1 بسیار رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 اکر در جای او میگم او شاشه نمیدارشی هم کسا خود تا پادا میکنه او شاشه زنده و شما هم اکثر شدین خودمون دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتان کنید کسان رو گم نکنید نمیدارشی ای دوست بیا که همدار شویم ای دوست بیا که همدار شویم جانا بهار رفت و کل میاد لب گلدار آخر شده بگی دیگر اکو یک لایکی میده و دیگه رو فراموش نمیکنید نه
زنده و سربلند خانه باشه. من رقمی 14 رقم 5 هم اکثر شماده هم اکثر آمده این دوستان من درشید اکر گل شیپان 3600 اکر جمشید شیپان 600 اکر دلیل شیپان 100 اکر شورا شیپان 600 اکر روما شیپان 600 من درشید رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 رقم اینجا ضرور خوشحال کردم 22 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 21 رقم بو رقم 2 شما رقم 3 رقم اینجا خوشحال شدن لایک رو میزنید لایک رقم اینجا رقم با خود دو لایک بزن ای بای رقم میزنید رقم تو چی میگن کانال ارتیکا میگی یک از بهترین کانال های ترینکای ما شما مردم کانال خود مردم چه میگن دیدن هیچ چیزی چی کانال رقم بزن یا لایک شه فلان پابلاسی رقم اینجا لایک سلام یا بالا بخ شما یا چور لایک میشه میشه کانال او میگه شیطان هم اکثر شما زنده و شکلی ما این نه میلیون نه همین کلامی ما تروز یه روز ویدیو بزنم از ما تاخیر نشون میدم اکر میلیون دیگه خلاق مو هم اکثر شکلی اکر گیر شیطان 3400 اکر جمشید شیطان 1000 تا اکر دلیل شیطان 800 اکش شامشد 500 اکر شورا تویست اکری من 500 من درش رقم 3 هم در برد بوری رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 31 رقم 1 7 زوی رقم 1 22 ها خوش آوی رقم 2 رقم 2 11 ها خوش رقم 1 بریم هم در بود گوری هم در پشتری اکادیون همین آدم ای کم گشتم میگه پوچ درمان درد میکنه ای بی قوتی گنده همین پو آدم ای بی قوتی درد میکنه شیرنا بریم اکادیون رقم 1000 رقم 1 بریم زنده و سربلند خانه آباد دوستان تو در این خانه آباد شد اکادیون شد اکادیون یک لایکی میزنید شیرنا یک لایکی میزنید دین لایک رو فراموش نکنید زنده و سلامت بشه شما زنده و سلامت بشه اکر گل شیپاران 3200 رو دیگه دونم اکر جمشید شیپاران میتونم اکر دستی برات ندیده کش دستی چی اکر جمشید جون این جوی لحمای گوشتش رقم دارم بگی دیدن شکل 20 رقم فرام بخدا خیال کنم رقم یک رفتگیم بریم اکر جمشید جون 800 شیدن اکر دلیل جون 700 شیدن اکر شورا شیپاران 400 اکر روما شیپاران 1000 اومن داشتی همین لحمای پوچو بیسو دار میکنه لحمای پو من رقم 1 20 رقم 2 11 چه خوره بیاد رقم 3 دا اکم گردی نه که من نمیگفتم نمیگم رقم 4 20 جانم مثل بخدا رقم 5 11 رقم 6 21 رقم 7 12 اکر کدونه ما که باشه 21 زاد من گفتم اوناش 17 سال میرم پوجا خونه میرم میخرم خو میرم 21 10 11 10 20 اوش رقم 6 رقم 7 شدن زنده و سربلند و شکلی ما هم اکثر شماره دوست آموزشی دست دوست در پارشانی و در درموندگی میرین در شکلی ما میرین در چه بول شوینش هم اکثر شماره شکلانو او زنده و سربلند و شوین رفتیم در چه بول شوینش هم اکثر شماره
او مگه میشه نه او مگه توتون دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم کنه در جواب به دوست بودن مشکلات خیلی کسان گم نکنید رقم 6 رقم 7 بریم правильно او مگه میریم هر کی ما رو یاد کرد از همون برخورده آورد تا توانه باز دوستان رو گم کنیم بریم اکای گر شیپران 3200 3000 آقا دونا اتو 3600 گرم بخشش اکای جمشیدان 600 گرم اکای دله شیپران جان 600 گرم اکای شورا شیپران 300 دیگر اکای زمان شیپران 900 گرم اما کارتور اما چون کاش دارش کمیشه آره رقم یا اونا شما می بastگی می جکونی در نکنم 3 توز میونشتن 1 11 2 20 3 22 4 20 5 20 6 10 bu raqam da ka o şayan 200 ga palakada 800 gozadi ana adaka sırda ke palaka çila koşuyor aynı düzeni tamam akor tayo şayan boron namaz komeza şerina evet Сегодня дождь в Москве. Мужик вылазит, петух на вылазит, раками ха. Мен да, синда сарбалам шакадема. مقصد شد توتاون دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان دوست بودن مشکلاتان گفتن کسان رو گم نکنید ای دوست بیا که همدرد شویم ای دوست بیا که همدرد شویم اکای رقم 63 اکای گرگ او 3400 اکای جمشیدان اکای ما در اکای فقط 400 اکای دلجان اکای ما 500 اکای شورا اکای ما 200 اکای رما اکای ما 900 1000 900 دیگه نه 900 میشه 900 جمع 800 1800 رقم تلویزیون 1500 روبل دیگه رقم داشتی ها اکای اینجا خورش اوکی نه اکای در رقم بگم یا رقمش پاس کن کی رقم ده اینجا اکای گرگا اکای جمشید رقم 1 20 رقم 2 22 بله اکای راجع 1700 میشه دیگه یک کارت دوری بلی 1600 گرم اکای کارت نموز دور رقم 3 3 21 правильно کردم راجع رقم 4 4 20 5 5 11 6 الحمدلله رقم 6 20 رقم 7 با 22 ای او رقم 7 تو رقم شروع من هم اخوان رقم خودم چی گپ پیدا رقم شروع من پیدا در خونی در میگم این تو خونم میگم بره درسی شهر سر رقم 7 نمیگم ها دا بول بولی ها دا تشای شویا زنده و سربلند باشه بچه‌ها رقم 7 دو برای خویزه 7 دو برای بلند که کپید مایی چشم برام بدون شه پناگو اکای جمشیدون برام بدون برای شه رقم 2 رقم 7 شه پناگو من درشی اکای شورت 5 پاس کدام میریم اکای جمشیدون من اکای میلیون برام بدون شه نه اکای گرد رقم 3 و 6 7 سانتی دوران ادامه دوران اگر ادامه دوران 3 و 6 دوران شه دار من درشی اکای گرد خط دوران شه نه اکای دلیل چورا دروازه اکای جمشیدون رقم 1 دروازه 5 دواره 300 روبل خوله شه پناگو رقم 5 دواره 300 روبل گل مونده شده نه ها مقصد شده رقم 5 دواره 300 روبل خوله شه پناگو او میگه میشه در زنده و سربلند خانواده باشین 5 خوله مونده شده نه
Au. 5 خورده. Akşam zuk akşam dadan var galiba. Böyle akşam vakti panca ki gam nesmeye darşi. Au megeme şey falan. O ham aksafın şeyler zindan sabran. Onu bol şey sıra giron pe jo bacha ki. Böyle. Sıra giron kuma kadın. Ne darşi. Au megeme şeyler ham aksaf şuma değil. Zindan sabran خونابه باشه تو در این خونه مبارک شما میگه من درجه دوست آن باشه که گیر دست دوست شد این شکلی من میگه که براش نیست فرانگو برا اخم دو باید نشون داده اخم سمیر هم دا بود بوری هم دا پیشنوی میرین درشی بولشی میشی میریم اخمی سه و شاش اکای گرگ اکای گرگ اخمی سه و شاش اکای گرگ اخمی سه و شاش میمونه تا کجا ما خوشی 2800 روی دیگر اکای گرگ اخمی سه و شاش و اکای گرگ اخمی سه و 2800 میریم اخمی چون اکای داله اکای داله میمونه تا شیپالان انا 200 روبل دیگر میریم درشی رقم اکای جمشید اکای جمشید میمونه تا 100 روبل دیگر میریم درشی اوکی هایی اکای داله 200 اکای گرگ 2800 رقم اکای جمشید 100 اکای رو من اکای 5 اکای جو میمونه تا 1300 روبل دیگر میریم درشی تو زن بابا çözüm ya yapılıyor bu tuda. Begi royu kıkılıyor. Ak. Bak tamam çok kağıtıdan. Emona zaten o da kadın kod benim darşi. Rakami se. Rakami se 20. Rakami çor. Rakami çor 12. Rakami 5. Rakami 5 20. Rakami 6. Rakami 6 21. Rakami half. Rakami half 20. Rakami yak. Rakami yak 11. Rakami 2. 31 رقمی دو من داشت همه دا بود بوره همه دا پیشروی پرده و هیچ نمیتونم وقت بود من بعد پیری تو از هم بزنم موضوعی 10 15 پاس 20 پاس پیری دارم تو 20 باز هم بزنم وقت مرین رقم دو او شاکر جمشیجا من داشت رقم سه همه دا بود بوره همه دا پیشروی او میگه میشه فلانگو هم اکساف کن شما گلا دا او پاک کردن شخون خون افسار کردن من داشتی گل دا بوله ترزا کس همون نوستنا خوش میجوش بزن دو بس اکه هم میجوش سال میکنه با
میشود که هم اکثر کنید یک لایک رو زیر کده و دیوم رو پخش میکنید شیرینا. دوست با باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی او مگه شیرینا او مگه بریم دارشی دو زر خمس رفت شیفرانگو اکای گل شیپاران 2600 روبل دیگه دارن. اکای جمع شیپاران 1700 روبل دیگه دارن. 100 شکایون. اکای دلیل شیپاران 100 روبل دیگه دارن. اکای شورا شیپاران 100 روبل دیگه دارن. اکای رمان شیپاران جو 1200 روبل دیگه دارن. ها وقت صرف کنه که من برم داشت رقمی 3 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 20 رقم 1 20 رقمی 2 10 اکادون بو رقمی 3 اوشا رقمی چون правильно بود правильно من دارش همه در بود بوری من اکادون ما زنده و سربلند باشه اکادون ما هر وقت صف کنید توتاونی دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید جانان لب پیش او مگه میشه زنده باشه اکادون من دارش او مگه شیپارانه و هم اکثر شدن زنده و سربلند باشین من دارش همه در بود بوری همه در پیشروی میریم دارشی برشی میش او زنده و سربلند باشه اکادون ما اکای گل 2600 اکادون 2400 روبل دیگر ای تو 3000 دیگر اکادون میریم دارشی بخشیش اکای جمشید 1600 1500 روبل دیگر دونا میریم دارشی اکای دلیل شیپاران او میشیم اکای شورا شیپاران او میشیم اکای رمان شیپاران 1100 روبل دیگر دونا میریم دارشی همه در بود بوری همه در پیشروی رقمی 3 رقمی 4 20 5 رقم 5 20 6 رقم 6 21 7 رقم 7 20 1 رقم 1 21 2 رقم 2 22 3 رقم 3 10 اکادون ما بو رقمی 2 اکا جمع شد رقم 3 همه در بود بوری همه پیشروی شدن ها اکا رو مجموع بود اکا رو ما پاس دوازده تا میتونه شدن نه دارکی اکا جمع شد با پیش شده اوشا من اکا دلیل 500 پاکتر در همه در بود بوری همه در پیشروی زنده و سربلند خانوبال شد او مگه میشدن او مگه هم اکثر شد اکادمی ما زنده و سربلند خانوبال شد من رقمی 2 رقم 3 میکنم من دارشی اکا هم اینجا زور همینجا شدن هم اکثر شد اکادمی او مگه بریم رقم 6 3 یکم رو 2800 یک اگر اکای جمشید 1900 مخجون اکای دلیل 500 پر 400 دیگر اکای شورا رقم 5 اومش اکای اما شیپان 1000 تا پارتون اومش من درس رقمی 3 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 21 اکا بو رقمی 4 او شما 22 داشتید اکا را من پاس میکشید نه اکا را من اکا شورا پاس میکشید میریم هم اقصاش میشه پلنگو رو پل تا پل روی کنیم اکا جون
اکر عجب اکر همینجا ظهور همینجا که همینجا ظهور 5 پاس بعدیشون گام اکر شورا جون اکر رو محضور تروی که مکرونی اکر نموشم داشت اکر همینجا ظهور همینجا که همینجا ظهور نباشد اکر عجب کنتش اکر همینجا ظهور همینجا شینا میریم هم اکثر شوشه پلانو زنده و سربلند خانوما بشین پول در این خانه و بواشمه داشت هم اکر عجب اکر 5 رکتر کشیده میریم دارشی اکر داره او شاشیده اکر گر شیپلان دو 600 اکر جمشید 1700 شیده اکر داره شیپلان 300 اکر شورات شیپلان شون اکر جون اکر عجب رقم 5 اکر عجب رقم 5 میریم دارشی اکر رومن 100 گردم اکر عجب بپرده اکر داره اکر جمشید رو پول طرف هم شیده tamam اکر اکر جمشید رو پول طرف اکر جون بیش اشچا میریم دارشی اکر عجب شیپلان 100 میلیون 100 میلیون اکر در جون شیپلان جو 400 دوش اکر جون ما شکر 400 کارت زد 100 میلیون شینا نه داش ها اکر عجب 100 میلیون شینا میره رقم 5 اکر 5 22 6 21 7 11 حدنا شغل شاکر اکر 1 10 اکر 2 20 اکر 3 11 اکر 4 11 اکادون بور اکر 5 اوش اکر 6 میگم هم دا بوری هم دا پشایی او میگه میشه پلنگ او میگه شینا هم اکثر شده این نه کم شه پلنگ و زنده سربلند و خانواباد بشین توی در این خانه باشه اکر جمشید پول دیده شینا میره دارشی زنده باشه اکر میشه اکر 15 اکر 6 بریم هم دا بوری هم دا پشایی میره دارشی هم اکثر شده او میگه من دارشی اکر گر رقم میشه 3 اکر چی خیلی شد اکر گر رقم 2 3 شیپلان 10400 گرم جون اکر جمشید شیپلان 1500 گرم اکر دلیل شیپلان جون 800 روبل دیگه دونه خوری نه 5 خوری بود نبود اکر جون اکر عجب شیپلان 600 گرم اکر من شیپلان 800 روبل دیگه من دارشی اکر جمشید پول گذاشت شینا میریم رقم 6 6 10 7 رقم 7 22 1 رقم 1 22 رقم 2 رقم 2 شیرنا 20 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 10 رقم 21 21 اکو وارا بدون تصادفی اکر جمشید جان پول گذاشت شینا جواب تکریم میریم 7 1 ورقم داشتی
هفت یک برای کشیدن من درس برادرم میریم اکای گرگ تا سه و ششش من درس کو آکو میدونه شده خدا که گشره نه اکای جانشان میدونه شه پلنگو برای دستاد اکای رجب رقم با سه روی برای شه پلنگو رقم 5 میریم میریم شده نه اکادونو برای میدونه شه پلنگو میریم اکو دو چون میریم درس رقم دو خوریم اکای جمشید که جوشی شده اکای جمشید میریم درس هم اکساپشن شه پلنگو اکای جمشید رقم دو اکای جمشید پول گذاشت شده هفت میشونه رقم یک میریم اکای جمشید 4000 روی کم گذاشت شده میریم هم اکساپشن شه پلنگو زنده و سربلند خانواباد شیم توی در این خانه زنده و سربلند میریم درسی میریم هم اکساپشن اکو زنده و سربلند خانواباد شیم توی در این خانه و بولا شا میریم اکو بارم دو شه پلنگو ها رقم یک شه پلنگو میریم زنده و سربلند خانواباد شیم لایک رو زیر بکنید و لایک رو فراموش کنید تا شه پلنگو لایکین میگه میری لایکین زنده و شکلمه و زنده و سربلند خانواباد شیم توی در این خانه مبارک شود هفت رقم یک میریم میریم درسی رقم سه و شش اکای گرگیمو 1800 روی دیگر میریم درسی رقم 5 اکای رجب 300 روی دیگر میریم درسی رقم 4 اکای روما گفته 4 اکای روما رقم 4 500 دیگر شیرینه اکای جمشید شیپانه 1200 روی دیگر اکای امی جونجو نه رقم خولی بود نبود یک جون بتون دخشه نه رقم یک نه 5 خولی شکل پارتو نبودی 20 2 21 سه هر جای پریده رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 اکای رومجا او شب 22 میره دلش همه دا بود وری همه دا پیشه شیرینه زنده و سربلند و خانوابادشون توی در این خانه مبارک شد حالی کرولا بگردلر حولای از نمو دسر دمازد دکتر تامی برم موتکی میکنه دکتر تامی برم موتکی میکنه او مگه شپانو رفتن دم او مگه شپانو او مگه هم اکسپ شما شپانو زنده و سربلند خانوابادشون توی در این خانه به هفت رقم یک میریم اکای رو مجا او شاشه نه میریم درس بولش میشی میریم درسی اکای گل شیپرنگ 1600 روی دیگر اکای جمشید شیپرنگ اناستا کدوم 1000 اکای دلیجو شیپرنگ 700 روی دیگر اکای رجب 200 روی دیگر اکای رمان 2000 انا 100 شکر رمان میریم درسی 500 2200 توی رقم 2200 کردم انجام این درس 500 2200 رقم 1 22 بود رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 30 رقم 6
بسیار. رقمی 7 گاز رقم 20 من دارش رقم 5 سوزان رقم 6 دارش میری همه دا بوری همه دا پیشتری شیرین من دارش گاز رقم جون نه کار ما دا دو طوری کنم همه دا رقم 6 من دارش همه اکثر شیرین زندان سربلند خانواده‌شون توی در این خانه مبارک شد لبگردی خولای از آمازای نونو دفعه بامازا دفعه تامه بار آن نونو تسیمه سزا دفعه تامه بار آن نونو تسیمه سزا ای جنونا با هو شده سکر می آوی گلی گلوار نمری اکر امانجون دا ازو رفت شده رفت تاجه آشی چارشونه دارشی ای زنده و شکرم من زنده و سربلند خانواده‌شون توی در این خانه مبارک شد داشتی اکر گل شیپان اختم اکر 1400 روی دیگر اکر جانشجان 800 روی دیگر اکر دانش 800 دیگر اکر رجب شیپان 700 روی دیگر اکر امان شیپان 100 روبل از خالص من دارشی من اکمل اخمی 6 اخمی 6 11 اخمی 7 20 اخمی 1 22 اخمی 2 3 ولی اخمی 3 20 اخمی 4 20 اخمی 5 10 اکادونو بو اخمی 2 اوشا اخمی 3 همه دا بو دوری همه پشنوی ای زنده و سربلند خانواده‌شون او بگین شده او بریم درش همه اکسک شدیم توتاونه دوستان بود بونده بریم دو دا اکاد جانشجان اوشا اخمی 3 بریم همه اکسک شدیم دو با پیش آمده بود دو با پیش دو پریود میگه بریم زنده و شکرم زنده و سربلند خانواده‌شون 7 گل گابل کامل داشت رقم 3 اینا 7 گل باشه 7 گلی اینا 7 ایزول شکشیم اینا 7 تا توتی شکشیم من داشتی اکای گل شیپلان 1400 و 1200 اکای جمشید 1200 اکای دلی شیپلان 500 اکای رجب شیپلان 700 بکنشه یکی زده اکای جمشید 1200 600 یک خیلی شکشیم اکای دنا او اکای روما من داشت رقمی 3 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 11 اما که کدومه ما که باشیم 20 11 پرید 11 پرید 12 پرید 20 20 11 پرید 10 پرید اکو برا بده مرحمت سوار رقم 6 رقم 7 برکا برا 300 روبل شیپالانگو برکا رقم 6 رقم 7 بریم دارشی اکو برا بده شیرینان هستا اکوی برا درو شیپالانگو اکای روما رقمی اکای روما اکای جمشید یک دو اکای گل رقم 3 میریم اکادون 3 و 6 نپرزم دونه شیپالانگو تلفن در گوشا کول کرده شیرینان اصلا نپرزم اودان که دو 3 و 6 دوریم اکای رجب رقم 5 اکای رجب رقم 5 اکای روما چور خوله بتون اکای جون من دارت اگر هم بگیم بیشکم 5 دقیقه اکای روما چور خوله شیرینان هم بگیم کشه کن من رقمی 6 هفت برید تا اکای روما چور اکای 300 اکای کشیدن هم اکساش کدو 1800 رو شاه او بگیم میشه فلانو او
ای نرفتم شده نه زنده و سربلند خانوادشون توی در این خانه مبارک شود لب گریجه بگرد برگرد دو خولای ازم نونه بسن مازه ستا تامه با نونه سیستمی شده من درشی ای جانه به هموش را کشای می آی گل گلدانه من در وصل وطن شده کشای می آی گل گلدانه من درشی کمی حرف میشه پلنگ خدمت آشا من درشی ای نرفتم میشه پلنگو زنده و سربلند باشین شیلا میگه شیلا کمی یکی شده کنم اکای جمشید گب بین خمون شد پلنگ تا 600 روبل دیگر اکای گرگ نه 100 دیگر اکای پای اکای یاده 300 روبل دیگر اکای رومان اکمی زیر اکتایی که میکرد اکمی چوتویست اکای رومان جان اکتایی که من داشت هم اکساخشون شد پلنگ و زنده و سربلند خانواد باشین هم اکساخشون توی مبارا شما کردنو اکای همین جوجوز خوری بشه شینا اکای همین جوجوز خوری بشه شینا سر نکنه بشه اکای رومانجون کجاش شینا اکای رومانجون کجاش شینا او اکای رومانجون کجاش کجا اکای روما اکای پلا پارتن داشتی اکای روما شینا اکای همین جوجوز بعد که با خوری بشه رقم اکای رومانجون کجاش شینا دو اکای کفر میشینا او رقمی هفت اکای روما دیر مدار رقمی هفت 33 یک 3 توز 2 10 3 10 4 10 5 20 6 10 اکای جمشید او اوش اکا میون شکست میون کسرا من درش هم اکساخشان کده نو زنده و سربلند باشه او اوش اکا مریم اکای رومانجون پافتوی شینار مریم یک بخفیش من اگه پافتو اکای همینجون پاس کنم میختم اکادون خوب بسو شینار خولی بشه شینار مریم نه بخفو خولی بود نبود دیگه بودم اکای همینجون اکای پنجو مریم تا اکای رومانجون اکتای که شینار او میگه من اکادون هم اکساخ او شان اکایی انا او میگه من شینار زنده و سلامت باشه اکای جمشید او شان من اکای دو هم دا بوک دو سر و پدرکل اکای جمشید جو من هم اکساخ من دوست اون باشگی را دست تو در پریشانی و در درماندگی من در شینا زنده و سلامت باشه میری چهار بازی داره آخه چهار بازی داره شینا چهار چی بود چهار بازی اکای داره شینا اکای جمشید اکای گرگ 700 دیگر اونا اکای جمشید 600 داشت 2400 دیگر اونا
اکر داره 400 یعنی رقم 4 اکر رجب شیپالان 100 دیگه دونا بریم اکر رو ما شیپالان میپرتیم 100 دیگه می درشی اکر میلیون خلاص شیپالان جون صبر میکنم رقم میده آدم باید پر صبر باشه نه بریم رقم میده 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 11 رقم 7 10 رقم 1 12 اکر داره روش رقم 4 میره 14 رقم 5 میره اکر رو مالیو پیشوش نکنید رقم کشینا میری او زنده باش اکر هم اکر شوی شوی کنن او دوست آن موسیقی در دست دوست در پریشانی و در درمونگی 14 رقم 5 میره اکر رو ما پیشوش نکنید او اکر هم اینجا اون میگه شینا شما مالی شوی کنن او میری میریم او کلمه دیر به پاتشی نرده اکر گیر شیپالا اختم اخیران که باشی 500 دیگر اکر جمشه 10,200 دیگر خیلی اکر دلیل شیپالا اختم 100 روبل دیگر اکر شورا اخیران تا اکر عجب گفت اکر عجب تا 100 روبل دیگر اکر امانش کومد اکر تا 100 روبل دیگر میون درش 5 20 6 10 7 20 1 22 2 22 3 20 4 11 اکو بارا بدون مرحمت 300 روبلی شوی پلنگو بارا بدون 300 روبلی بریم بارا سر رقم یک رقم دو من درش همه در بول بوری همه در پیشتر شنیدار زنده و سربلند خانواده شوین تو در این خانه و بارا شما بریم 5 پاسکال اکر اگه رقم 3 و 6 اکر رو رقم 7 بریم سویبو 4 و 5 سویبوش اکر دلیل پاس که رقم 4 و 5 بریم اکر همینجا بارا بدون اکر همینجا بریم اخی نمیرسه گل دو پاس 4 و 5 خود اکر همینجا بارا بدون شیپالان اکو بین احمدو رقم 4 و 5 دواره خوله شیدن رقم 4 و رقم 5 خوله یا شیپالان گو زنده باشه شیدن زنده باشه 5 ایو کنه 4 خولیمون رقم 4 و 5 اکر رو ما گیری 4 دواره خوله شیدن رقم 4 دواره خوله شیپالان گو او زنده باشه اکو رقم 4 خوله یا انا که شیپالان گو او دو چند زبود چورون رقم 5 میریم 6 یک شما رده میریم 4 خوله 5 شما میریم 1500 و شاد کردم میزنش روینا یک دو سه بین درشی من اکر رقم 3 و 6 اکر رو ماجه خود 400 پرتو رقم 3 و 6 اکر گل 100 پرتو اکر اکر گل همینجا 100 پرتو شیناره اکر عجب شیپانن اکر رو رقم 75 شیپانن 400 بین درش اکر رو پرتو میکنه شینار او آخرین پرتو کف مخشوری نه
زنده باشه که جنوب هم اکثر شادیم. بریم اکوی ما شپلنگو اکه سریون سال دو میلیون شینا هر کس بده اوشتا شپلنگو از اون 500 اما میگه میره شینا زنده سربلند خانابوش اکه رو مجموعه شینا کفو میل دارچی اکه رو مامان اکه رو ما آخه سویبوش بیان و خیلی اکه میده 20 اکه می 20 اکه 5 21 اکه 6 22 7 20 اکه 1 20 اکه ما شپلنگو بور اکه 6 اوشا اکه دارش اکه 7 همه دا بور همه فشاری من دارش همه پافتور او میگه من شپلنگو زنده و سربلند و خانوبا و سر توی داره این خانم و بوره شد لبگرد لومه حالا یازم میگه نمونه دکتر با من زکر گرگالی او شاشه نه هزار پانسال بود من در زنده و شکو او دوستان میگه اویله یک دیگه من اکادو یک لایک اومده و دیگه میگه فراموش نمیکنیم افت دیگه ببین یک لایک کرد دیگه وقتی دایید بلند نشو زنده و شکل من زنده و سربلند خانواد شده توی در این خانه باش رقم هفت نیم زنده و شکل من لبگردی نو من درسی اکای گرگ شد حالا اکای من شیران که باشی من 1200 دور دیگه اکا اکای جمشو شیپان 2000 او من اکای داله شیپان 100 داشتی 800 دیگه تجون اکای اجاف او اکای رمان شیپان او من درسی هفت 11 یک 11 ده 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 22 اوشا رقم 7 رقم گرگ اوشا شینا زنده و سربلند خانوباش توی در این معرکه مبارک شد من دارچ هم اکساق شای شینا این نرتون میشه فلانگو زنده و سلامت باشه من دارچی هم اکساق شای اکر رو مجموع پاستوی شینا اکر رو اکر مجموع پاستوی شینا اکر گل او شعبون بگیم دیوانا اون دردی ها اکادوی اکتایی که شینا اکر گرگ شد پلنگ 1600 اکر جمشید شد پلنگ 1800 اکر دلیل 600 700 اکر شورا اکر عجب شد پلنگ او اکر برادر جوب شد اکر امان اکمی هفت رکتا اکر عجب 5 پافتور رکتا که شینا اکر روان پافتور بشه که تنیم اکو رکتا که که فوشه پلنگ هم مقصد شده اکر برادر شد شینا سوزش رو اکر سلامتی و سوله بچه کمناموش ده که اکر برادر در کجا میگه شینا
اکر اما خورش ها قبل نیست که خورش ها آخه 5 خورش هم نگیرد اکر تمام رکتم کشه پلنگو اکر اما اکر عجب رکتم کشه نه زنده باش خیلی بالدار بری اکر جون من به پارتون شه پلنگو اومد تو زمین کنون به پارتون میره شنار آخه اکر جون پارت در اصلا پولیس باش چه کفون شه پلنگو التماس دا همین برید دا اول 5 اکر جون اوش چرا شنا میره سکن من جون او صاحب اکر جون اکر اگر رقم شش رقم 3600 نونگیان میره دارشی اکر رقم پروش نیست اکر جامشه رقم 2 اکر جامشه رقم 2800 شنا پروت تو دانش گذارنمون اکر امان رقم ها اکر جون اکر تمکنه میره دارشی اکر دلیر رقم 6 تو رقم 4 اکر دلیر رقم 4 700 شنا میره دارشی اکر عجب رقم تمکنه اکر عجب رقمی پروما بانش از دیگه تبرا اکر جون او چرا اکر جون اکر جون میری اکر جون زور اکر عجب پاس کشه بریم اکر جون ما اکر ما جون می پارت اکر راجعو پاس رو بریم اکر دا او چمن اسمش اخی نیچس نمی دوره است که خام میگه اکر جون دا او چه شده نه تفیک کن اکر عجب هیچ تب اکر جون او پافتوش التماس پول پارت اکر امان اکر رجا میکنه اکر امان پافتو اکو جواب شه پلانو بودن اکشن بولشن باشو بکن بریم شده نه نه خب ما میدونم رقمی هفت 22 بریم رقم 1 12 بریم رقم 2 20 بریم رقم 3 20 بریم 11 بریم رقم 5 20 رقم 6 21 او شامل رقم 1 7 رقم 1 میشه پارانگو اکر همینجا زور همینجا اکو همین خمکنه اوتیت بو برانه که بودم اون کتابش tam میبرم میرم شه پارانگو التماس کردم تا پافتم میگم پافتو بوزیکنه بگم بوزیکنه پافتم پاستم شه پارانگو هیچ نمیشه شه نه ندین اکر عجب پافتو شه نه به دارشی تاون میگه شه پاران پافتو تمام نگین کوزی رو میکنم پافتو رو برای پافتو در این شفت نکن شه پارانگو التماس زوران وقت پاس کنم به تمرین حوض اکر داریم گاب داره که اکشن به تیکو یا کمو کو مثلا دروغ میگم پاس نکردم دنبال نمیکنه شو اکر ما انا با جان رو فار میشه اکر گاب داره این یا ما گاب داره این یا تا اکر جاولو بگو بازی پاسو تمام دارش اکر گل شپران 1400 اکر جامشید 1600 اکر امان 600 اکر دلیل 600 اکر عجب اکر 5 100 میلیون دین خود اکر دارشی 1 21 2 20 3 30 4 10 5 3 10 بدار 6 22 7 10 میلیون سه تو داشت سه داشت کسا او شاکری در گرد او میگه من واسه تو میون شای کنه نه از مکان زنده و سربلند خانواده جین او شاکر گرگلی او شاگرگک من داشت سه ده رید اکی عجبه اکی عجبو سه ده رید من داشت زنده و شکوی ما او اکو سه کرون ای زنده و شکوی ما هم اکسف شانی دوستان آن باشد گیر دست دوستان فلک در پریشانی ها و در درمونگی من داشت
اگر رقم 63 اگر رقم 63 شیپان خیون 1400 داشتید 2000 او این داشتید اگر جمعشه 1400 اگر رجب شیپان اگر رقم یا اگر روان شیپان 500 اگر دلیل شیپان 500 اگر رجب او اگر رجب او میشه این داشت رقم چو 11 5 اگر 5 11 6 رقم 6 21 7 رقم 7 20 1 رقم 1 12 2 رقم 2 20 3 رقم 3 11 5 رقم قبل 21 نه 21 زد پرایم او شاخه میگه میدارشی او شیپانگو اینا سربلند خانمو که توی در این خانم مبارک شما نجام گذارم جلو من وقتی من 21 زد پرایم من دارش رقمی هفت همه را روز نموزه خانمی نیازی چی را پیریز میکنم زیندار سربلند شد پرایم هفت میفاد ای شو پروموش نکن شدم نفون مودا پروموش نکن رقمی 6 زد رقمی هفت میشه پرانگو زیندار سربلند موشه او مگه میشدم نموزه الله نه میخونی همه هفت ویدیو وقت کرد تورا دارم همه خیلی میخونمش نه 6 زد رقمی هفت میشه پرانگو زیندار سربلند خانمو شد او مگه میریم دوستان آویده یکدیگر زنده و شکر گفت که بگیمون نریده 1400 که گفت اکر جمشید 1200 اکر جمشید همجا که جمشید یا او بشوید نه خیلی که او نمسید شیدن اکر اما شیپران 400 اکر دلیل شیپران 400 اکر کانور اوه یا حبیب اکر اجاب 500 ها 400 گم نه داشت اکر کانور دوبر پاجال و اکر می هفت 20 اکر می 1 10 اکر 2 10 اکر 3 21 اکر 4 22 اکر 5 20 11 شیپارانگو بو اکر 4 شو اکر جمشید خب شد چخشات شد جنون دفت اکی شهر ما فقط نمی جنون رو تو گاوزن یعنی تو نمی عروس سلا گیرن تو گاون رو اکر جمشید جو نه دارسی 14 پام میلی tak o w ogóle kwestii. جانم بیو که جمشید چرا کفتو من دارشی ای نه کم ما رو حالت تمام ما آخر همون کورا میگن چی ما آخر همون جمشید جانم دکتر میگی اکر گل شیپاران 2200 دیگه دونا اکر جمشید شیپاران 1000 او دونا اکر عجب شده اکر امان شیپاران 300 روبل دیگه دونا اکر دلیل شیپاران 900 روبل دیگه دونا اکر عجب شیپاران 300 روبل دیگه دونا یا چاپ خولید که مدام موچو حقای کنونجا موچو کنشنر من خد کمکانی کشتی داره بی خد کمکانی کتیش داره بی ای وای تمام رقم 6 داره بی 16 آدم سر میکنه رقم 6 11 رقم 7 20 می رقم 1 20 اکر کنوز خونه تشینه رقم 2 22 رقم 3 10 رقم 4 21 بور رقم 2 اوشا رقم 3 میشه نه اوشا کی ای او مو همکور من دارش من بیفش بلوگرم من بیفش بلوگرم من دارش ايش كمان من خدش كور كمان بلوجر هو Diana Musser carrega aqui. Tem hoje
در کار میکنه کار میکنه فقط کار من کرد از های استاد شدن تمام خیلی اکتیو فهمد از های استاد چیکار میکنه هم پران کردم یک خطی موقعی خطی پران کردم میگه اصلا میذاره اصلا بسیاری اکادون هم اکثر شده پرانو یک لایکی رو زای کنه و دیم لایک رو هم میذاریم این داشت اصلا بسیاری او با پران که میشیم کاملا نمیپرته خودش بایو با خوش کدش اکای گل شیپران 10,000 اکای جامشه شیپران 1400 میره اکای اما شیپران 200 میره اکای دلیل شیپران 800 اکای رجب 200 میره دارشی اخمی 3 20 اخمی 4 10 اخمی 5 10 اخمی 6 23 اخمی 7 21 اخمی 1 21 اخمی 2 11 شش او شما اخمی 7 میشه زنده و سربلند خانواده‌اش توی در این خونه مبارک شد می درش او بگین شده او بگین ای نه کنشه پلنگاه زنده و سربلند خانواده‌اش توی در این خونه مبارک شد او بگین می شده هم اکثر شده خدمه من زنده و سربلند خانواده‌اش شده زنده و سربلند خانواده‌اش خورتان و بریستان و گونه کمی درش میریم شارژ در اخمی 7 میریم جانان و پیش مطلبا و پیش حنیفا و پیش گنجینه بولو و پیش میره درس اکای گرد 1400 رو اکای جامشت 1200 رو اکای رمان شیپران 100 رو اکای دلیل شیپران 700 رو اکای رجب 100 رو میره درس 7 بسیار 1 20 2 22 3 20 4 22 5 30 6 20 این 5 دیونه اوشا 15 اخمی 6 میر اکادون ما همه کسا خشونه شده این نه تومین زنده و سربلان باشین شیرپلنگا این نه تومینم چی می داشتی اوشا اکادون ما می داشتی اکادون رو کارتر همه کسیم پیری فکر شدن نموستان که تورات نشکن برای تورات نیم انا ثواب شکم زران بگیریم ثواب شکم بگیریم 20 minut پیری بگیریم 20-25 minut یعنی 20 minut تو 7-50 minut اکای گرفته 1200 اکای جمشید 1000 او اکای رجب شیپران او اکای دلیل اکای رمان او اکای دلیل 600 اکای رجب 600 آفیلان کنمه اکای 7 چیز شا 7 22 1 20 2 اکای 2 21 3 اکای 3 10 4 21 5 26 22 اکادون ما وارد دو شیپرانگو من داشتی وارد درو مرحمت کویا وارد او جنگی میریم 7 رقم 5 7 رقمی 6 وارد کشیدن من داشتی اکای جمشیدن رقم 1 رقم 2 اکای گل رقم 3 میرم اکادون رقم 4 و 5 سویبو رقم 4 و 5 خالی من دو شیپرانگو اکای دلیل 5 میریم نمیتونم میریم اکای رجب دوباره نداره رقم 5 تا ندارن گرداد اکای رجب 5 تا وارد شیپرانگو 5 سوی بشش دو وارد اکای دلیل 4 اختماگی شینا 5 سوی بشش دو وارد اکای دلیل رقم 4 اختماگی شینا هم از اون شیپرانگو داشت هم دبول بور 1800 شاه
بریم هم وقتا خوشا آمده شد پلنگو زنده باشه دیوانه دیوانه بودگی یکونه افسانه بودی میمونه به تو به کس بگونه چشمت کنش نالانه بیزن بارانم که به اون مستی دیوانه اکی جمشید شیپلان 400 گدونه رقم مثل که گل 1900 گدونه اکی دلیل 300 اکی رجب 300 کس بدا شده 500 خطی 7 کمی را شده اکی دو 500 خطی رقمی 7 کمی را اما که باید برون نسکن خیلی میری که خونه اکی جانه ما میریم بیا بونیست اکی باید خونه چیز کنیشه شگاه میده که بد خونی دا هیچ کسی نمیشه هیچ نفر میره رقم یک اکر عجب چوز نفهم شنید عجب تا رقم یک 21 رقم دو 12 رقم سه 10 فرق رقم چهار 21 رقم 5 10 رقم 6 21 7 21 ای بچه ها وارش که بود 21 همین ادامه برای که وارد روی هم بود برای مدر شه پرانگو 400 رقم 1 رقم 4 رقم 6 رقم 7 400 برای مرحمت صاحبو رقمو صاحبو رقم مرحمت تو اکو کی میده دا 400 شیرینار من اکا گل رقم 3 اکا گل رقم 3 مرین اکا جمشه رقم 2 مرین درمادن رقم 5 اکا رجب بدوی اکا رجب رقم 5 مرین دارش کات اوشا شیرینار 1800 بجاش 800 میشه من دارشی هم دا بود بوری هم دا پیشه شیرینار جانم دا پیش عدمه خبرت اکور علایکه داشته فلانه علایکه میدانیم او شما کدوم رو دار دوش هست او مگه میشه فلانگو یا کمی بواره بو بوله برای شما زنده باشه شده هم وقتا خوش فلانگو زنده و سربانند و خانمول کن تو در این خانه بو بوله شما نمگیده نمگیده پولای از دمازه نموی دکتر دمازه تا تامه برام متکمی بادم رقم ده ای لبگریجه بگه لبگریجه مریم اکای گرگ 1500 لبگریجه گلو اکای جمشید او اکای رجب و شیپان 150 بله شیپانانو 2600 اوشا کدوم ده رقمی دو 20 رقمی سه 11 رقمی 4 21 5 20 6 20 21 30 اوشا اکای جمشید کارتون خیلی شیپانانگو میرم میرم با دامت شده خلاص تایمی که بگم کارتون هست بودی رفته شیپانانگو میریم همه با پیش میگه اکای گل 1300 اکای جمشید 2400 شده اکای رمان بعد پیری پافتور کردم اکای دلیل بعد پیری پافتور کردم 200 گل شده نباشه 300
اگر عجب باید پری پافتور شنا برید قبل نیست اگر پری جون باید پری پافتور اگر جون بیام زنگ بزن شنا اگر بدگی اگر جمشی اگر گیر کنم پافتور میام زنگ بزن اگر kanal moda خاطر kanal زک سعی کنم به خاطر که جان شکر ویدا تمام که جان شجاع زنگ بزن میذارم موضوع کنیم Tamam من میرم تمام برو که جان شکر با از کار دارم میام زنگ بزنم در واتساپ من نمبر تلفن کو زنگ تو خدا نگهدارتون
هم اکثر خودشه پلنگو او بگیم اکادیونه ما هم اکثر خودشه پلنگو میدونه میجنگشه پلنگو کو اکور کیو ما شرینای انا می اکای گر رقم 6 رقم 3 اکای گر رقم 6 رقم 3 1300 شینا مندارش اکای جامشه رقم یک رقم 2 2400 800 رقم خوب دار مندارشی اکای دلی رقم 7 هم اکثر شو اکادیونه ما کسی برید کسی ofis فکر می‌کردم کسی بریده آخ 50 گفتم اینا 55 آمدم کاکا 855 دا اکای دلیل ما بلی با ساعت کامپیوتر نیو کردم گفتم 855 پا ابریم ساعت ریال 6 من خفوب دا 6 من خفوب نه دام نه ساعت کامپیوتر 655 شد من دارشید اکای دلیل جو رقمی 4 اکای دلیل جو 200 دیگه شینا من دارش کاکا رقمو خورده رقم 6 رقم 7 رقم 5 میریم 7 5 خوليان من دارشي او میگم از بچه‌ها فرار که در جام بزرگ سال میکنم میری دارش میشه نه او میگیم زنده و شه پلنگو واکد داره زنده و شیخ شمالی باید اونا صاحبش کن گفتیم داره که داره جام میری نکودا چیز که پافلاز بدونیم میدونیم شی پلنگو شروع بدونیم رقم میگیم او میگیم بریم دیوانه سیاق میگیم مشکات داره سیاق نه سیبلا که داری آخر چند بلا که داری آخر 21 بود نه که داری 21 تلگرام برم اگه بود رقم 7 هم 21 بلا که داری اکادیون میدونه شی پلنگو میدونه شیرینال همی بریا ودان دابو زن دیگه سومر روش پادیکم زن اونو زن روز کنه بود تیک او وارم میشه دو چنده میشه که 10600 1400 یا 1400 میشه چی میدونم بو اکای رو میدونم انی اکای دلیره اکای جامع شده اکای گرگ اکو میدونه شی پلنگو رقمو میگه شنه سویبو رقمو مرحمت بیای بچه نمیگه سویبو رقمو تا سویبو میشه شده اکای بعد پیرن خیلی بچه ها فایل کنیم دیگه ای تو شما گریمی چوان که بودشون در پیریش میکنیم بو اکای دلیل ساعت تو ساعت ختم موزیک بدیم شا همین روستوییز بله بخدا اکای دلیل بوام میکنم دیدم بود خدم کو رفتم یا خونه پونه جزیره دارم کاغذ من میپرد کاغذ من کارتون من چوش میتون با شام از او بکنم میگه که توضیح کردم کلاش توضیح کردم رفتم ادمین کانال اکای اوخی خیش تور اکادیون کانادا باشی زورا ناتونم گفتم مخی همین دک کالون شگه سازکا پایسکا دادیم خوردیم اون بیچاره را اگه من فقط آقوت نمیتونه چون بتونه خشن بکنم خواهی خوردیم ایش کلم اکای بوار میکنیم باهمی ایسو 4 minute 4 ساعت 30 چند minute بگه 4 ساعت 35 36 minute وره من موندم توخستان مدار ساعت 10 بودیم موندم
دو چهار دو پنج کم چهاری ساعت ختم میشه خوب رو اکن اکن سر تا برابر مونده خوب نمیشه ایس همین خوب کامش 4 ساعت خوب کنیم او جدوی اکای خیز بچه که بالای تو جنا میوشه در رقم 7 5 خوله بریم اکو مدر رقم 7 5 خوله 7 5 خوله بچه‌ها فهمیدن که بدونن چون میرن درشی اکای گر اکای جامشون مده شیرنا اکای خیز کم نموش در شیپانا اکای خیز در کانال مو کم نموش در بگونا میشیدن بگونا میکنیم در دیگر جو موضوع میکنیم در مورد اکای خیز رقم 5 بریم درشی رقم 7 خوله مونسه تمام اکای خیز جون اکتاکی بریم اک بیچورا اکا سلام علیکم بیچورا رقمی 7 خیز بریم درشی بیچورا رقمی 7 اکا رکتای کنیم اکای خیز جون اکای بیچورا رکتای که ما بوزا صاحب که بچه‌ها فرام میکنم میدونم گراش سویوش در رقم درشه نه بریم اکادون رکتای کنیم بیچورا رکتای کنیم اکای خیز رکتای که شوینا بوزیا صاحب میکنه شوینا شما ده هم اکثر شون شی پرانگو زنده باشین که جون ما زنده باشین سلام علیکم اکای موزیک سازی خوبی سلامتی و سوس اینجا منا بچه زنده ای نمو دیگه نه سلام علیکم میکنه که بازی در کور نیست بدونه اول پرسی که دو در جان سازی خوبی هم ده در حالا تحقیقم که 10,000 در کردن بازی کردگی وقت دو بازی تون در کور تمام شاکه قبول کن که دو اول پرسی ممکن چوا کداله اگه بازیگر سخوام چکا اکداله اگه بازیگر سخوام اگه میگی میرم اکو هم اکثر شون شی پرانگو زنده و سربارم باشه اکای خیز 300 پارتاک 200 گشونا بریم داشتیم اکای هم اپروچ شدن میگه تو پیجوان که کجا باید پیج اکای دلیت دعوام دیگه یا خولی میشه یا پر میشه که تا همین خیلی یا خولی میشه پر میشه مقصد برای که دامن که پیج میبرم که میگن رقم بوده میگه از مقصد رقم خولا دارم یا یک خرج دام میکنه که با وقتی خولا میشه که میبرم میرم با او تو میوی نه که بچه 100 دلار پارتا بعد یا کو خولی میشه همین نوشه من نمیدونم بوزیش مونده گوخی یا بوزینگر دشمن که در مردک بود کو بخدم توزا کو در کانال خالی بوزینگر مقصد این اکای در جامشید بگیم اکای دلی مقصد واردورویان کو یا تبود اکای فخری میگفتن شا همین سال افیر کوز اکای گرگان خالش یا بخدو افیر باربار افیر میده باربار افیر اکتیمی برویا باربار افیر میدونم اکای دلی باربار افیر میدونم خاطی میبرم در روز کو 15,000 20,000 بور میداد کو من یکم معایده هم گپ نفهمیدم که کارت علیش کن بندم میخواد که مثلا علیش ای بچه میگه این گپ دروغ هم دست بیا میزنید وارای کلام نمیدونم تو وارای نه سربلا میدونم کلام دارم نمیدونم که در رقم تو آخر میبود تا بود کدانش میبود تا اوش دانشا او اکه جامعه شمارش دادن مخاطب جون کاشه نه لاک خبری تمام اکادمی میکشه اکه جامعه اومد میریم اکه جامعه 2400 دوری سرکدین نه شمارش دادن شده اکه جامعه اکه دلیل اکه خیز اکه بچورا اکه گیر موندن من به شما چه سلام کشیده نه میریم حوز دست همو اکای گرگ اکای خیز گیسه اکای گرگ اکای جامشه گیسه به اکای گرگ آمد اکای گرگ میکشن شیر پرانگو اون ده ها کشو تمام موردی هم کارتا هست همش میکشه دیگه نیست شیر نه تمام اکو میری درش اکای جامشه بوزینگر دوشو تاجیکستان هست اگه بخل بیاد بوزینگر زمین رنگ خیز بود ها اکی کل مو همیا کرد ای ما اکای داره بخلین بچه شوخون بخلو اشوخی قبول میکنیم میریم هر بدرو فکر گریم نوشگیم شما کما میریم اکای جامشه از چانپاگی شیدن میریم آخر در رقم 11 رقم 2 میشه پارو
همه در بود بولی همه در پسرهای شیدن میره دارشی زنده و سربلند خانواده شوید دوی ببارش او مگه میره شیدن دوستان همه جا آمده وطن در یک جو میره دارشی همه که کجونه ما که موشوید رقمی میریم همه در بود بولی همه در پسرهای شای پرنگو میره رقمو فولی شیدن بعدی من گوزی رقمو با فون فولی میشه بازی میکنیم میریم اکای گرگ 1300 اکای جمشید 2400 اکای دلی 200 1300 اونا شما اکای جمشید خود چند ساله شیدا اکای خرز 200 اکای بیچورا او ماشین نه مکو هم در بود بولی هم پیشروی هم خیالش بوز کرد نه خمی ده 11 3 28 میشه خیلی دوز یوش در خمی 3 20 امان چو 5 کلم در خمی چو 4 20 5 خمی 5 10 6 رقم 6 22 7 رقم 7 22 1 رقم 1 20 اکادمی خیلی جمعش میکنیم وارم بده شیپالایو 300 روبلی مرحمت وارم بده اوز یوش بده اکاد جمعش جون اکاد دلیل خیلی چند سال شیدن می 12 سال شد انا ها وارش خمی 6 رقم 7 بریم اکاد دلیل پاس کردن دارشی وارم بده شیپسوی بو رقم مرحمت اکای جمشید رقمی 12 سال رقم یک درگی رقم یک دران میریم بوم 12 سال خونه میرم تمام رقم سه اکای گرگ میریم اکای گرگ رقم 3 رقم 5 اکای خیز دوارم بدون رقم مثل ما دمی که برای رقم خونه شیروی نار میریم اکای جونم بدون شیپالانگو او 32 اکای دلیل یوش شده همه تونه یوش بودیم میریم نه که همه مایتون بودم کن اکو رقم 5 4 خولیمون دواره 300 رقم 5 4 خولی هست میره در سکادونو میدونه شیپالانگو میدونه شیرینه سکادونو ما میدونه شیرینه همون میگه میره شیپالانگو زنده و سربلند خانم سودا خدا بزرگی اکای جمشید اما خورا بگید اکای دلیل رقم 4 بگید تا گابریل اکای دلیل برای دمیدوی برای 300 روبلی شیرینه میره بودی پلاسوی تقریبا میره اکای دلیل بعد برای رقم که بودی میکنی شیپالانگو میره هم اکثر شیپالانگو زنده و سربلند خانواده شاید کدام اوستا هزار اگر شاید اگر 1500 روبلی داشتیم بله اکای دلیل سیصدی شیرینه میریم فلوس همه داریم نه اکای جون بله اکای دلیل برای اکای گرگ اومد اکای جون اکای گرگ 1300 برای کنیم کارت 6 دواره 300 روارگیم اکای دلیل بدون رقم 4 دواره تمام اکای گرگ شما شیرینه باشه تو 10 برزنگ نمیدونم درو اکای دلیل بدون فلوس چه اکا نه اکای دلیل دیگه بگو اکای دلیل کسی رو میدونه اکای دلیل کسی رو رقم 4 نه کسا بوز میکنه چیکار خواستم شد نه تو رقم خوله میدونه شیپالانگو رقم 4 5 خولی مومن داشتی 4 5 خولی اکای دلیل رقم شد والا شخص نشون در رقم 7 میشه شیپالانگو گاو خولی شاکا جون گاو نیست بریم رقم 7 1 2 3 میره داشت آن شاکا که تو باید پیو دو جامعه شدن کی همین خیلی 1 2 3 4 5 6 میره رقم هم اصلا شما شیپالانگو میریم اکای جمع شدیم 1800 دیگر اکای گرگ 1000 او میره داشتی نه اکا بخدا من ندارم چی رو همین همون گوش پاکفان اکای داره افیرا پیش کردن بریم 7 1200 او شیپالانگو رقم 7 21 رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 10 bu رقم 3 و رقمی شوره اکا درجه قطور سن شیپالانگو جان تو واره افیر قطور کیفی تپه شینا یا اصلا قطور من دارشی
والله او کارتو قدی کارتو آراش فریکو کارتو قدی کارتو آراش او چش او برا او اکای دیگر او شاشه نه بره در شام اکثر تو شده یک زنی با کارتای سیاه او جلو بره او بره اکا جلوی ما اکای بره اکا جلوی هم اکثر شو شپانای و زنده و سربلند خونابو چین اکای او دمو بیان شپانای بوده بدمانیم و خمو تسکونه شوام اکای گروجو او شاشه نه از دو سر بود نه دارشید اکای علی رحمود به شاشه نه زنده و شکر به چهار خوب اکا جلوی شاشه نه نه دارشید هم اکثر شو شده از زنده و سربلندش او مگه میشه پلنگو گابریل داوارو درونو شکرونو داوارو هر چه دو نبودن دا یک شب درونو خواهی گابریل سه سه چهار پنج نه حبیب داف شگو بره داف چی اکو هم اکثر شو شده پلنگو ده زنده و سربلند خونابا بشین توی در این خونه مبورا شا میریم لابوگری جا بگردی لابوگری لو بگه میریم میریم هم اکثر شده خجنو زنده و سربلند خونابا بشین رفتین در چی همه در بود بوری یک ده سه چهار پنج شش هفت هشت نه یک نه هچه یک ده سه چهار بره دارچی اکر علی اکر هفت همه گیر اکر علی بره دارچی بره اکو بوزا سرمه کشه پلنگو زنده و سربلند باشه او میگه میره هم اکثر شده کدنو تو تاونه دوستان بولا که رقم میسازه اکر شما هم اکثر شده کدنو او میگه میشه پلنگو او میگه میریم سه زن اکر شما میشه پلنگو رفتن دارچی اکر گرگ هزار و شپانجان 2000 و اکر داد میتون 2000 ماشین همین دارچی اکر جمشه 1600 اکر دله شپران 100 اکر خیر شپران 100 میریم اکر علی رقمی ها اکر علی رقمی ها 100 درو بگردونه اکر علی چند سپارش نخده اکر علی جون چند سپارش جو تکه جون نه همین تریفیرش اکر علی جو تی بچه چند سپارش درو بود 200 بود گومن دارچی رقمی 400 بود گردونه رقمی 4 سه ولی رقمی 5 10 رقمی 6 هم اکثر شده کدنو ما 21 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 11
اکادون ما بور رقمی تو او شمه مگه رقم پامریم همه در بور دوری همه در فشار شده زنده و سربالا میشه او مگه شپالنگو هم اکثر شده دوست آن باشه که گیر دست دوست در پریشانی ها و در درماندگی هاش میره درس ای نه تو میشه نه زنده و شکل ما میره درسی هم اکثر شده اکادون لایک رو باشه تا مزه شده لایک رو باشه تا بالاقه به هر چه بزنیم میره هم اکثر شده شپالنگو زنده و سربالند خانواده دوستان گونه که دوستان میرون اکای دلیجو بودی پراسر تا وارد اکادون نگی تا پلیس نمیاد اکادون ما اکای دلیجو پلیس نمیاد دوباره من کپورس ندادم نگیریم داوبای نمود اون کشتیم را بریم اکادون ما هم اکثر شده شپالنگو زنده و سربلند خانواده شین اکای دلیجو با پلیس را نمیاد شیدن بریم اکای دلیل دیگره دلیلی خب اکای گرگ شپالنگ 1800 روز گردونم اکای جمشید 1400 گردونم اکای دلیل 600 گرم رقمش 4 اکای خیز آد میمونم اکای علی آد میمونم میره درشی 5 20 رقم 6 11 رقم 7 11 اکادون رو رقم خوله رقم 1 11 خولش رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 شپالنگو 20 20 20 20 20 اینم بگیریم 11 بگیریم 11 بگیریم ای بر پدر من خیلی کارتش نگیریم ورم بدون شپالنگو 200 روبلی میریم اکادون ما اکوی واردرو مرحمت ورم بدون شپالنگو رقم 5 رقم 2 رقم 3 رقم 4 اکوی واردرو اکای جمشید دو شمه دورین خواهی یک شتویز اکای گرگ شمه دورین میره داشت 7 اکای سویل 7 مدور شنه 7 پاس 7 پولی پاس 7 دواره 200 خوله شده نه اکادون رقم 7 دواره 200 خولی مونده سمری اکادون رقم 7 خوله ادامه بوزینگر که جوشن شده نه اکوی بوزینگر که جوشن شپالنگو او مگه شده نه زنده و اکادون ما اکای دلیل چی گذاشت چند سو گذاشت بگو اکادون ما هم پدر ایفیل نالات پیش کن نه او اکای دلیل پول مرا احسان مریض شده نه بریم هم اکثر شده شپالنگو رقم 7 خوله دواره 200 بچه ایفیل دهیش کنیش کن بریم اکوی بدون شپالنگو اون مگه شپالنگو میریم اکادون بدون رقم خوله بشن شده نه بیاد لبوله تریزر رقم 6 بریم کس کنه او شوا زنده و سربلند خانواباد شده نه زنده و سربلند خانواباد شده توی در این خانم بوره شد میرم رقمی 6 این نه تو میشه شپالنگو همون خولی هست یک دو سه بریم رقمی اکای گرگ شپالنگ 1600 اکای جمشید 1200 ویگیش 200 کدوم زمان شما شده من میرم داشت رقمی 6 6 21 یک 20 2 10 3 21 4 21 5 21 او چشم چی تعریف بوزی شد بریم اکادون ما بریم درچی باید هر چه تو میکشو شده نه هیچ کنیسی بوده شهر شده رقم هر 3 4 5 6 باید تو میکشو شده نه اکای جمشید که بوده شده نه بریم درچی او میگه شپالنگو او میگه هم اکثر شده اکادون میدونه که رقم خونه مردم که جوشه شپالنگو بوده ایفا گرد نیم میره درچی هم اکثر شده زنده و سربلند خانواباد شده توی در این خانه و باید شده درچی لبگریجه بگردی لو کوله یا دمازهی نونو دکتر دمازهی من درشی دکتر تامه بران نونو تکیمه پزا آیسه میره شپالنگو او نشم ششم ششم سگ
haydi میریم توی آدمو میان که سر و دواره میشه وقت دو این آدم به صورت میگم بکنم وقت دو سر و دواره آدم کم اگه سر و دواره میشه وقت دو میدونیم اکادون رقمو خولیش تشه پلنگو رقمی 7 دوز پاکت پولی فولیه این یا تشو پول شده پولی ما پول تاوز ما فولیه میریم یک دو سه چهار پنج شش دیدیش الو ای او چشایگان میگن کو شک خودی توسعه بور اکدالی اکای گل چی بالو زدی همون کارشایی صوت میگن همین شرط خودی توسعه بور اکای کاری شما میری همون کارشایی صوت بود 3 4 5 6 3 4 5 6 3 4 5 6 3 4 5 6 7 5 ne bir daha pintedim میگم بودی را 3 20 4 20 5 31 شرط خود توسعه بور شش دا اصلا خیز او شاکر من داشت اصلا کارتو او کارته برای دوست دو گرم کارته باشی کرد اکوم دو رقمی 7 فوله شی پلنگو اکادون نومر 3 پوستو من داشت هم اکثر شو اکادون ما میدونن شی پلنگو رقمی 7 فوله شی نه او زیرکنو 900 روبل اکادالی میری اکادون ما شی پلنگو میدونن شی نه اکای خیز اهم برای کلنا خیز رگی شی نه اکای خیز اهم برای کلنا خیز در این کنار زدی اکای گل میگه من همه برای کلنا خیز زدی 5006 میریم اکادون میدونن شی پلنگو میدونن رقم میگن شی نه با کور رقم یک خولی یا میری اکای گل 1400 اکای جمشید 1000 اکای داوید 500 اکای خیز 800 میری 7 خوله شی پلنگو میدونن رقم شیرین رقم 6 6 20 7 7 20 یک رقم یک اکای جمشید خوش آمدی 20 2 2 11 3 دیتا بالا دیگه 3 12 4 4 30 5 5 22 رقم 4 اوشا رقم 5 شنا اکوم دو رقم 7 خولی یا شی پلنگو او مگه شی پلنگو زنده و سربلند خانواده بشین نه تو میلی او مگه میریم جانانه با هوش دست بکن می اوی اکای بیرو رقم 7 گابرز اکای بیرو رقم 7 رکت هم که شینا اکای بیرو رقم 7 شی پلنگو رقم که من دارچی اکو هم اکتا شی پلنگو زنده و سربلند بشین این رقم میگه شی پلنگو 14 رقم 5 شینا زنده و سربلند خون اکای بیرو جان رقم 7 رکت هم که شینا برید دارچی بولشی منشی اون میگه من اکای رقم 6 اکای گرگ اکای گرگ شی پلنگ هزار دسال اکای جمشید جون 800 دون اکای دلی جون شی پلنگ 1000 دون کارتاز اکای خیر شی پلنگ 700 دون نسبت 600 نه ما اکای بیرو شی نه اکای بیرون پرو تو نمی شی پلنگ چی میگم نه ما اکای بیرو رکتر که پول نه ما جون به اکو میدونه شی پلنگو کانال گار میکنه شی پلنگو اکای بیرو رکتر که پول نه شی نه ما به بیت یک قدم هیجو نمیرم عزیزی جونم
Ele não. Até vuracağım hakikaten şöyle ne? Benim daha şey. Gavniz akar khiz gavniz. رقم 6 2 سدین رقمی ها باید 11 رقمی 1 10 رقمی 2 اکم دو رقمی که 3 والی هی دو همه زده رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 همیز والی 2 بانید رقمی 5 22 بوده من داشت رقمی 2 در رقمی 3 اکم رقمو خوله ما یفصیل کشفت که نمون بچه بوده کی خیمه شد دو نه من بواره ندارم که جمعشه همه خیلی جمعشه نه همین سه بالای دومده من بابا میگم خودی ده سمش میشه نه ریانی باشه من باشه من داشتی هم اکثر شش کنم و زنده و سربلند خانواده بولsun تو برای خانم مبارک شود حجبه و جان کلوسا من داشتی ای بوزینگارو کیوشن شی فلانگو بدون شده نه او گابر دکه خیجو 700 شی نه دست نداره شی فلان من اکو رقم 57 خوله شی فلانگو نوم پیاد نوم سه پستو شده نه اکو رقم 57 خوله اکه کیلو رو 5 خوله شد اکو هم اکثر شده اکه خیلی 700 شده اکه سایجون شما کجون نیم اکه کیلو 5 اگر کجون داخل تو اکه 5 فقط زاین تا شده کلا اگر داخل تو که سایجون شی پلانگو اکه خیلی 700 بریم اکو میدونه شی پلانگو اکه گیر رقمش 3 کجون 1000 دیگه نمیشه اینا اکه جمع شده شی پلان 1200 دیگه نمیشه اینا اکه داله شی پلان 100 دیگه نمیشه اینا اکه خیلی با من نسا که کیلو اکه سایجون 5 جمعی شینا اکه temir ما نرسا 29 تا 60 جان محمد جوردن و که ویرو اکه رقمی 7 5 خوره اکه سایجون مگی 5 شینا اکه رقمی 7 5 خوره ای همین بیرو براسی کپا خیلی میدونم اکادون رقم میگه شیرنا او میگه میشه پلانگو هم اکثر شو اکادون میدونم رقم میگه شیر پلانگو من از ذکر نکنم رقم 7 5 خوره میگه رقم میگه میگه 5 رو میرم میرم اکو که جوشیده بودین رقم 7 5 خوره اکادونو شیرنا رقم 7 5 خوری مونده سای و اکه سایجون 5 اخیر وقتا که شیرنا افیا پیش اکه سایجون اکه سعید رقم 5 می داشت اکه سعید رقم 5 اکه سعید رقم که شیرنا می داشتی اکو رقم 7 مون خوری مونده شیرنا اکو رقم 5 7 مون خوری شیر پلانگو میدونم اکو شیرنا رقم 5 مون خوری شیر پلانگو 7 مون خوری اکو رقم مرحمت دارم رقم 7 خوری شیرنا اکو رقم 7 میگه شیر پلانگو 8 دوم یا 7 پر کردم این مردم که جوش نامخده این پیری فکر کنیم بعد پیری بخدای ازول بودن میکنه
میریم اکو رقم 5 خوله شیرینه. یک کس سریعون پروپای پاگه کنه پردن چوست میوز بی 100 رو میمه مکن اکو 5 رقمی 7 وزرد خوله اکو اکو پروده میره شیپانگو رقم گه شیرینه. اکو رقمی 7 خوله شیرینه رقمی 7 مو خوله اکل سریعون چند سپار شیرینه اکل سریعون چند سپار شیپانگ میره مرکزون رقمی 7 خوله شیرینه. تیک تاک اکرام اکل سریعون مدگه شیرینه. اکو رقمی 7 خوله شیرینه. artık ki döşeye bu duran şey falan go. Bu duran bu boşuna şahı. Me duran arkadaşlar rakam geçiyor. Hemen silka bana sonra hafta göre. Hadi sevdan da kora bak. Nomen sen pusto şerinar. Arkadaşlar ما داریم رقم geçiyor. رقم 7 خوله میریم بیو خمون بریم. اکای سایجون şey falan 600 par 500 دیگه بونم. من داشتم. رقم 2 زدن. رقم 2 رقم 3 میریم. هیچ که باورش نمیاد زد. رقم 3 20 اکو رقم 7 خوله şey falan. رقم 4 10 رقم 5 رقم 5 şey falan go 12 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 نیموجی 22 o şarkı da akor رقم 7 خوله شده akademi بدون رقم şey falan رقم 7 خولی ya meri akademi ha aksar şey falan زنده falan konu bozu توی دقیق konu مبارک شد ey لابو گلی لابو گلی داشت İki. ای اکای باید بخوام اکای بخا ای اکای سعید من دار اکای ما خوش اکای ما هم اکستان شو فلاگو زنده و سربالان موشن یو پگران اکای پگران رو نگفتم هم اکستان شو اکای ما میدونه شو فلاگو رقمی 7 خوله اکو رقمی 7 خوله یا میدونه رقمی 3 هم بود بوری هم فشاری زنده و رقمی 7 خوله سه رقمی 7 خوله 3 زد داشت میریم 2500 او اکای پگران بود رو اکای بله 2500 میریم اکای گریجون 800 گرد زدشیم اکای جمشه شیپاران 1600 گرد زدشیم اکای جمشه بوار نداشتن 2100 اکای داده شیپاران 800 رو دیگر میریم اکای سایجون 400 گرد میریم داشتی اکای پگران آمد اکای پگران بیتبون اوخی بیتبون اکای بیتبون جو میدونه شیپاران رقم خوله بتون بازی کنه میره شیپاران من داشت رقمی 3 اکای گرگ او میگه من رقمی 3 22 آنها رقم 4
بسیار. رقم 5 20. رقم 6 20. رقم 7 12. رقم 1 20. رقم 2 11. اکو بو رقم 2 رقم 3 توید به داشت رقم 4. اکا اگر باور نمی رقم 3 داشت او میگین آچون هوا آبون کم برون باور نمیشه او حسولی اکا بیدو رقم 7 ثابتون اکا بردو سلام علیکم شما اکا جون اکا بردو ما با تو میفرقیم دیونو با پیش اکا بیتون پولی پافر اگر شینا من داشتی سه تا رقم 4 هم دا بو بولی هم پیشروی او میگه میریم اکا بردو دراست میشه من سه اکا بیتون رقم 7 همگی شینا نه ایشو شکو وقتی من داشت رقم 4 اکا بیتون فهم خیلی پارتا که میدونه که 7 همگی شینا آه اکا گر شیپاران 1200 اکا جمشید 1400 اکا دلی شیپاران سنا 700 اکا سیجون 300 اکا بیتبون رقم 7 900 دیگر 1500 به اکا بیتبون 7 اختن نستن کارت دوازی به درش هم اکثر شده 4 بسیار 5 بسیار 6 20 اکا بیتبون او میگیم اوچه 7 20 یکم اوچه اکا برداخت شینا 1 11 شما رقم 2 22 رقم 3 بسیار دو رقم 3 او میگه رقم بردم کور برو چه شینا سلامتی و زندگی تفیش دیل کروا براشن استو نرمال نه استو نرمال نه من دارش زنده سلامان و شکرانه و هم مقصد شما چه کنم دو اون باشه که گیره دست دو بدا رقم 3 رقم و هم مقصد شما اکو میشه رقم خلوش بزرگ نشه کنم هم مقصد شما شده از زنده سلامان و خانواده بشه نه کنم ما 2000 رقم 3 میره هم مقصد شما کنم اکر بردارم زنده و شکرانه افیر خفای کم طرف پیش شیشه نه من دالشی انا اکر گر شیپاران 1000 او دونا اکر جانشه 1800 دیگه دونا اکر داره شیپاران 600 دیگه دونا اکر سایبک شیپاران اکر سایجون تویست 200 دیگه اکر بیتبون شیپاران 800 درو دیگه من دالش هم اکشف شما شیپاران و کمی سمیشون 3 20 مالح بگشه 4 22 5 22 6 10 7 12 1 20 2 10 اکادون ما وارم دو مرحمت 300 روی شدونم اکو افرا پیش میکنیم بود پیش میکنیم وارم دو 300 روی هم اکساشون وارش رقم 4 رقم 7 من دالشی 4 رقم 5 4 5 وارا اکا جامشه رقم 1 و 2 اکا گرگ رقم 6 3 من دالشی 6 3 1 2 اکا بیتبوم 7 دو شینا اکا بیتبوم رقم 7 دو شی فلان اکا بیتبوم رقم 7 کدوم از 1800 رو اشا شینا گپ پام حجبو جان کلو شی فلان حجبو جان کلو من دالش زنده و سربالان و شینا زنده و سربالان خانواده تو یارین فونم مبارک شد نبودجا بگه الله بگه الله بگه خولای آدم آدم اونو دفعه بامزه تا تمامه بارن اونو تکیمه فضا من دالشی ای نه تو شینا زنده و شکر ما زنده و سربلند خانواده شیم اکو رقم 5 500 روی که شینا اکو رقم 500 روی اکو که چه فلانگو جواب یکم میتیم حتی اکو اکو جیغ نکنیم چون نشان رقم 5 میشه فلانگو اکا جانشجون گاب بانی شما 1200 دیگر اونا اکا گر شیپان 400 دیگر اونا
اکای بیتبول شیپا اکادیو که باش 500 دو بیت کدونا من داش اکادیو همه دا برد بولی همه دا پیشتری من رقمی 3 نمبر 3 ایلی رقم 5 بخشش خیلی دیدم برای بو کاکا رقم 5 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 11 رقم 2 10 رقم 3 11 4 20 اکادیون رو برام میدونیم صبری شده هم اکثر شد اکادیون ما زنده و سربلند خانواده چه معرکه در این خانم گولا شد برایش رقم 5 رقم 6 میریم 5 شده رقم 6 میریم صبری برا اکاد دلیل پاس میریم رقم 7 سوی بوش رقم 1 2 3 سوی بوش اکادیون جواب میتونیم صبری برا اکاد بیت بوم رقم 7 درو ورده ای ناره میریم دالشی اکای بیت بوم اکای جامشید اکای جامشید میریم اکای جامشید درو ورده میریم اکای جامشید رقم درو ورده میریم دالشی یک پاسار تمام اکای جامشید رو میریم رقم 1 3 4 خلیه ادامه به ای مردم داوای رقم 1 3 4 خلیه هیچ کننده شده نه من دورم میخوایم شید فرانگو 1 3 4 خلیه اکادمی ما اکای بیت بونجو شید فرانگو رکتر کنیم اکای گرگ سیرمه درو ورده میریم اکای گرگالی سه رقم 1 4 خلیه شده نه اکادیون داورای نستالولا رقم 1 4 مو خلی مزمین درش او میگه شده زنده و سربلند و شیطانگو هم اکثر شده تا اون دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکل است مشکلات که کسان رو گم نکنه میره درش اکادیون ما زنده و سربلند و شیطانگو هم اکثر شده تا اون دوستان رو گم نکنه او میگه اکای بیتون اکنیم حضور کرد اکو رقم 1 4 خلیه شیطانگو داورای نستالولا هیچ کنه داره شده توی اکو هیچ کنه باشه خیلی میکشه میریم اما رقمی 5 اکو نشون داد رقم 6 نمیشه نه زنده و تکدن هم اکثر تکو یک لایکی داشته پلنگو یک لایکی رو ضایع میکنیم میریم دالشی حالا که شیپلنگ 5 6 6 7 1 خلیه 2 3 5 میریم 1 2 3 4 5 6 اکو کسی 3 2 6 او 6 میریم 6 خطی چی میره یک میشه نه رقمی 7 رقمی 7 اکای بیتبون اکای بیتبون بیتبون دو خکا اکنیم هزار روی که رقم پانساج 2100 دیگر اونا رقمی ده اکای جامشید 300 رو دیگر اونا رقمی 3 اکای گرگ 500 اکای گرگ پالتو شده اکای بیتبون اومد رقم برین شیطانگو بر رقمو تو برین شیطانگو دو خطی برین دو هفت برین شیطانگو برین شیطانگو اکوی ما هم اکثر شده شیطانگو زنده و سربلند خانواده باشیم رفتن اکادمی رو که خوش شیطانه نه با کلاشکا او آوردم نه با شما نه با کلاشکا او آوردم اکی میریم دو شد اکی بیتبون اومد اکی بیتبون اومد شیرنه اکو بیام که فون شیرنه تمام شیطانگو خطوه 360 شد اکی گیر خیلی 500 گرم پرتو به شیطانگو رقمی 6 رقمی 6 دو 6 اوکی اکی جمع شد رقمی 6 10
Akay bitbon 11 رقم 2 10 رقم 3 20 5 22 او شبکه سرجم من دارلش آسانی کارتون من دارش رقمی 7 6 همه دا بوری همه دا پشتری من دارش او مگیم اکای سرجم او شاشیدار من دارش هم اکساکشون شپرانگو زیندال تبار اکای گل پاپور شیدار من مکدونم هم اکساکشون شپرانگو اکای گل پانسر گل پاپور شیدار من دارش هم اکساکشون شپرانگو این نارتون شیدار اکای سرجم او شاشیدار سرجم شاشیدار بود من دارش او خطر اکای سعی هیچ کنار اصلا خود شام پیگرد کنه به مکدونم او شاشیدار گردون اکسان کشیدار من دارش او دارش پافتون شو میگم او میگه شپرانگو او میگه دارش اکای گل 500 minus من دارش رقمی 6 3600 من اکای داره تا دیوون نباشه تو سال ببینی اکای گل شپرانگ به پارتنر 700 میشه بریم اکای جمشید شپرانگ انا 100 دیگه اکای داره شپرانگ اکای داره 500 دیگه اکای سعید شپرانگ 3700 دیگه دونا اکای بیتمون شپرانگ 1000 او دونا من دارشی اکای داره دیوون نباشه تو سال ببینی درو هرچ بریم اکای و اکای سگل رقم کشه نه رقم 6 22 7 رقمی 7 21 من رقم 1 10 رقم 2 20 3 رقم 3 10 4 رقم 4 10 5 رقم 5 12 شاش و شاوه دارس رقم اکای گل جوشو شینا رقم تو کجون به هم اصلا شینا زنده سرباران خانواده بودیم تو در این خانه مبارک شاهی من دارشی لابو گلی جام گلی لابو گلی لابو گلی خولای از ما زمان گلی ممنون دکتر بامازا دکتر تامه برام و تسمه پزا من دارشی شاید اخیر هاف به شینا زنده و شاهی ما هم مقصد شوی اخیر گجو خود نپاس شینا میری وقتی خیلی میشه شیپارا کدوم دستگیر تو میکردی و بریم نه پاس کدوم ما میریم اول میگه میشه شیپارا شخص اخیر هاف بریم هم دا بوری هم دا پشتری شینا زنده و سربلند خانواده بشین تو در این خانه مبارک شما داشتی اکای گل شیپارا ختمونا انا دو رقم میگه باردن 300 رو دیگه شینا بریم دارشی تو 300 میپارتوی خوی 300 میپارتوی شینا بریم دارش اکای جمشید اکای جمشید رقم پاسوش 100 میپارتوی شینا اکای دلیل 400 اکای سیجون شیپاران 3600 اکای بیتمون شیپاران 100 یه هفت تمالا دیگه میریم رقم هفت 21 بعد نیز 1 12 پری 2 10 من دارشی 3600 کدوم رقم 3 20 4 20 5 21 6 11 اکادیون شیپارانگو بو رقمی که شد 21 و 21 اینا میگیریم 20 هم میگیریم 20 هم میگیریم 12 میگیریم ورش شیپارانگو میریم 300 روبلی ورم میریم در شکرون اون میگه شیپارانگو ورش رقمی 7 رقمی 4 اکای جمشیدی رقمی 1 2 کم جمشید اکای جمشید رقمی 1 رقمی 2 میریم درش اکای جمشید خود فهم شیناد نه بوداش میریم او اکای جمشید شما اکایون اکای گل 36 اکای رقم که ما میکفون شیناد برای که مینوس اکای توزن پارشینا میریم درشی رقمی 4 خولی مونس اکای جمشید شما اکای اکو رقمی 4 دواره خولی مونس هیچ کنه یه شیپارانگو دواره 300 رقمی 4 خولی های شینا میریم اکایونوی ما زنده باشه کوی ما هم مقصد شما دی میری دارشی
دوست اون باشه که گیره دست دوست در پره اکا چورا هیچ هنگی اکای داده چورا خیش گیر تای سوی به اقل خیش گیر تای شرینا سوی به اقل خیش تای من دارشی سوی به اقل خیش گیر تای شری پلنگو من دارشی من هم اکساق شری پلنگو زنده و سربلند خونه بودشین او مگیم اکای جامشدی فراسوی سلام علیه دست که اکای اون نیک تو جامشده کو شو اکای او مگیم شری پلنگ او مگیم کس بده او شاکره در زنده و سربلند خانواده شدین تو در این خانه بولا شد او مگه نه کن شدین توتاون دوستان رو شدین نه در که گل کجان شدین گزارم نوشید شما مگه شدین من دارشی اکو یک لایک میده شد فراگو یک لایک میده من دارشی زنده و سربلند اوشین رقمی انا شش شده رقمی 7 میلیون پراوینا اکا جان شده میشه شدین اوشیا دبنس میشه فلان بعد یا اودان نهایت خونه تکرار خوبی اکای جامشد دیگری اکای جامشد استوی اکای ما خود یکم سپارش شدن میریم اکای گل هزار پافتای نه سامش 100 روبل گم اکای جون من داشت رقمت اکای جامشد استوی اکای ما خود کو پارتگی شدن میریم اکای دلیلش پلان صد دیگر آمانه تا اکای جون اکای جامشد 600 100 نمیرس 800 میشه اندر رقم 200 دیگر خیلی کدوم مثلا 1800 او شاشه نه گل داو تا کدوم که کنکون سال کنیم گل اولو تریزا پس سایمون نوز کنه خوش می جوش بریزم میریم اکادون هم دا برد وری هم دا پشتری رفته رقمی 7 رقمی 7 شد پلنگو رقمی 7 10 یک رقمی 1 11 2 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 20 6 نبود رقمی 6 22 6 او 4 رقمی 7 بریم او 6 و 22 با میوشکنی 10 بریم او مگه او شاکای گل بره در شام اکساق شون شپرانگو زنده و سربلند خانواده توی در این خانه بولا شمه در شام اکساق شون اکنو فهم دوبرو پنجان و دیگه من درسی هفت خودش دوارم نبوده من درسی او دوستو اکای بیتبون او مگه شد نه هم اکساق شون شپرانگو زنده و سربلند خانواده دلدار با من گفت چرا غمگینی جان در اصل وطن دلبرک شیرینی جان جان لای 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 دلم کبابای جان لای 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 دلم کبابت دش جان کبابت دش ممنوس نه که جان شد 202 شیلا 100 minus بدین نه 100 پاور 800 میگه لکه جان انا در رقم دور 200 میگه شیلا اکا جان شده میره اکا گل 100 شکل 1700 دیگه بود تا درگوی دلا اکا جان شده او اوش نشینا اکا دلیل شیپان او اوش نیم اکا سایجون 3500 گردون اکا بیتون شیپان 800 گردون اکا وارزوب همینجا اکا وارزوب دیون همینجا اصلا میام جونم همینجا جونم 7 20 یک اصلا یک 20 دو اصلا می دو 20 سه اصلا می سه 20 4 اصلا می 4 23 5 اصلا می 5 20 چی بگیرم 6 اصلا می 6 11 دیگه اکاونا سروغ نکنیم که 14 اصلا 5 میره اکو همه دا بود همه دا بود بوری همه دا پشتری شیرین زنده و سلامت باشین همون میگه میشه پارنگو همین قطعی آدم بیاق میگم بگید بهم دادن من قطعی دادم بعد دیونه شدم من هر شام اصلا شون خدانو تو تمام دوستان رو گناه شدم 14 اصلا تمام میشه پارنگو زنده و سربلند خانواده باشین توی در این خونه مبارک شد همون میگه میریم اکو لایکین او 14 اصلا 5 او
بخدم آورد دیدم کو اکایی کارزو بلا مرا بجو دار گرفته اکای گل شیپارانجو 1500 دیگر نشینا اکای جانشه 800 دیگر دونه کازو پارتی اکای دالجون 500 دیگر اکای سایجون شیپاران 3400 دیگر اکای بیتبون شیپاران 700 دیگر نه هم اکثر شو شیپارانو زنده و سلامت باشین همو میگه میریم گاب نیست رقم 5 10 گال رقم 6 سخان رقم 6 10 رقم 7 22 رقم 7 رقم 1 30 رقم 2 12 رقم 3 11 رقم 4 شدنا 21 اکاجو بو رقم اوشن اکایی جامشد نیمو جزیده تایشید او مگه من اکاجو ما هم مقصد شده یک درام زما ایرون زا من اکو هم مقصد شده ما زنده و سربلند و خانواده چین ای نه ری او مگه ما هم گفته سر کا کارن چخالی شد من درسی او شاکدون او شوا وقتون دیگه وقتون دیگه این باید وقتون در هفت رقم در قلی نه مکدون رو هم مقصد شده پارنگو زنده و شکر ما میری دست زنده و شکر ما اکای گر شیپالا ما تقریبا 1300 روبل دیگر اکای جمشه ما تا 1200 روبل دیگر اکای دلیل شیپان 400 اکای سایجون شیپالا 3300 اکای بیتبون شیپالا 600 نه همه دا بود دوری همه دا پشتای رقم 2 11 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 21 bu رقم 3 o şarkı ders رقم 4 akay dük au mege mo boşon fakir canon و پیش canon و پیش mege canon lav بابای خان دا فاطمه سرکار بهترین فاطمه ترین بابای خان که همین زن مردان اگر همین موی سعی ممکن بود ها موی سرش برس میگم ممکن است بعد شاید ما بچه یوش قرار میسیم بعد شما بچه یوش قرار میسیم مستقل که همین فاطمه بکن همین کار بکن بعد چه ما قرار میسیم همون جنون با پیش جنون با پیش رقم 2 زر رقم 3 رقم 3 زر رقم 4 میریم 3 زر 4 میریم همون میگیم اکر جمشه رو سمیدون همون بچه یوش چه قرار میسیم همون هم اگر همین نوخون بوزار سرپی بکن اکر گر گذار 700 دیگر دونا اکر جمشه 1000 دیگر دونا اکر دلیل شیپاران 300 دیگر اکر سیجون شیپاران 3200 دیگر اکر بیتبون شیپاران 500 دیگر bu مومیانو بگی اکی رقم 4 4 12 5 5 20 6 6 11 7 7 20 1 رقم 1 22 رقم 2 20 رقم 3 این چه روز است که من در شب کمان میبینم رقم 1 رقم 2 میری همه در بود برش فرنگو جانم با پیش میش سوای گردی میشه آنها ها در سوای روز کی разговаривали если хоть английский разговариваю اگر бардо ти здесь я хочу с тобой разговаривать по-русски как дела как настроение как очень милый я говорю по-русски من درس اونه زنده باشد خوی ما هم اقصاق شما شپارو یک زر اخمی دویری اکای وزب دیون همجایی گنده مرده که به چخ چخی هست کن بشکن زنده باشد خوی ما زنده و سربالا باشین اکای گر شپاران 1500 اکای جمشه شپاران 1400 اکای دنجون 200 اکای 100 سعید
300 اکر بیتکوین شیپان 400 بریم درشی او رقم 2 10 رقم 3 او میگه نمیسی بیا علی باشه رقم 4 چیکار پس 10 رقم 5 3 10 رقم 6 22 ترین کاش رقم 7 20 خواهم میریم 22 bu raqam paymen raqam şaşay paramı ham aqsad nakadanu zinda و سربلند شد اکر جمع شد ما با اکر ورزو ما با تو میفهمیم از خود گاردین tak دیگه خود چیش از تو پاروس کراب جواری رایل پانگلیسکی کاکو yazık van panrabiliz panemiski bezra insan how are you ya iyi İngilizce good ne ki çek iyi İngilizce söylüş good ya ha iyi namaz sev namaz o lidis hanga درود با قرشه سهم پرمتون میشه باید میده خیلی توی گام شود توی گام زنگی سومی تک توی میره دارشی خیلی پایین خیلی شاش میشه نه زنده و سربلند خانواباد بشین توی در این خانه مبارک شود همون میگه میریم اکه گیر شیپانه هزار اما 300 روز دیگر اکه جمشوده 1200 روز دیگر اکه دلیل شیپانه 100 روز دیگر اکه سایز شیپانه 3600 روز دیگر اکه بیتکوین شیپانه 300 میلیارد وقتی دارم انگلیسی خیلی انگلیسی یاد گرفتم میدونم 4 5 ماه رقم 6 بیشتر باشه فراموش کنم جون رقم 7 7 10 های انگلیسی شهر زور شو رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 10 اکانوم 22 varام دو شفالانگو 300 روبلی رقم 1 رقمی اکه بعضا میگم که ویزا تولید کنم بزنیم بره انگلیا انا جای دیگه نورای رقم 1 رقم 4 اکه جمشید رقم 2 اکه جمشید رقم 2 میریم دارش اکه بیتکوین رقم 7 اکه سایجون رقم 5 میریم اکه گیر رقم 3 رقم 6 میریم دارش همه دا برد بریم همه دا پیشایی شده دار زنده و سربلند شد و او میگه بریم جانون با پیش sol şu an kamera. Ha, peki. 1800 o şaşırına kadar şey falan oldu indi o şey kadar دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درمانی دوست آن باشه ما varım gider aslında bak doğmadı ki aslında o şey benim iyun benim şaşım iyun da bugün ya sonuçta da bu Amadan da bugün Anglia distini 28 oktyabr Anglia'da savaştım bugün de 28 bulamadım distini de Moskva durmadı через пасака Турция Атинка 14 сад оҷаисини сафар буд як шаҳр дигар Турция рафтем оди Англия бахлока ганда шаҳри дура ан оҷа ку гил табу абу хилкунан то гил худеси айду мерим бахло саг як асро гуда ҳам милиса шуд ваҳше дар гам наметавон чашова ан оҷа давлат дуна шумо кайфия дохи рақами 2 акай ҷамшид акай ҷамшид рақами 2 کار افتاد نکرد جمشید در فیلم از سری کمکه سری میچینیم اکر جمشید 900 گرم در اکر جمشید 900 گرد رقمی 900 گرد یکی چون خشید اکر بیتبون رقمی هفت شیپانان 300 2000 گرم 2500 شیدن میم درشید رقمی 5 اکر سفر 3300 دیگر دمونا میم درشید اکر گرگ 36 1300 دیگر دمونا اکر جمشید 900 اکر بیتبون 2000 کردن رقم 5 اکر سفر 3300 اکر گرگ 36 میم درشید انا پلاک اکر بیتبون کردن فیلم دادم اکو بخدا کجا نطوری شهر یوخی آبودی
شهریم لبوس که بگه کو بخلون نمیگن تو چخالی کشتی لبوس کاندگی ها چشون میلیسه بینه اخیر سنده دو جا میبینی که در آخر میلیسه دیم من در شفرنگو اکر بیتمون آمده شینا اکر بیتمون ama اکر بیتمون میکنه شینا رقمی دو بیست دو رقمی سه ده رقمی چور یوز بیست یک رقمی پنج دوزده رقمی شش ده رقمی هفت اکر بیتمون رقمی هفت بیست یک رقمی یک ده اکر بو رقمی دو اوش رقمی سه میری او این افراد سباخال گاندا دو جا هرمان میکنن کیف میکنی اوکی دو جا مصورا اونجا نمیگن که تو اونا توجیکی این افراد که اوزا چی این افراد رقمی دو ده رقمی سه میشه پناهو هم اکساک شماره زنده و سربالا میشه روزی کلش 1400 میگن تا بگیم اونجا 7 ساعت کار میکنی 1400 میگیریم توجیکی او میگن شیفرانگو هم اکساک شماره زنده و سربالا دو خانوما میشه توی در این خانه مبارک شد لابو گریجا بگردی لو خانه از آمازن دستانه دستان دامازن دستان تمام میبرن نو تکیره استفان میدارد ویزان بود شوخی ویزان بود شد رقم سه زد دو زد رقم سه میریم ویزان بود شد رقم ویزان ختم میریم اکر گیر رقم میشه سه شیپران 500 رو دیگه دونا اکر جامشه شیپران 900 2000 700 دیگه دونا پرامینا اکر دلیل شیپران او دونا اکر سفر 3200 دیگه دونا اکر بیتبون 1900 دیگه دونا من داشت این رقمی هفت خوب کسیره چی رقمی سه توز چور 20 همین سه توز رقم میگه رقمی 5 20 بخدو رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 پدن هست کهول بیو اکر گز او میگه اون شاشه نه به داش رقم سه رقم چور میدونید صد میرافی ای وقت باش کدوم دو مکدم آره پریکوت میخنده شما من درس بول شفرنگو هم اکسنشن شدن زنده و سربلند خانواباد بشین توی در این خانه مبارک شد اکو یک لایکی زیر میکن شفرنگو یک لایکی رو زیر میکن شدن زنده و سربلند خانواباد بشین درسید بدون درست زنده و شکر جمشیدون زنده و شدن ما با شما هم نفخرین شما هم با ما بفخرین ها امیر پایوش اگر برگرد دختری نو دختر میگیریم دتایی دومی خوناتو بارنیسا میشود میدوزمون اکر گیری شیپران 500 داشتیم 800 بهش 1300 در اکان تمیز کنم 1100 رو دیگر اکر جمشه شیپران 1300 رو دیگر اکر دلیل پفتو شینار میریم اکر سریجون شیپران 3100 رو دیگر اکر بیتبون 1800 رو دیگر میریم اکر دلیل اکر ما پفتو شینار هم در بود بوری هم در پشتایی میریم رقمی چور 22 5 20 6 20 7 21 20 2 20 3 11 اکو بول رقم چون او شنگه رقم 5 اکای واردون همه جای بچه کام گازان تیز گم شدی چیشی یا کلیپا دا بریدگان دیگه نشونتونی ای مادر اخلا کوخی ای با یا گازان بگی او چی بگی آقا چه صبر کن همون میگه میره زنده و شیطان چور داره خیلی کنم شیطان کم بونه عیس بزرگ از شخص نزدیک نشه شیطانگو توگره هم از یک زرونه شده دنیا غم جان غم دین غم یا میگه میره شیطانگو ای زنده و شیطان اوه
Akay tecrübe izleri ukak vazile. How are you my brother? İngilizce yazdım. Şikilak o. Akay gül şey falan. Mehmet Akay'ım ne? Sağ durulu digal. Benim. Akay çok şey. Akay Camşehir'de hazır sağ durulu digal ona. Akay dalı şey falan çoğursa digal ona. Akay Sercan sağ hazır ona. Akay bir boş şey falan hazır hafsa digal ona. Benim. Hamit Tura güç doğru. Doğru. Hamit Tura güç. Akay Feda kışın Akay'ın salam aleyküm Akay'ım. Akay Panç. Da. Ham aksak şöyle Akay Şaş. Yozda. Akay Haf. İstediğim ben bu çoğu zeklaşın. Akay Yak. Da. Akay Dı. Da. Akay Sey. Biz. Hamim var bugün Akay çoğu. İstedi. Gavna zannemet diye gavna mezenim. Aleyküm. Akay Feda yok şöyle. Hamim diye başka gavna da khab bozu کنم. من خاب کنم بازی کنم میشه آخه نمی شما نفر گاو نیست. وراش رقمی هفت رقمی چهار. اکل جامشه رقمی دو. اکل گل خیلی گاو زد. من خاب کنم بازی کنم گاو بزنم شوینه. چخ خدا گاو زد. من اکل سعیون روز میگه گاو زد میگه. به تو ورزو که دشمنی. به تو جوری جنودی. اکل سعیون رقمی پنج. من دارش. همه دا بود ولی همه دا پیشروی. جنون با پیش. ده ها در درون بینم. Ama çan. Pansa. Akay vardı pansa mı da ku bayağı nefes au to bomba da. Bu da bomba numo tabii ki bu cambas. Efira giriyor bu to bege ha. Ne akşam to var bir sonra akşam payme şey falan. Hep hafta nişan dolu. Hafta nişan da akşam yakmayı. Akay vardı da pansa bir tuğu دور فقط به کلان او میگه ها که مردم خوب گفت ترا نمیگو من دارشی او بو پاسنا میگه ببر او بو تلفن زدش مو میریم اکای جمشید شیرپالا من تقریبا که باشه 1500 اکای شیرپالا 300 میریم اکای سای شیرپالا 2700 اکای بیتون همینجا اکای بیتون او بو شینا کم ترا چاق چاق خو که ترا بگن است اکامو شگه بچا میریم اکام یک 22 mesh همه شوینا رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 1 11 اکو بو رقمی 1 او شونا رقمی 2 رقمی شامشد نیموجید بیت او شواکا نه دارشی جونون پریود yani pe bonun azad. Au böyle şey falan. Akar varsa bu katı şahram Abdülhalim klip kadar klipo toplamadı. Ben yazar akşam böyle şeyler zinde olsam bana uçaklarım ha. Tam aksak şöyle dost 10 boş bir ders dost در پریشانی های در بودنی نه در خاطر ما هم اکثر شک و یک لحظه دوی برای رو فراموش نمی‌کنیم. این نه خودشه نه هم اکثر شده. میرم خدمت من یک زر خدمت میرم. bu میگن خمر اکای جمشید نمیدونم کی میگه نمیدونم. بریم اکای جمشید 1500 داشتی 3000 دیگه دونه 3000 سالد کارت دا بودی. اکای گر 100 روبل هست. اکای داله شیپالا فتاونا 300 دیگر. اکای سایجون شیپالا 1600 دیگر. اکای بیت بونجو 1600 روبل دیگر. این دارشی. بیزن اگر نمی جوانا گیرگو. رقمی 2
22. یعنی شما چی گفتن جانا دکار گرفت رقم 3 20. ما شما همه چیز شوخی فهمیدیم. 3 رقم 4 11. سریال که میگم ما دکار گرفت رقم 5 5 11. رقم 6 رقم 6 11. رقم 7 7 20 1 1 10. اکا بو رقم 2 رقم 3 مونده 18 مونده. اکا میگم سلام علیکم 12 تا 6 12 با رقم خودش ادامه داشته مورد نه بود که رقم بتو شینا اکای دلیل اکای جانشه گاودن پیش پیری چخش بدین پیش پیری خیلی پیش پیری اکا امیجو بیو کن دادهان اکنون اکا امیجو فاخرش تا نموسون بابا امیجو اون تا رخجو میرم اکو هم اکثرش شفاهو تازه برلو همین وقت کلمه او Online ve arkadaşı sarfıyor muzira. Evet. Akay gır şey falan. Store blame patol. Akay jamşet. Sazor sazor da azor. Ama sazor to pansal ya ma kartazal. Akay dalı şey falan. O ama sadır bir ya ma kajon sosal de o doşti. Akay sayjon da azor pansal ya ma kajon. Akay bitmon şey falan azor pansal ya ma men darşi. Hamı da vur dolayı hamı da peştavi benim de kamin sever dugunam akay varzu var da. Ama da suhanıştan mı yer akay çok da. Akay pan 22. Akay şaş 23. Akay haf 21. İyi haf yakın vura bir sene fısın akay ya. Da ya vur 22 şimdi tamam akay 4. Da. Bu akay şaş akay haf benim. Hamim nafturi ya takına mesela gene akay bitkom ya haf garip bana mesela caru. Akay futbol ama Akay vardı hamice Akay vardı. Akay vardı hamice şeyler. O Akay Calojon Akay Camşehir sabır mekanjon. Akay vardı odan nasıl? Akay Calod Akay Camşehir sabır mekanjon. O çakatı Akay vardı Akay Camşehir baktı şeyler. Akay vardı şaş Akay rakitan şeyler. Akay Calojon kuşan Akayjon sözü Akay savaşçı soğustin. Akay Camşehir böyle Akayjon şeyler. Da o çadarsa ben Akay vardı şey tamamen dalsın. Akay Calod hamice şeyler Ahmet. Akay gır şey falan. Şaşa pas kadi. Çorsa diğer ona sadece bir. Akay Camşehir. Seul sesa diğer. Akay Dalil. Akay Dalil. Store be aslanız. Akay Saddam. Akay Saddam. Akay Sayjon. Du Çorsa diğer. Akay Bitbom. Hazır Çorsa diğer. Akay Barzov. De ona rakete. Akay Barzov. Şaş. Raket hareket şeyler. Akay Calojon şeyler mi sakın kholu beşe mecangin şeyler. Şal duruz. Men ham aksar şoş falan go. نار کنید ویندوز سربلند باشین خانواباد باشین توی در این خانه مبارک شد اکای بیتبون چورا بالا زده کو ای هفته او دو داخل گنده آمد کرده بوده یا او برزیمه اگه شمون وقت دو اکای وردو رکته که بونه که پول پافتر جیبه همین مردم بخندن با هم بخندن وقتی محوله نه دارش با ما باشه آفوری تموشه او برای انسان فایده های کلان دارد اکای فیدیاجه من تمام ارسانه شینا اکای فرزوبر اکای جمشوی خیلی بود اکای جانیمن اکای جلودا اکای امینجا اکای جلو اکای امینجا وقتی من نمیساکن اکای جلودا و من میبینم خم هستن نموشه میگیره وا اکای جلو من مقصد ده همه تو میرسن اکای همه شما در یاد خیالی من هستن شیر پلنگو انا انگلیسیش گیتیده کنم این دارش
اکای ورزو کجاش شینا مخزون پارتا نه فهم اکای ورزو اولا تو نپارس اکای ورزو دو یا خود می اکای ورزو جو نشاب بتیم دکای انا جامشیدا شده گو بگیر اکای گاتیم اکای هاف های پگاه روز دا بوزی نه کلان نمیتونم بیلی بو چواکای خلک اکای یک 11 اکای دو 23 اکای سه 20 اکای چور 11 حالا شاکا جمشید اکای 5 10 اکای 6 11 بله بو اکای دو اوش اکای سه کورو فی آباچا میشه اکای گلان خوب بودا پروبا کاکا دو بولگان نشا که پاس بکشینا پولما با میگه موضوع دوام تشه پارا که باردو چی گفت دگه که بالو درونه ما من هم اکثر شده پارا زنده و سربلند و خانوابا بشه توی در این خانه و باشم میشه میشه اصلا تو گرمی نگو گلام کور میشه که بوزه بود که بگاشم وقت تعریف دادم همه دوستای گلام کور شدن برای آشنایی اخم سمیم همه در بود بوری همه در پیشتری من دارش او میگه شیطانگو دیوانه او دادیل یادونه افسونه او دادیل میمونه به تو بکاس یگونه اکن گل شیطانگ انا اکادیون تو 300 روبل دیگر اکای جامشه شیطان 3100 روبل 3700 روبل دیگر اکای دلیل شیطان او اکای سریون 2300 روبل دیگر اکای بیتبون شیطان متا 1300 روبل دیگر اکای ورزو متا چیه خواهد هیچ اکای گلیون بوزی هست شیطان رقم 3 10 4 22 5 20 شش چند سال صد تمام اخجون اکل صد شو خوش رقم 6 بسیار رقم 7 20 رقم 1 12 رقم 2 10 مرین 20 نبوزا بو خیلی سکا اکل جانا دلیجون تو آقا بودی درش پول نداشتیم کارتا بود رقم 14 بود بود بعد من 4 خود کارتا لگم بود اوشه با کارتا داشت اینا سخون نشه سیستم گابریز اکای جامشید دمیجه اکای جامشید او شرکی من داشتی توغرا اکای مردم توغرا شنن می اکای جامشید به پاپرو طلب پارت کنه برای خانتین اکای جامشید همینجا اکای جامشید نه با اکای مردم رو کنه داشته سرکه باشد بعد بوزیسته اکمو داشتن بود بکنی اکای جامشید همینجا ای نیستای اکای فید رقم شش همگی اکا نه 14 اکای پام بریم اکای فید اکای جامشید همینجا داشته نه اکای فید اکای جامشید همینجا داشته پلان بخشیش اکای جامشید رقم شش میگیره اکا شاشمادا تمام اکای شش اخیر رقم کشینا اکای جامشید شش اخیر التماس اکای تیز اکای موزه ساکریم اکای گرگ شی پلان اختمونه 200 روبل دیگر اکای جامشید 2100 تاریخ و 1600 و 1400 روبل دیگر بریم دارشید اکای دلیل شی پلان جو 500 روبل دیگر اکا بریم اکای سایجون شی پلان 2200 دیگر اکای بیتبون 1000 کارت تر بالوز کو اکای جامشید خمیشه شرکت میکنیم بریم دارشید بریم اکاجونو رکت میکنیم شی پلانگو او مگه شیرون هم اکثر شما شی پلانگو زنده سربلند خانواباد بشین تو در این خانه و بولا شما بریم دارشید لابگردی لو اکای جامشید اکثر میکنیم دارش اکاجونو هم اکثر شما شی پلانگو زنده و سربلند خانواباد بشین توی در این خانه و بولا شما
او اکن لایک رو میزنید اکن لایک رو میزنید کویکی پارتوشا اکن جمشه دوستان 700 پارتر اکن جمشه 700 پارتر 600 گردونه من دارشی اکن 5 اکن 5 او شاکده اکن 5 22 اکن جمشه دوستان با اینجا اکن جمشه اکن جمشه اینجا شنه اکن الکترون سه سوم بوده ولی وقت بازیمون سوس رفته سر بازیمون سوس رفته سر جو نرمال هستم بریم او رقم 6 اکن جمشه 6 21 7 رقمی 7 20 1 رقمی 1 11 2 رقمی 2 20 3 رقمی 3 شریدار 31 رقمی 4 20 اکا بو رقمی 3 رقمی 4 اکا گل او میگیم او میگه میشه پرنگو زنده و سربلند خانوابه باشه توی داری خانه مبارک بره دارش انا که میدونم پلو باشه اکا کار کشیدن پرنگو باشه بالا لبو شپارا میدونم که او زنده و سربلند خانوابه باشه شپارنگو دوست اون باشه فکر دست دوست در پریشانی و در درماندگی این پلو کم کم دیگه همیشه ده کم تاک دادش میشه اتاک نرماله بره دارش اکو یک لایک میشه پرنگو لایک رو داره من دوستا دیسلایک نه لایک میشه پرنگو پارتیسیپاسیون میشه پرنگو در کانال آبونه اکو لایک مونه بلوگ گرمه دارشی انا که میگم اکای گرگ چه پرنگو تا 700 روبل دیگر اکای جامشه چه پرنگو تا 1200 روبل دیگر اکای دلار من تا 400 روبل دیگر اکای سای جون 2100 روبل دیگر اکای بیتمون 1100 روبل دیگر اکای جامشه چه پرنگو 500 روبل دیگر جامشدی رقم 6 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 31 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 21 رقم 2 2 22 3 رقم 3 10 6 او شاکر رقم 7 همه را بود بولی همه را پیشروی اکو یک لایک بده و دیگه لایک رو فراموش نکنید اکادنا هم اکثر شو شفالانگو زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شد بین درش هم اکثر شو اکادنا این نه کنید شفالانگو او میگه میشه از زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شد اکثر بحریدیون سلام علیکم صد شما اکادنا علیکم سلام اکادنا صد شما شفالان سلامتی صد تین جوانه بین رقم 6 و رقم 7 از زنده و سربلند خانه آباد بشین ای نه کنشونه او میگه شپانه او میگه شش او شوا اکای گل شپانه میومد 600 روبل دیگر اکای جمعشه 1000 او اکای دله شپانه 300 روبل دیگر اکای سایجون شپانه میومد 10000 او اکای بیتون شپانه 1000 او اکای جمعشه شپانه 1000 او 500 شی نه اخر من رقم 7 7 11 1 1 10 2 2 جان و پیش 20 رقم 3 اکای گرگ 21 6 6 21 7 7 23 5 23 6 30 او رقم 6 رقم 7 بریم هم اکثر شروع بو میگن 30 اومده میون 5 شکست او میگن شیپالانگو او میگن اکل هم اکثر شیپالانگو زنده و سربلند خانواباد نشین شیپالانگو تو در این خانه مبارک شد این میره لامبورگینی جمع کرد لامبورگینی و فولای اعظم آزاد نونو دسته با ما دسته همه میبرن نونو تکیمه پازه او میگه هم اکثر شدین اکای جمع شد او شوا اکثر میشن اکای ورزن اومد میکرده یه بگیفتی بود پس شدیدن باید اینجاش او بخیرم شیپالانگو میریم اکای گل شیپالانگ 500 روبل دیگر اکای جمشید شیپالان 800 روبل دیگر اکای دله شیپالان 200 روبل دیگر اکای سعید شیپالان 1900 روبل دیگر اکای بیتکوین شیپالان 900 روبل دیگر اکای جمشید شیپالان 1500 دیگر بین داشت رقمش 7 رقمی 7 20 اکای فید همجا شینا رقم 1 1 20 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 12 رقمی 4 رقمی 4 21 رقم 5 رقم 5 21 رقم 6 دیونه رقم 6
11 21 اینم بگیریم اکو برام دو حسابی اکل فدرال کام شخصا پلیس رقم 90 خیلی فکر درا دونش بشه شی پلنگ رقم 4 رقم 5 برکت بریم کو اکو که بودم شی پلنگ ورا درو مرحمت او اکل جامشه رقم 6 میریم اکل گیر رقم 3 میریم اکل بیتون رقم 7 میریم اکل جامشه دیگه رقم 2 اکل جامشه رقم 2 1800 او شال خدمت اکل قهرجیان همه درو ماشینا همه درو مارکا همه درو اکو میسین زیخ شدن در اکونت میگم که بولو هر درد هست بولو هر درمون هست بولو هر یک برای بو برای از شیطانگو میبینی که بو برای شد میبینی که بو برای شد هیچ کنی که دیگه میکنی همون درس میریم زنده و شکل ما هم اکثر شده شیطانگو او میگه میدارش توفا اونه دوستان اگه نکنه دوستان مهربون اگه در جهان بید او اکای برادر 89 او میگه میجنگشینا او میگه میجنگشینا شان اکای ما هم اکثر شده شیطانگو رقم 4 نشونه رقم 5 میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 جانان دلین تا بردم الکی میری اکای رقم 6 اکای جلود اکای جامور اکای جاموجو 1200 دیگر شیده میریم دارشی رقم 3 اکای گرگ شیپران 200 رو دیگر میریم دارشی رقم 7 اکای بیگبون 600 رو دیگر میریم دارشی رقم 1 ده اکای جامشه میریم 200 رو دیگر بریم ما شما مشکل سفرات نری زنده و شکرجان بریم هم اکثر شای نمر 5 откроем نمر 5 21 نمر 2 10 نمر 3 10 نمر ای قلبه ببین 5 21 6 10 7 10 نمر عدیم 11 وقت رسیدن داره خمش رقم 2 23 میون اشکال رقم 3 نه کی میون تماشا چی 31 رقم 4 10 او رقم 3 می داشت رقم 4 هم در مول بوری هم در پیشوی او این ناس میشه پلنگو هم اکثر شما دین ما با شما میفخریم شما با ما بفخرید هم روحان هم جسمان اول خیلی میگفتم با اویسو سال میگفتم با شما میفخریم همین روحان جسمانش هم میگفتم بریم میون اشکاتان که داشته باید بوزینگر با که تقریبا میگه هم روحان هم جسمان بریم رقم 3 اکای گل او شاشینا من داشت رقم 4 هم در مول بوری هم در پیشوی شنا زنده و سربالا باشین آخر داماد میون رقم جامشه شکستن اکل جامشه بود سنگا در سر میزنم سرما در سنگ میزنم میریم اکل امیرو 1900 یا 200 داشته اکل جامشه شیطان آقا میشیم اکل دلیل شیطان 100 دیگه دونا اکل سرجون شیطان 1800 رو دیگه دونا اکل بیتون شیطان 500 دیگه دونا اکل جامشه شیطان 1100 دیگه دونا اکل جامشه رقمی 6 بریم دارش اکل دلیل میکشیم رقمی 6 12 7 رقمی 7 ای طالب 4 12 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 21 اینو میگیم اکو مرحمت برام دو 300 روی بدونید وارا 300 روی شه پلاگو وارا رقمی 1 رقمی 3 بریم اکوی برادر مرحمت اکل جامشه رقمی 2 اکل جامشه رقمی 2 میری شیپلانگو سویبو رقمو بیتبون 7 جامشه 3 اکل سجون 5 اکل بیتبون 7 اکل سجون 5 اکل جامشه رقمی 6 رقمی 4 سویبوش پس اکل رقمی 4 دواره خولی اکل جلو رقمی 4 گاب نیست اکل جلو جون نیست اکل جون من میکرفونموش بعد چیزه شد نشد تو رفته کدام بگیم میشه اکل جلو مثلا جدت نکن بوزیرا خونون نکن چه نه بوزیرا خونون نکن چی گفت اکل جلو بریم دارش هم اکثر شون شیپلانگو رقم یک میکنه رقم دو میریم هم در بول هم در پیشتای شیپلانگو زیندان سر بالا مشین او تا جاب نیست هم اکثر شون کنه نگاه توتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان نکنید در جهان بدون بودن مشکل آسان کنید تکرار نکنید نگن که چانسل کنید رو کنید
پانسالوی خطا که ترجمه کنه شیپالان ما مرکبی دو هم آن بود بوری هم آن فشار شیپالان و زنده و سربلند باشین او میگه شروع کوکی پول پارتو اکای جامشه حضور جامشه اکای جامشه حضور سال میل دار رقم دا اکای جامشه حضور سال پاپ شده 800 دیگه دونا رقم هم اکای بیتون شیپالان 200 دیگه دونا رقم 5 اکای انا سایجون شیپالان حضور 500 دیگه دونا رقم 6 اکای جامشه دیگری اکای جامشه نمیتونم 800 دور دیگه اتکام بریم 5 سه اوکی 5 سه اوکی باشه رقم demek شون 5 سه اوکی اکا آمد اکای ورزش اومد اکا رقم 5 سه اوکی اکا میشه اکا دو اکای فعلا هم دوره اکای جلو اختار اکای جامشه جون ببره اکای جامشه جون ببره اخیون گاب نیست رقم 5 جواب تو اوکی اکای 5 5 اوکی اوکی رقم 2 بسیار گاب نیست رقم 3 3 20 4 4 22 5 5 20 6 6 بسیار 7 7 10 1 1 شیرنا 12 اکای جلوت اوشا من داشته رقم 5 همه در بول بولش پارانگو همه در بول اکای جامشه جون یک اوشا چالش کنه اکای جامشه جون ایش هم بگو بابرا شیرنا من اکای 14 رقم 5 من اول اکای جامشه جون سوال جواب دا بابر یک سلو چاینا اوشا چالش کنه من 14 رقم 5 اکای جلوت اوشا شیرنا دابلت من دارشی هم اکثر شو شپانگو زیندار تا بالا وشین گابریل تو همین هزار یا بالاش میکنه که اکوس کنه بتون کلا tak ویدیو گابریل تا همین دارشی کوچ میشه او شپانگو اکای جلود او ششیدا می اکای جلود خود راست مدار 1500 اکای جلود او پول پار 1800 نشد من دارش او میگه می رقمی 3 اکای گرگ 1800 آمد اکای جلودون کارتا زدن پافتا میشید 1800 دو کدوم میریم اکای جمشید شیپاران 600 اکای برای رقمی 4 او اکای سعید رقمی 5 شیپاران 1400 اکای بیتمون شیپاران 100 اکای جلود شیپاران رقمی 6 700 میریم داشتی اکای جلودون میسه شیپاران رقمی 5 5 20 6 6 11 7 7 11 یک تو زمین ساعت کشم رقم 1 11 2 2 11 3 3 20 4 4 10 اکجون ما 20 20 10 میگیریم 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم سه سالمی برام ها 5 3 ورقه می ورادرو و همه ورادرو رقم 5 رقم 3 کو کیلو داشته پرانگو 5 3 ورقه می اکای جلود رقمی 4 اکای انا جامشه رقمی 2 من دارشی 4 2 یک سگو درو من دارشی یا اکای جامشه دلیجون خود اکای جون اول ادیم یک تنش شیپارانگو رقم 1 7 6 توی بوش اکای جامشه رقمی 6 من دارشی رقم 1 7 توی بوش 1 7 خولی مونسا فدا 6 اگه تا اکای فدیا یک کبوتو اکای فدیا اکای بیتون 7 اکای فدیا یک خوله بتون شنا دوارا تا اکای فدیا یک 80 اکتن شنا من دارشی او میگم هم اکثر شده 1800 او شاه شده بده شیپالانگو زینده و سربلند و خاناباد شد توی در این خانه مبارک شد من دارشی لبگری لو خولای ارزمازان اونو دفعه بمزا من دارشی زینده و شکوی ما اکای فدیا جون میسی وقت دنجا اوشیار اکای فدیا کت و ارتوری صبر میکنه جون صبر میکنه شینا توتا اونو دوستان رو گونه کنیم بریم برای اکای ورزگاه خولا شد خولش ها که میشه شیپان جون در اکام صدقه من در شیره نر چند شماره کرد رقم 5 رقم 3
5 نشون دادن اون دو چند تا بود 4 زدن دوباره او 5 شده است به همه دا بود بولی 5 شده است بله 5 شده 6 میکشیدیم بله 5 شده 6 میکشیدیم 6 همه دا بود بولی همه دا پشتن شدن زنداش بلند خانواباد دوشین او میگه میشه نه اکاو یک لایک میزنید 5 شو اکاو فیلم جون گذاشت رقم 6 همه دا بود بولی همه دا پشتوی کدوم از او شده نه همه تا کتاق شده زنده و شکلونه ما رقم 4 میگه اکای جلود اکای جلود شیپان 1500 دیگر نشده پراویل اکا برای 6 میکشه فی 5 شو دا 6 میکشه نه گاب نیست رقم ده اکای جمشید شیپان 300 دیگر رقم 2 رقم 6 اکای جمشید رقم 6 400 دیگر اکای جمشید رقم 6 اکای بیتبون شیپان خود چند سال نوشته اکای بیتبون خود 250 انا اکای فدیا رقم 4 200 دیگر اونا ببین همه دا بود بولی شیپان 5 نشون داد 6 میشه پراوینا همه اکثر شون شیپان زنده باشه 1800 اوشوا رقم 6 بسیار رقم 7 22 اکا یک 22 بسیار دو ایپا میگه رقم 3 11 مون انا 4 20 مون 5 اپاس ده برای کی الی 20 مون بسیار چه پارانگو اینا میگیریم نه صادوبلی براش ایپا چه پاران موندگی 1400 یک هزار من دارشی اکل نه صادوبلی براش مرحمه رقمی 6 رقمی 2 برای کار 6 2 برای کار چه پارانگو من دارشی من اکل کی میاد دم صادوبلا چه پارانگو کو اکادونو هستن که برای درو دم صادوبلا اکای گرگ سه شام درو وارده من دارشی اکای جلال 4 شام درو وارده من دارشی یک هفت 5 سوی boş یک هفت اکای بیتبون اکای فدی اکای سیجون 5 شام درو وارده من دارشی یک هفت خولیمون تو اکای فدی جواب میتونی اکای بیتبون جواب میتونی نه او من جواب شش هفت خود یک میراگن عادی توی اکای فدی اکای بیتبون جواب میتونی اکای فدی رقم 1 اکای فدی 700 دیگر اکای میتونی نه اکای بیتبون رقم 7 خولیمون دوباره نه 100 دربلا من شیپالانگو دوباره نه 100 دربلا رقم 7 خولیمون استای من دارشی هم اکثر شما دیم یا اسمی رقم 5 خط کمی را شیپالانگو 6 نشون آیک میرکه فدیا من دارشی چون این سه میکشه که 6 رقم نشون دو آیک هفت خوله آیک میرا توز اکای گرگ او میگه اکو هم اکثر شده کدام از او شاشه کنگو زنده و سربلند و خانواباد دوشین توی مبارک شد او من دارش هم اکثر شده شیپانگو من میکشه شیپانگو من دارش هم اکثر شده کدام زنده و سربلند و خانواباد دوشین کس میده 4500 او شاشه او پولی جگل شد هفت خوله 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 بریم اکای گرگ شیپران 100 روبل دیگر دونه من دارشی رقم 4 اکای جلود شیپران 600 روبل دیگر دونه من دارشی رقم 3 اکای گرگ 900 اکای جلود 600 رقم 5 اکای سیجون
اکل سایجون شیپران 500 دیگر نشیدن من دارش 500 دیگر اکل اون میگه میشیدن اکل فدیا شیپران 200 داشتی اختنا 400 دیگر من دارشی اکل فدیا اختنا 400 دیگر اکل فدیا جو 1100 پافتی 400 دیگر نپرای اکل 200 داشت 1300 نشان 400 دیگر من 4500 آن شاشره نه هر وقت سخت شدین زنده و سربلند باشین کس میتونه او شوا اکو این رقم دو خطی که میره بوزر رقم پیش بورستم رقم دو خطی یک کلیم هزار که میره و شیرین دار ایکی بوشاقی اکا کم تردیل کرده ورده میدرم اگرین اکو رقم دو خطی که میره و شیرین دار هیچ کنار هم بریم اکا فیدی رقم دو خطی میره یک کلیم هزاری بوزی اکا پیش بورستم برین نریم هم میکفم اگرین برین دارشی هم در بود بوری هم در پیش های شیرین کسب کدام بزن او شاید 4500 ما پان گام یکی فیده را کده رفت بینیم رقمی یک 10 دو 20 سه 21 4 21 5 22 6 10 5 او شاکر سرجون از سالی ترکو بینه دارش رقم 26 3 و 5 چانسمی رفت اگر یاسمی 3 و 5 یاسمی 3 و 9 هزار اکر سرجون او شما بینه دارشی او میگه اکر جون بینه دارشی هزار دو اکر میتن 3 و 9 هزار داخل نصیب کنه بینه دارشی بینه دارش میجنگه شکل همه در بود بولی همه در پیشوید او اکر فیده هر و تحصیل نداشتیم بینه اکر یک لایکه بزن شکل یک لایکه بزن بینه دارش زنده و سربالند خانه آباد دوشوین توی داریم خانه و باش من داشتی اون میگه شکل هم اکثر شده بینه زنده و سربالند خانه آباد دوشوین توی داریم خانه و باش 5000 اکرمش تاش بکنیم اکر بیتکوین همینجا اکر بیتکوین اکر بیتکوین همینجا شینا اکر اناگر شکل همون تا 1800 یا 900 دوشی میریم تا اکر بیتکوین اکر جمشید 100 دیگر داشتینا اکر دلیل شیپاران 500 هارت 400 دیگر اونا اکر سعید شیپاران انا 500 دوشی 4000 3900 دیگر اونا میریم اکر جمعو شیپاران اکر جمشید رقم 300 دیگر اکر بیتکوین 700 دیگر اونا پراوی اکر جون 200 ایبارا نیوز بودی 1000 پافتی رقم 6 22 7 20 1 22 رقم 2 12 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 اکو بو رقم 6 رقم 7 میریم اکو بوزی هول قویسا رفت تو نورمال یک میرم اکو 6 رقم 7 میریم هم در بول بولی هم در پیشداری زنده و سربلند و خانمو بشیم توی دانی خانمو بولاش همون میگه میشه فرنگو ای نکن شده نه زنده و شخصه ما ای هم مقصد شده سال سال بشه گلامونی میریم اون میگه میشه فرنگو رقمی 7 او شاید هدو میشه فرنگو جانم و پیش گاز همه که میگن جانم و پیش ما با جانم فخریم اکر گرگ شیپالان اون تا 1700 روبل دیگر اکر جمشه شیپالان 100 نه پارتکا اکر دلیل شیپالان 300 دیگر اکر سرجون شیپالان 3800 دیگر اکر بیتکوین 600 روبل دیگر اکر جمشه شیپالان اکر جمشه رقم 6 800 روبل دیگر اونا به درس او میگه رقم 7 جانم اینجا بردو 11 رقم 1 جانم با تو فخریم 20 جانم تا هر داد رو نبینم 22 رقم 2 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 20 اکو بو رقم 2 اکای مالکا سفر بکوا اکادو رقم خولی نداشته نه
Акай малика хеле атоҷикистон боз мекардем одам шена ник дигар шуд пеш шумо дар тасодуф мекардем ау мегем шепалаго ҳам аксар шо шена зинда ва сарбаланд бошен ака мекунем асари холи не шена сабр мекунем мешака оч чара некардем ду за рақами се меше палаго зинда ва сарбаланд хонобод бошен суй дар ин хона мубора шавад мен дарси ау мартон бинем шепалаго мен рақами се ҳам аксар шо акоҷаноб дунё غم دل غم جان غم یار غم جان اکای همینجا اکای انا گرگ 1600 بیلگار اکای جمشید شیپاران همین 300 بیلگار میخواد 100 میلیون اکای دلیل شیپاران 200 بیلگار اکای سریان 3700 بیلگار اکای بیتون 500 بیلگار اکای جمشید شیپاران میمونه 700 بیلگار من دارش رقمی 3 رقمی 3 20 4 4 20 5 5 11 6 6 22 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 10 6 و 4 رقمی 7 بریم همه در بود بروش پلنگو همه در پیشتر من داشتی اکای بیتون همه تخت پای با طهارتی یا نه این کارته تو یک بونه داده باشه 3000 خرید چورم 4500 رفته سر کارتا یا بونه میزنه 5000 باشه یا بر 1000 یا بر 3000 یا بر 2000 یا بر 1000 باشه رقم 6 رقم 7 میشه عدد یا بو خاطر بو خاطر من اون مگه شی پلنگو زنده باشه کدوم نمیری اکای گل شی پلنگو میمونه 1600 2500 روبل دیگر اکای بیتکوین میمونه اکای جمشید شی پلنگو 100 روبل دیگر اکای دلار شی پلنگو 100 روبل دیگر کارتنا گاو نیست اکای ساجون 3000 انا 600 دیگر اکای بیتکوین شی پلنگو میمونه 400 دیگر اکای جمشید میمونه 1200 روبل دیگر تا ما داریم کارش میکنیم 7 رقمی 7 11 رقمی 1 1 21 رقمی 2 2 10 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 12 21 21 اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم اکو بارا بده مرحمت 300 رقمی 2 رقمی 1 رقمی 5 برای یک 5 برای شی پلنگو باید که رقم 5 میریم دالشی اکای بیتکوین رقمی 7 میریم اکای بیتکوین 7 اکای گرد 3 میریم اکای گرد رقمی 3 میریم شی پلنگو اکای جلود نگیرن گاب نیست نگیرن گاب نیست سویگو رقمی 2 4 2 6 جواب تشرینا اکای دلیجون جواب تاکجون اکای جمشید رقمی 6 میریم رقمی 4 اکای سویگو جواب تشرینا اکای دلیل اگر اکای جلود نمیتونه اکای جلود رقمی 4 اکای جلود رقمی 4 من داشتی چرا گیرید اکای دلیل درا بتومد اکای جلود درا بتومد اکای جلود بریم اکای جلود اکای دلیل رقمی 2 من داشتی اتو اکای دلیل رقمی 4 اکای جلود رقمی 2 من داشتی اکای دلیل درا گیرید گا رقمی 4 گیرید توی گابریز 1800 اوشان کدوم رقمی 1 رقمی 2 بریم زنده و شی پلنگو هم اختصاص شی پلنگو اون میگه میریم او ما آمدم برا اکای جمشید جون اکای بعد یاد رقم یک دوباره اکای اونجا رقم درا دو نشینا درا دادیم خیلی اکای 100 روبل دلار یا با مینوس شیر اکای مینوس 100 شدی تا بود ابران بود 300 بود خالص 100 دلار یک دوباره اکای یک دوباره شینا انا درا دادیم رفت بعد یکم ابران خونتا داوودی پراسو اختر شینا داوودی پراسو اختر کدوم میریم دارشی کدوم داره 1800 شد رقم یک اختر دادی او درا دادیم کدوم گفتی که یه رقم وشکوا کاملی
رقم یا اکل بیتبون 2000 دیگر روی کردن که گاندا پایدار که یک بکاس رقم ده اکل بیتبون شیپاران 2100 رو دیگر دونا رقم میشه اکلی انا رقم میشه اکلی انا گرگ 1200 دیگر دونا من دارشی رقم میشه اکل جمشید اکل جمشید 900 دیگر اکل دلیل رقم 4 اکل دلیل 200 پارتوین اکلی انا جالود اکل جالود 600 شینا 300 رو دیگر دونا من دارشی اکل دلیل همینجا شینا میکفونیم همون میگیم میریم هم اکثر شو اکل بیتبون اومد اکل بیتبون زنده و سلامت باشه کلمه هم اکثر شو کلمه ما اکل بیتبون اومد اکل اکل دلیل 500 یا 500 300 رو دیگه شما بره دارشی خب اکل دلیل خواهد شینا میکفونیم کدوم از او شاشه 5800 رو من رقم 2 اکل دلیل جمعه رقم بکفون شینا اومد 300 گرم 200 مینوس بشدی 300 توی 200 هم است دواره 300 گرم اونا رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 31 رقم 1 20 شای پراگو بو رقم 7 امیر رقم 1 اکای بیتبون او شاشه نه او میگه شای پراگو هم اکثر شده بره با بوزی خمو همه جوش اومدی هوا چی میبره شای پراگو نخد همه با جوی خود من دار شای پراگو من دارشی من در شب اکثر شده شای پراگو زنده و سربلند خاناباد شد نه تون شده زنده و سربلند شد او توتاونه دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گونه کنید در شب اکثر شده شده نه زنده و سربلند و خاناباد باشین توتاونه دوستان رو گونه کنید اکر امیجان 1100 روبل دیگر دونه جان بره دارشی انا اکای جامشه شیپان 100 پاتو اکای دله شیپالان 100 روبل دیگر دونه اکای انا سایجان شیپان 3500 دیگر دونه اکای بیتبون شیپان 10100 داشتی به 3800 روبل دیگر بره دارشی انا اکای جامشه شیپان 800 روبل دیگر دونه اکای جامشه رقم 1000 روبل او دونه بریم همه در بود بوری همه در پیشتری کدام از او شما رقم اکای جامشه 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 اکو رقم 6 و 21 در پرامین او شایم رقم 7 بری ای او جانم با پیش میگه بریم اکوی من هم اختر شد پرانگو زنده و سربلند و خاناباد بشه توی در این خانه و بولا شد بره داشت لبگرجه بگرد لبگرد دو اولای اعظم منظر این نونو دکتر دام زنان دکتر تمامیر باره هم نونو تکیمه پذار برین داشتی دکتر تمامیر باره هم نونو تکیمه پذار اکو یک لحکه بزن دیم لگو فراموش نمیشه بریم انا رقم 6 زن رقم 7 بشه پرانگو زنده و سربلند و خاناباد بشه نه تو میشه نه اکای گرگ هزار اکای جمشه شیپران 900 اتوید 800 و اکای دلیل شیپران 100 اکای سایجان شیپران 3400 اکای بیتبون شیپران 3700 اکای جمشه شیپران 81300 من دارشید اکای فیدالی هیچ رقم رقم 7 11 رقم خونش رقم 1 خونش رقم داختی 11 رقم 2 10 رقم 3 12 رقم 4 10 رقم 5 21
رقم 6 20 5 شاکر رقم 6 بریم. اکو یک لایکی رو زیر کنم و دویم لایک رو فراموش نکنید. شعر نه خیلی نرتون شه پلنگو هم اکثر شعر نه اکر سرگی او شاشه نه گپ خودگو جان کرد شه پایین خودگو جان کرد این داشتی اون میگه من شعر نه هم اکثر شعر خدنو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی در درماندگی میریم دلشی گلچ منشی انشی پنشی منشی انشی پنشی منشی انشی میریم اکر گرگ شه پایین کتاب خدنو ما که باشه 100 روبل دیگر اکای جامشه اختماع شی نار که باشه 600 روبل دیگر اکای داله اختماع او اکای سایجا اختماع 3900 روبل دیگر اکای بیتون اختماع 3600 روبل دیگر اکای جامشه شیطان تا 1200 روبل دیگر 6 22 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 اکا بو رقمی 6 رقمی 7 بریم اون میگه شیپلنگو هم اکثر شدن زنده و سربلند و خاناباد که توی در این خونه مبارک شود در بگریجه بگرد لو خولای اعظم ازن اونوی بسر بامزن تا فهمه بران اونوی تکمیه تازا اون میگه من شیپلنگو هم اکثر شدن زنده و سربلند و خاناباد که توی در این خونه مبارک شود اون این نرکم شدن دوستان امیده یکدیگر آنها بریم انا اصلا که رقم 16 رقم 7 بریم نرسی اکای گرگ 800 اکای جمشید 400 دست بافشه گشت اکای دلیل رقم در اکای دلیل پولی پاس اکای فیدی همجا اکا جون اکای دلیجو خوشا شیدار زنده و سلامه باشه اکا جون اکای جلاجو صاحب اکا جون ما اکای فیدی وقت اکا نبوشه دخل میتون اکای فیدی همجا اکای فیدی اکای فیدی رقم 4 بگی شیدار او چاخت به ما اکای جلاجو شده هیچ که خفانه شد اکا جونو اکای فیدی 300 روبل دیگر اکای دلیجو خوشا شیدار زنده و سلامه باشه اکا جون اکای سایجون 3800 دیگر دونه اکای بیت کوین شیپان 3000 چیزا اینجا 3500 دیگر دونه اکای جامشه 1800 روبل دیگر ما تو 1700 روبل دیگر دونه خی می اکای جامشه اکو صاحب میکنه میشه اکای جلاجون میشه فقط من اکای ها 11 شب درو درو میشه بود میکنه اکای 1 11 اکای 2 20 چه خومه اکای جلو 3 12 4 20 5 11 6 20 اکاجونو بو اکای 20 20 11 میگیریم 11 میگیریم 11 میگیریم 12 میگیریم 20 میگیریم اکو 200 روبل برا جونا بچا بزر کو حالت به دواره داخل دای بابا خوله نمیشه یا من زکای جلوجون داداش و شیپان 300 دلار کجون لبو ورم دو اکا در پول دست ما سمه شیپالانگو رقمی 2 رقمی 4 رقمی 6 می اکا جلو دیاک اکا جامشید رقمی 1 اکا گر رقمی 3 اکا بیتون رقمی 7 اکا جلوجون بخشن رقمی خسته چالی شاخ بودم اکا سجون 50 نیست 5 شو پگام جنگ شینا به رقم 1 دیگه شما رقم 3 میریم او شاکرده 1200 روبل او میگه شیطانگو شعر نه او میگیم نه تون بینو شیطانگو زنده سربلند خانواباد شیم تو در این خانه و بارش شنگیم داشتیم هم اکثر شد شیطان زنده و شکرده ما سال فرده کرد خدا وقت جواجان خدا نگران شیطان باشتی زیاد اکرام این داشتیم
او من درش کنم رقم میدونی شده رقم میشه 1200 او شاید کجا میزنم رفتن درش لابو گلی جاب گلی لابو گلی لو لابو گلی جاب گلی لابو گلی جاب گلی لابو گلی جاب گلی لابو گلی لو اولای از هم از میگیم اکل جلو شید پا اختا کجا میمونه اکل جمشید اکل جمشید کم اکل کوشی دستان دور دیگر کجا 400 کجا من درشی رقم میشه اکل گرگ اکل گرگ 600 روبل دیگر دونا من درشی رقم یا اکل بیتبون 3300 من درشی اکل سایجون 3600 من درشی ها اکثر شون شی پلانگا رقم 3 رقم 3 نموز شد های بخدوی فروش دار اکا همه کشی 10 من پیری شی پلانگا رقم 3 33 رقم 4 نموز خونه شی پلانگا 10 10 minut رقم 5 11 رقم 6 20 تمام خدمت میخوام رقم 7 11 رقم 1 31 رقم 2 20 سه اوش اکادونو میره اکادون نموز میشه پلانگو آدمای شما خون مرحمت میشه شما میخوان اکادون هم اکثر همین کارتا میمونو میام کارتا رو اصلا میشه شطور بیان که کارتا دا بوجه هست مشهور در جان شده تمام کارتا میام اصلا میشه شده میریم اکادونو اکای گرگ اکای سایجون اکای بیتبون اکای جمشید اکای فدیا التماس دا واسطه ما بنویسین اکادونو که ما جلو دوم ما جمشید ما گرگالی ما سایجون ما بیتبونم بیام رس کزان تو بوزه باید نموز ساعت شه پلنگو خدا نگهبانتون شده
Ama kısa şunu parango. Au megen şeruna. Au doki vay. Oli uç oli. Çaldıysa. Oli çaldıysa. Şuna akıl amamalı şeruna. Belki tik tak. Akal tik tak şuna değil. Zavagi savo bişkan gülten şeruna. O masum. Ta akal Camşehir'cum. Rakam ya ki rakam iddia tu zaman sonuç bakacağım o Bremen. Arkadaşlar çortağa doşu disat geldi ona beni darşı. Hem peş ayrılmadan rakam çanza bu. Salam aleyküm. Akal Camşehir'cum peş ayrılmadan rakam çanza bu şerina. Ne bileyim. Dedi mardum da gab da gedday istediğim. Ses yurdu. Ses yurdu. Ses saat bad Ne bozi prasvet abdo bara az abdo khame megum. Bozi prasvet abdo bara bako. Bara sadurla abdo mafkim aka. Aka gırg. Ne ya gümtar. Akay kulo bitmen var ya sadurla abdo şerina. Akay tedreke şunu şerina. Tamam. Hoş boşan beni şerina. Akay Camşehir disad ona akay gırg. Akay gırg rakam ise. Akay gırg rakam ise çara şarşta doşi var ya disad az doşi. Hama rakamı pır budu o. Hama rakamı bu 1200 1800 1700 دیگه akay gırg. Meren darşi. Ana akay dalir. Nesta akay fedya. Akay fedya amca akay fedya. Tamam akay vardı خورشان akay ondan kışena. Akay fedya rakam için amca akacım. Akacım 300 doşi 200 دیگه ona private aka. Ne darşi. 300 doşi 200 دیگه. Ana akay panj akay akay sayjon amca akay sayjon. Akay tiktak amjon zuhur fi akacım. Akay şediljon şadi. Akay sayjon 3500 دیگه ona ka. Mene darşi. Akay bitbol rakami haf. Akay bitbol 3300 دیگه aka. Mene darşi. Akay Camşehir rakami şaş. Akay Camşehir rakami şaş 1600 دیگه ona ka. Mene darşi. Ama kısa şu an kadar ma. Ma uçağı da mezun. Tamam yakın uçağı akay varzo bay. Akay varzo. Akay tiktak. Akay tiktak. Akay teceki. Sar mekan maçı fark mekan ama kısa şu an kadar o bahşiş kam tabi bakın dümdüz değil kadar olmadan da. Maksat soğuk işkan gitan arkadaş şöyle. Sayjon akay sayjon hem cayın. Akay sayjon hem cayın. Ne akay sayjon istemem vereyim. Akay gül hamca, akay Camşehir hamca, akay fedi hamca, akay bitbon. Hamca, akay sayjon, akay Camşehir istemem. Bella akay sayjon tutmuşa gel. Akay Baxtvar sangin okşan akacağım. Vereyim. Akay sayjon medrün şerna. Kadomuş aka. Ya akala şer bunu bakdu. Akay alimrodun okşan akacağım zinda hoş akay alimrod nari aka. Vereyim akacağım o. Akay Camşehir medrün şerna salam aleyküm akacağım. خواب akacağım معلش. Ola akacağım megan canım lava peş gab neyiz. Mene darşi. Akay vardım hamca yani ya خود میرم akay sayjon abuşa gıl davulu treza şey falan o. Ve aygofizo bu konuda gazalomon. Vereyim. Aya va huy kaşıdan megan aya va aftan megan. Sezar akam çoğun şey falan o. Gıl davulu treza reza.
کس برایش 300 دونه با کارتا بگیره 1800 رو بگیره. اگر برداشت میرسه مکانجون همین دو کارتا که نظر شینا اختای ای رقم 5 سوی شده بعد در سمت تا او اگر سایجون همین جواب داد تمام من درج اگر برداشت یک مدام خشن صبر میکنه میرم اکو بوزه لاین پیش ایشون بوده اون لو کار پرسیش بکنید چاله بکنید شما گاز ما خواهید کارتا بکنید من دارشی جانون لا با پیش میگیم جابگادی لو خولای اعظم ازا لینگو دکتر با مازا رقم 4 استعداد رقم 4 شه پناگو هم da بود بوری هم da peşere şeyler zindan sabahında konu düşün. Ha o mege merim. Akay jamşe rakam akıdı saat. Akay gür rakam ise hazır hafsat. Akay şeyde rakam çok saat. Akay sadece rakam 500 Akay bitbon. Rakam hafsat saat. Akay jamşe rakam şaş. Hazır şaştan. Benim akacını akay jamşe rakam yak da ihtaşına. Yakdı. Akay çok. Siyak. Akay panşena. 24. رقم 6 20 هم اکثر شما که جنوب رقم 2 3 10 38 رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 bu رقم 1 o şarkı بگیم درش رقم 1 همه را بود بوری همه را پیشوی جنون میگه من میکشمش سر بدون که نام فراموش میکنه جنون یک نمود میکشم سر میتونم اون در رو 10 بولو کامل 10 بولو میگم را این دارشی اون مگه شی پلنگو ها خدا رقم یک میل جنون بگیریم بیاریم نمیخوام فقط دام میگیرم خوش کول خدا میگیرم ها خدا رقم یک میل شی پلنگو زنده و سر بالاش اکادم او شکر میکنم این دارشی اکرم میلیون دی کالی شده در چه گندگی ببین رقم یک میل شی پلنگو هم دا بود بوری هم دا پیشای شده کدوم ویدیو اکای تیکتاک اکای جمشه او اکای گل شیپران 1600 اکای فیدا شیپران 100 اکای سایجون شیپران 3400 اکای بیدون 3700 اکای جمشه شیپران 1500 رقم 6 اکای بیدون 3200 کارتا 3700 رقم 1 10 رقم 2 11 رقم 3 شده 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 22 اکو بالا گذاشته پرنگو رقم 6 رقم 7 چیه پری اکه عبدالمجید جون سلام علیکم خوش آمد اکا جون ما خالی boş خالی بی چی میگم روی که خاکدون دا تیک دا واتساپ براش رقم 5 رقم 6 من دارش اکه گرگاری رقم 5 6 7 اکه گرگاری رقم اکه عبدالمجید شان شینا اکه جامشه رقم 1 2 میریم اکه جامشه رقم 1 2 اکل سرجون رقم 5 اکل سرجون رقم 5 4 3 اکل فیده رقم 4 اکل فیده رقم 4 خدم بدن 1800 او شاشه من داشت هم اکثر شون شیپالانگو اون میگه شیپالانگو یا لایک میمونین من جوشا همه پولش اکل عبدالمجید جون همه پولش نه همه پولش اکل عبدالمجید دو چبرس ولی 3 اوضاع میشه افجون تو سهارا میں جانگیم شیرنا تو سهارا میں جانگیم تو ساعت 4 میں ادام میں جانگیم نه دار اکل گرگاجون چند خطوریسه دام خمیدش شیرنا نه دار شکر من هم اکثر خود دست میگار شده خاطر خنک شده وقت دار کنه نه رقم 6 شده رقم 7 میره تو هم دا بود بولی هم دا پیشنهاد شیرنا یک لایک میزنه شیرنا نه دار شی تا اکل عبدالمجید داوود شمن استکاجون رقم 7 میره کدوم از او شیرنا 1800 بود او زنده و شیرمریم اکل جامشه 1500 شیرنا متش 400 بود دیگر اکل گل شیپالان خطمون اکجای ما که باشی 1300 بود دیگر اکل فیده 200 نپرد اکل سایجون شیپالان 3100 بود دیگر اکل بیدون رقم در وجود اکل جامشه در وجود بود میرین دارشی اکل فیده 500 شیرنا 300 بود دیگرش هم اکثر شوی پاس اومد اکجانو اکل جامشه اومد میکفون اکجان اکل جامشه اومد میکفون شیرنا میره رقمی 7
بسیار. اکر جمشید همونجا اکر جمشید. صاحب اکر جمشید رقم یکی دو. رقم یک. نه اکر گرگرجو و اکر اکر ما که موشی 1600 و 1300 بشه نه. بریم. رقم یک. یک 12 دو دو ده سه بسیار چهار ده پنج 22 شش 30 شش و رقم هفت برید 1700 1600 1300 بلا اینجا باید تا 1800 600 شکا میشه 1800 ای پرایمی لکا 600 شکا جون برای 1800 کارت 12700 بعد برای خود 1600 بعد خود وارد درو 1300 من درس مفهومه فاکس میشه ای اکای بازو قول بهش خیدن کجا خوب میبین شهر رقم هفت بشه پرنگو اکای سبزانه شما تجنو اکای بازو به خودش اکای مدام خیلی خوشحال کجا میره خوب میکنه بچا من درس هم مقصد شو شهر زنده سابلند خونه بودش شو پرنگو درس او میگیم اکو یک لایکی مثلا میشه نه زنده و تجربه هم مقصد شما دید رقمی شهر رقم هفت بشه یک در جین تاگه جین اکای جامشه یک در جین زد دوستا اکای جامشه دست نزد رقم شو بگو گیرم آخه اکای تیک توک چه بود اشکال تشه نجوم اکای جامشه دوستا اکای گرشه پران 1000 دوستا اکای فدا شیپران دوستا اکای سایجون شیپران 3000 اکای بیتون شیپران 3600 اکای جامشه شیپران 1500 3000 همیشه 1500 جمعی 1800 3300 3200 روبل دیگه من درچی رقمی هفت 12 یک بسیار دو 20 رقمی سه 11 هم اکثر شما کنیم رقمی 4 ده رقمی 5 11 رقمی 6 ده اکادون ما بور رقمی کشید بور رقمی یک اوشا بسیار زد درست رقمی دو هم در بور شد پالانگو اکر همینجا چون نوت تیک تاک مونشه نه خیلی نوت تیک تاک مونخی تیک تاک میگم نه هم اکثر شد پالانگو زنده و سربلند خونموشین یا اکثر رقمی دو میشه پالانگو زنده و شکلی ما هم اکثر شد پالانگو او میگم پالانگو او میگیم ای ناتون شده نه که سبزاریات اکی بازو و اکی تانا تیک توک اکی تجکیه شی پالانجون وقت اکی می دارشی یا اگر رقم جون صبر میکنه میشه اکی من خلوش شی پالانگو فقط صبر کنم آخرش نه زنده و شکر می دارشی اکی جامشه شی پالان 600 دیگه اکی گل شی پالان 1100 دیگه اکی پیدا شی پالان 100 دیگه اکی سایجون شی پالان 10900 دیگه اکی بیتکوین شی پالان 3500 دیگه اکی جامشه 3100 دیگه من دارشی پالان رقم دو 11 رقم سه 21 رقم 4 ده رقم 5 11 رقم 6 21 رقم 7 شی پالانگو جانون نپیش رقم 1 ده رقم 1 رقم 1 شیرنا 20 21 اینو میگیریم 11 میگیریم آرکادونو بارم بده شی پالانگو 300 رقم 36 و مرحبا وارم بده شی پالانگو رقم 3 و رقم 6 جانونا بهاش دست تو کمی آی سایجون رقم 5 وقتی گلی بهاش دست تو کمی آی جانون با پیش بریم اکر جامشید رقم 2 میریم آدمای بیت بکر بیتمون رقم 4 اکر بیتمون اکر فدیا جواب تشبیه رقمو اکر وارزون آبا چه خومه اکر بیتمون رقم 5 بریم همین خومه سرانو سال میخیز اکر فدیا رقم 4 اکر فدیا رقم 4 من دارشی اکر خیز شون اکر جون اون میگه اکر خیز شون شینار میریم گاونید دانجینا بونو با پیش رقم 3 نشون رقم 4 میشه پالانگو هم اکثر شده اکر همین جوجو هم پولش تشینا
اکل فردا کجا بچم یکم ودان افتاد یا خونه میشد زی نگو فضا یکم صحبت میکنم انا میشه گنجینه برو با پیش با بوتون فخریم او شما کجا باشه فلانو زنده و سربلند شد او میگه میشه نه هم اکثر شدیم دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درمونگی اکل عبدالمجید او میگه شما کجا ما نری دست کجا نری نه دارشی رقم چون میشه نه اکل وارد و رقم خوبی سه راوند با این شهر میخواد سه راوند با شهر میخواد خوبی رقم 5 اکل سایجون رقم 5 اکل سایجون 2600 دیگه رقم که در که جمشید او رقم 7 اکل بیتمون 3200 اکل فعلا 500 پاوی شپان 200 رو دیگه دونه تو 300 رو دیگه دونه بریم تو اومده شه می جنگ اکل عبدالمجید بریم چور اکل فعلا اون اکل فعلا اکل سایجون 2900 و شکرم 2600 رو دیگه شینا او رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 21 زد رقم 7 و 21 زد 20 توری او شاکای بیتون میره در رقم 1 همه در بود بوری همه در پیشنهاد شینا رقم جمعشه دست زد رقم فقط پاس که شینا رقم اختیار داره من رفته گفتن شینا میره درشی یک زن رقم دو میشه پرانگو هم اکثر شد شینا زنده و سربلند و خاناباد شد توی در این خانه و براش او میگه میریم ای نه تو میشه پلنگو زنده و شکرها هم اکثر شماده اکل بیتبون زن رقم 1 هم در بود تمام اکل جان اختیار اکل جمشه اما یک گفتن شینا اکل جمشه اوی رکتا میکن شینا میری دار شکنی اکل جمشه رکتا اکل گرگ شیپاران 1000 دیگه دونه اکل فیدا شیپاران 200 دیگه دونه اکل سایجان شیپاران 2500 دیگه دونه اکل بیتبون 3200 شیپاران 5000 4900 دیگه دونه اکل جمشه شیپاران 3000 دیگه دونه هر داست جمشه رقم 6 بله شیپارانگو میکفونو رقم 1 1 شیرنا 10 2 23 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 بور رقم 2 رقم 3 میره خوب او میگن جانم گنجی نبونو با پیش لینگو تا بردار که من آمده وکر شهرام آمده سن او میگن تو بازیکردی بدیل میگه من کدی بدیل من کدی سراموز دو شاکر جمشه جون من در زنده سربلند خانواده شین او میگن شپلان او میگن هم اکثر شده شپلان دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درمونگی او هم گنجینه بونو با پیش گنجینه ما با گنجینه میفخیم همه طرفا هم روحان هم جسمان میریم اکل جمشید شیپاران 1200 و 1050 800 میشه 1200 بله اکل گیر شیپاران 100 اکل فدا شیپاران 100 اکل سجون 2400 اکل بیتمون شیپاران 4800 اکل جمشید 2100 رقم 6 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 22 رقم 2 10 اکاجون 22 نمیخوام برام شیپالانگو 300 روبلی رقم 4 رقم 1 ورق مرحمه شیپالانگو سوسالی وارد رقم 4 رقم 1 کوی برادر مرحمه برام دارین اکای جامشه رقم 2 و اکای بیتمون رقم 7 این دارشی فهم اکای جامشه رو درگیرتون اکای گیر رقم 3 میریم اکای سجون رقم 5 میریم اکای جامشه رقم 6 میگه اکای جامشه اکای جامشه رقم 6 میگه شینا اکل جمشه رقم 6 تمام اکل گرد نه سگه شینا
هم درآمد 1800 رو اوشا شیرین کده میزنه من دارش زنده و شکر ما هم اکثر شون شیپالانگو یک لایکی میزن شیرین من دارش کاس شده 1800 اوشا او میگم شیپالانگو زمانه باهوش دست کنی اوی وقتی گلی باهوش دست کنی اوی من دارش هم اکثر شون شیرین دوست اون باشکگی دست دوست در پریشانی و در درمونگی من دارش اما اکثر کدومی ما که باشه رقمی چون شما رقم پایین بریم 1800 رو اون شاید کدوم داشته زنده و سربلند و خاناباد داشتین توی دنی خانه و برا شما رقمی دا که جمعشد شیپران 100 روبل دیگر رقمی ها وکه بیکبون شیپران وقت 4500 روبل دیگر رقمی سا که گرگ میموت شیپران 600 روبل دیگر رقمی پایین وکه سایجون میموت 4000 اتوید وکه سایجون میموت 2100 روبل دیگر رقمی شش وکه جمعشد میموت 2600 روبل دیگر خیلی دارشید شما میرم رقم 5400 اوکی اکادر با رقم اتومبیل شیپالانگو رقم تو خاطر برنامه میریم میکافون شیپالانگو 54 اوکی اوکی رفتیم اکل سادی اوکی 54 اکل سادی جواب تشینا اوکی میریم رقم 5 12 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 7 او شواکه رقم 1 میریم اکل بیتوان او شاشینا انا دیده اکل بیتوان باید پیری تو تورات کردی یا غسل کردی اومده شینا کارتر زده سا میره دارش رقم 1000 رقم 1 میریم هم اکثر چون شیپالانگو زنده و سربلند خونه و باشین توی داری خانه مبارک شد او میگه من شیپالانگو ای زنده و شکر ما هم اکثر شده دوست اون باشه گیر دست دوست در پریشانی ها و در درماندگی ها او میگه بریم 1000 رقم 1 رفتیم شده هم اکثر شده اکل جمشد شیپالانگو تا 800 روبل دیگر توی 700 روبل دیگر اکل میدو سه تا اکشن تجربه می‌کنیم اکل گرگ می‌مونه 500 روبل دیگر اکل فعل شیپالانگو می‌مونه او اکل سایجون می‌مونه 10000 او اکل جس بیتون 4500 روبل 4500 جمع 1800 6300 می‌مونه 6000 انا 200 روبل دیگر اکل جمع شیپالانگو 2500 رقم شد بله دارش رقمی 1 هم در بود بوری 1 20 2 21 3 11 4 30 5 20 6 22 7 22 رقم 4 اوشا رقم 5 شیپالانگو هم اکثر شدن زنده و سربلند باشین و او میگه شدن اکای یک لکی رو دادن دیو لکی رو فراموش نمیکنیم هم اکثر شدن میده داشت او میگه من ناتون شیپالانگو زنده و شکر ما هم اکثر شدن دوست اون باشکگی دست دوست در پریشانی و در درماندگی او میگه من اکای ما هم اکثر شدن این ناتون شیپالانگو او من داشتی رقم 5 هم در بود بوری هم در پشوی رفتیم در شدن رفت آن حجبه و جان کشیدن حجبه و جان کشیدن اکل جمشد شیپالانگ 500 دیگر اکل گل شیپالانگ 400 روبل دیگر اکل فعل شیپالانگ 500 دیگر مکا اکل سایجون شیپالانگ 1900 دیگر مکا اکل بیتون 6100 اکل جمشد رقم 6400 بریم اکل ما رقم 5 22 6 21 7 او شاکو 20 کاس مثلا رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 اکو بو رقم 6 رقم 7 بریم نه اکل وارزو بوش اکل وارزو اکل تیک تاک اکل تیک رقم زنسایی مونگی تکجا من دارشی هم اکتاف شدن زنده و شکرون او مگه بریم اکل میردو کشون اکل ولی
15 رقم 6 شروع 5 با 22 نه رقم هم اکثر شده چیکار کنم خفیفی میرم اکادمی ما اکای جامشید شیپاران اونتا 300 روبل دیگر اکای گل شیپاران تا 300 روبل دیگر اکای فیل اونتا 400 روبل دیگر اکای سایجون تا 2400 دیگر اکای بیت کوین تا 6000 دیگر اکای جامشید تا 2300 روبل دیگر به داشی اکای جامشید اکای من جامشید چیکار کنم اکادمی یک شینا خلطا پارتون اکای ها بله خیلی جامد بود اشتاش میشونه من هفت شده خیلی جامد 11 من رقم یک بسیار کارشناسی اشتاش که شده رقم یک رقم 2 11 رقم 3 20 4 بسیار 5 20 6 12 اکو برام دو 300 رقم یک رقم 4 برای کاملی اکل جامشید چوک میشه دار بریم این نه 15 تا نسیگله برای پیریف برای شده رقم نامدیسم رقم یک رقم 4 میره شیرینار اکل بیتون رقم هاف اکل سرجون رقم 5 بریم هاف 5 دومار بریم اکل گل خیلی صاف سانتی اکل گل رقم 3 بریم اکل شیدی اکل جامشه بریم مرسی اکل خیلی اکل دوم اکل جامشه رقم 2 صاحبوشو پاس کنن قبل شیرینار اکل جامشه رقم 6 رقم جامشه اکو هم دروماله شیرینار بریم 1800 اوشا او اکل لیتوین دوبرو پاجارو کارتی براد نوی چوتی براد نوی گیدتی براد نوی پیش جمعه تا چی پرانکنی یک دیر کاری نرسی چانل شد بریم اکو هم اکتر توشه پرانه 1800 اوشا رقم یک دشونه رقم دو میشه نه زنده و شکرم و زنده و سربالا میشه میرم داشتیم همه در بود بوری شکرم این شکرم گشت مایده زنده همه وقت سیکل باشه نه همه وقت سیکل باشه هر طور سیکل پلا جانک باره بود دو جانک که برویا جانک طوری گفتار دیگر سلامتی رنگی ما دست بتین فریکی رنگی ما میرم اکادمی ما هم اکثر شده پلنگو زنده و شکر او بگیم رقمی هفت اکای بیتبون اکای بیتبون رقم هم شیفان 5700 میرم دارشی رقم 5 اکای سریجون 2100 میرم دارشی رقم 3 اکای او میشه میرم دارشی رقم 2 اکای جامشه او میشه میرم دارشی رقم 6 اکای جامشه 2000 او دونه میرم دارشی کول مو کورای کاردونه میرم رقم 2 بسیار شمایون اکل رقم 3 اکل هم رقم پرش میرم کپانگو 20 4 30 5 11 6 20 7 بسیار 1 22 بدار 14 اوشان رقم 5 اکای خیلی اوشان نکنه تا بولتان برام بزن اکای خمویون هم رقم پرش میرم اوش شده مثل شیدان 14 اوشان بودی که صبر میکنم شاکرم اوش شدمون تو شیرنا ها باشا بگیم بمونم بجنگیم شیخان 14 اکای 5 میره همه در بود بوری اوش اکای فیلا اکای گل اکای جامشونی او اکای مصطفی سلام علیکم نود مقدار اکای مصطفی سلام علیکم صدق شما کجا سلامتی و صحت اینجا مانا به اکای مصطفی وقتو بمیرش داره باشه چانوش به کانالیته بچا بریم 14 اکای 5 میریم سه پاسو تا اکای گجا اکای کدام بگیریم اکای 200 پارت میشه شیرنا حساب میکنه اکای جامشه به پارتو اکای گرمه پارتو اکای فیدا شیپاران 300 دیگه دونا اکای سایجون شیپاران انا اکای فیدا سیستم اکای فیدا 2100 دونا که بخشید اکای سایجون 2000 دیگه دونا می اکای بیتبون شیپاران 5600 اکای جامشه 1900 اکای 6 می اکای هم اکسپشن شیپاران می داشت او میگیم شیگن خدا اکای مصطفی که بمیش اکای اکای 5 بسیار 6
10 هفت 10 یک 21 2 21 3 21 4 10 21 21 این میخوامه گم بسادی بالا نایس گا که مصطفی جون بعد اکی اما لیتوین خیشه نه این درس اکی لیتوین اکی مصطفی بریم اکی جمشید شاش اکی بدون هفت بریم اکی فدا چورون کمی شاش بریم شاش درومات هفت درومات اکی فدا بدون شورون شینان اکی فدا چور بریم درسی کمی شاش میکشیم قدم از او شاه 1200 او میگه شیپالانگو رفتیم درسی اکو یک لایک میزنه شیپالانگو یک لایک رو زیر کنه دیگه میگه فراموش نمیکنیم میرم اکوی من هم مقصد شیپالانگو این نه تو میشه نه زنده و شکرونو او اکای شمسلو سلام علیکم خوش آمد اکا سلام علیکم علیکم سلام خوش آمد شیپالان در کانال ما چکر اکای شمسلو کل برو چه شیپالانگو میرم اکمی شاش هم آدم بود برو شیپالانگو 1200 اشتوا اکای جمشید خیلی 200 اکا جون اکای اکمی شاش اکای جمشید اکمی شاش 1700 گردون اکمی هم اکای بیتون 5400 گردون اکای فدیا اکتا 1900 گردون میریم دارشی اکای شانسولی اکمی خوری اکمی داوی چمون تشینا میریم اکمی شاش شیپالانگو شاش 21 7 10 یک 20 2 20 3 21 4 10 5 20 اکادون میخه جام بکنه برای 600 روبلی اکادون ما برای بدون 600 روبلی جانون اینا با پیش گنج نبول با پیش میریم چند دی بود برای 200 روبلی به اکادون 2100 و 1900 وقت فیدا جون میریم دارشی چی شد اکای اگر 800 میریم دارشی اکو برای بدون شیپالانگو رقمی 6 رقمی 3 برای کلا میریم اکای سایجون 5 اکای جمشید 1 2 اکای بیتبون 7 1 2 7 5 اکای فدیا میدونه اکای فدیا برای 600 روبل دا اکای فدیا برای 600 روبل میدونه شینا میریم نگیرد چور دارم یک چور همه درو همه درو مدن شیپالانگو اکای تیک تاک جون همه درو مدن تا شیرون همه درو مدن کدوم مدن 3600 او شامل داشت زنده و شکل ما همه قصد شما شیپالانگو این مرد تو میدون او میگه میره شیرون همه قصد شما دین سلطان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکلات مشکلات کنید کسان گم نکنید اکا همین بگ او سلام علیکم ای اکا شما زنده این بخلو چند خشید در این کانال ما نیست نه 3600 او شاشیفال کنید میزنم اکا جمع شده 200 1000 اکتا پیدا 3600 او شوا شیفالانگو قدمی میزنم من دارشید از گلان سلامتون شد تمام کنم زنده باشه اکای پان اکای سفر بیگ اکای سایجون تو 1400 دیگر دونا اکای یک دو اکای جمعشه 1000 اکتا میشه شینا اکای میام اکای بیتبون شیپان 4800 دیگر دونا اکای فدیا 1300 دیگر 1900 شیمن دارشی اکای سایجون شیپان 2400 اکای جمعشه 1000 اکتا کنم اکای بیتبون 4800 اکای فدیا رقمی 4300 اکای
اکه جمشه 1000 پافتایم ای تویست 2000 پافته 1000 دیگه شما بریم هر کس بده 3600 و 600 او میگه میشه پلانگو او میگه اکادمی من نفهمیدم این چه وضعی 200 پافته ازبک میاد خاصم نکرد فیس نکرد اکه حکیم جون برای دواسا دانش به اکه جون اولش خیلی اختلاف کنه دام پول پارتا کنه پول داو دواسا برای اکه پول تابلو رو میکشه نه اکه راز بوزوز باکی خیلی شینا این رنگ بوزوز باکی شینا بریم اکو کافون که میگم 3600 شما من در تلفن زدم بریم هم اکثر شون شه پلنگو او بوزوز باکی دیگه خشه نه این بوده از صداکا من درشت نه کافون شه پلنگو خدا وارا شا بریم اکای جمع شده بود شینا اکای جمع شده بود شه پلنگ 3600 شما خب بگم کافونه هفت رقمی هفت 11 رقم یک 21 2 20 3 11 4 21 5 10 نه دوست شه پلنگو 6 دا ای والا شه پلنگو 21 21 6 10 1800 والا مرحمه شه پلنگو به جنگی میدم دا ایش شعر میخون شعر نه گاب نیست دا ایش شعر میخونی بریم گل در بوله ترزا کس عباره 1800 میگه 11000 میشه 9800 گوش برزا میلیون 19 میشه 9000 بریم والا شه پلنگو رقم یک رقمی 4 دو پاس دارم دو دوباره پاس گاب نیست بریم 1800 اکای بیتون 70 شه پلنگو برگه اصلا بنویسین ادامه دورمدگی بریم اکای سایجون میدو اکا جون یا برگه اصلا بنویسین اکا جون ادامه پیشنهاد نویسین حضور اکای بیتون 70 رو اکای سایجون درو بریم اکای سایجون 5 اکای بیتون 70 اکای سایجون رقم 5 گاب نیست اکای بیتون 70 رو شینا اکای بیتون رقم 7 بریم 6 پاس بریم 2 3 6 2 3 6 اکای تیک توک 6 اکای تیک توک 6 اکای تیک توک 1800 باشه تا خدمت 800 پاگه 1000 دیگه پاتا تیک تاک 1000 دیگه پاتا کنیم ما بریم اکا نمبر کارتا پارتو شینا اکا اگر پاس شینا بریم رقم 2 3 خوره دوباره 1800 شوی پلنگو ادامه برن ای میدون برای 1800 رقم 2 3 خوله نیستن از بود داشته پلنگو بریم 2 3 دوباره 1800 خولی مونده شوی پلنگو بریم دارشی اکا اگر ندروماده اکا اگر همینجا اکا اگر گپ پاس های ما سبرز شینا بریم اکا اگر همینجا شینا اکا اگر پاس میکشه میکشم شاکر جمعگانی بریم او 1800 اکای سایجون رقم 5 tamam من میرم اکای سایجون خود 400 دیگه پارتا شینا اکای سایجون 400 پارتا میریم ندارم اده اکای گرگانی میکشه اکای گرگ جواب شد اکای بو باید کشیدم اگه میدرم پاس بشه اکای التماس پاسش بنویس بریم اکای گرگ پاس اکنم پاس شدن بعد اون میکشم اگه میدرم
بیمار کپرس جمله kapı çamla şaha. Tamam. Böyle taksim ettin şöyle na. Aka gül cevap ettin şöyle ama me kaşmo zaman artık havutun davara mı dönüyor ne ka? Oxi 1080 mi dönüyor kacım? Bir o ka kalman xil havutun ne dönüyor ka? Meğer makadonu. Böyle ya gonsi böyle rakam sevme dönüyor şöyle na. Akadonu rakam sevme dönüyor aka gül kovat aka gül. Kas beden o şaşır parangı verin. زنده و سربلند خانواما بشه بریم درشی اکای گل اومد اکای گل اکای جمشیدی اختم شوی پرنجون پرت و شوی نده اکای شبتا چوشت دیگر اکای گل همینجا اکای گل بریم درشی اکای گل سه همی پرتون بود اکای گلدون ایدی میرکته بشه هشت نه انا هزار دیگر پرتوین اکای جونو هم همی پرتا با کارتا میکنو اکای سرجون اختم پرت اکای اکا همینجا 1000 از پولش با اومد اکا چیگه اکا واره 1800 هم پولش اگه غیر دو سی رقم 32 اکا گرگ خب اکا اگر 1000 میپاوشن شده اگر التماس اکا رو بعد کشیدم بعد کفوندن اگر اکا رو بخدو ادمین دادری کامپیوتر اشتاگه التماس اکا رو پرابلم اکا پاگردیم یعنی داشت هم اکسان شده پرانگو هم اکا گرگ شده زنده و سربلند خانواما بشه تو در این خانه رو بلاشتن اون میگه میریم هر کس زن و شاشره نه زنده و شکرده من زنده سربلند بشه تمام همه کشون اجداد کنیم که کنیم جو کارتان همه کشون تایوران تا اجداد کنیم این اکادیون من وارای نشون دو رقم چند نشون دو یک چو وار کردم یک نشون ادمین دو خوله هسته میریم گاب نیست اجداد کنیم که کنیم جو اجداد کنیم که کنیم مالی soğukta o mekanı sıfır güzel takım. Ya dönsey. Ha akay gırgaycon bir bana kafameri. Akay pan akay saycon. Akay saycon çorsay xidne var şey pan çorsay partner şeyler ben darşi. Akay bitbon çor 1800 داره 1800 سالون 3000 o odun akay bitbon ben darşi. رقم شش akay tik tak. Megan ki şansı parto şeyler megan ki şansı parto iltimos böyle şeyler. Akay tik tak 80 partagül şeyler. Hazırlıkla parti o işlemeka. Akay saycon şey paranca muhtemelen 600 bilgiler. Akay gırg hazır akay gırg hazır parti rakam şey. Akay gırg o işlem. Ana ki şey parango çana kadar bu ya dış şey çok şaş rakam. Hani zaten hazır haşlar. Au ne hazır o şa kadar mesela şey parango. Ben darşı. Ama da buri برای نگونسوی شی پرانگو پا برای نگونسوی برای شیرنا خوبه اکو برای اکای گرگ برای خطرم کرد اکای سایجو خطرم کرد برای خشینا اکای جامشان خود مونسی بعد از خطرم کرد 2000 3000 برای خشینا تایید خود تو قنایت برای مکانجونو هم اکساف شمالین 9000 او شاه خطرم کرد شیرنا برای دارشی اکای فدر رقم 45 اوکی میگه هزاری اوکی بوده میریم اکای گرگ رقمی 6 خطی کی سسی میره رقم 1 خطی کی دوسمی میره شیرینار دوسمی خطی رقمی 2 کی میره وا ای خطی رقم 1 اکای سایجون تو خطی رقمی 4 دوسمی رفت گین 1 6 دوسمی 1 6 دوسمی اوکی ای 1 6 دوسمی اوکی من میخوام برام تو تمام 3 5 4 دوسمی رفت دیگه 5 4 دوسمی اوکی ای 1 3 اوکی 1 3 او کشاش جواب شد اول میری اوکی گفتای اکای جمشید خطی رقم 6 میره خطی رقم 3 هم خطیش به هم خطیش
دسمی برای خطیش یاسمی اوکی 9000 ای بچه 9000 اکای جمعشه جواب شده şey falan یک شش اوکیش اگر دسمی یک شش اوکی خطی sesimi okey اکای جمعشه جون خطی sesimi okey хорошо اکای اگر خطی رقمش اوکی دسمی دا اکا جواب خطی کدومیش خطی شش اوکی خطی شش ای خطی سه اوکی خطی شش نه اکا جواب اتا که بکن کنوشیدن تمام یک سه سسمی اوکیش لگیای نه دسمی نه دسمی نه خیلی دسمی اوکی گاب نیست خطی ها دوش دسمی گاب نیست اکا همینجون یک شش دسمی یک سه دسمی اوکی من دارش هم دا برو اکای بیتبون تو خواهد کشیدن اکای بیتبون خود خطی رقمی جاگون خطی خطی برو خطی اکای بیتبون رقمی 75 مرین دسمی اکای بیتبون جواب شده کمی که کنشینات مرین توغریای آخه توغریای اوکی 75 دسمی اوکی باشه اوکی بگو ما بگیم که کارتان خدمت که کنشینات روش دست بخن روش رسد خونام خنوش دار من که خون رقمی رقمی سه اکای بیتبون جواب شده که رقمی سه رقمی سه 20 اوکی بودم 20 مرین دارشی 4 12 5 11 6 20 7 11 1 22 او شاکا رقمی 1 او میگیم 2